ክርስቶስ ኢየሱስ ጌርካ ዝተዓረቃና ዓርቂሞ ነመስግነካ ኣለና ተመስገን እግዚአብሔር ካብ ካልእ ህዝብታት ካብ ካልእ ኣኼባታት ዝፈልየና ነገር እንተልዩ ኮይኑ ንስኻ እግዚአብሔር ኣምላኽ ኣብ መንጎና ምህላው ቋይሙ ወኣምላኽ ስምረትካ ምሳና ክህሉ ፍቓድካ ስለ ዝኾነ ተመስገን የመስግነካ ኣለኹ እግዚአብሔር ኣምላኽ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኩሉ ዘለማዓንቲ ዝግበር ኣኼባ እግዚአብሔር ኣምላኽ ንጥቕሚ ክኸውን እግዚአብሔር ምስትውዓል ክኸውን ንጥበብ ክኸውን እግዚአብሔር ንመቐይሮ እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጽሊ እግዚአብሔር ኣምላኽ ነዞም ሎሚ ዘገልግሉና ኣሕዋትና ክትከውን እግዚአብሔር ነቲ ክብልዎ ዝደለዩ ነቲ ክብልዎ ሓሲቦም ተዳልዮምሉ ዘለዉ እግዚአብሔር ከምቲ ክብልዎ ዝደለዩ ይኮነስ እግዚአብሔር ኣምላኽ ከምቲ ንስኻ ንህዝብኻ ክተፅሖ ዘሊኻ ዘለኻ መልእኽቲ ከምቲ ልብኦም ኮይኖም እግዚአብሔር ከብፅሕዎ ክኽእሉ ዝተውዓል ክትቦም እግዚአብሔር ሎማዓንቲ ጥበብ ክትቦም እግዚአብሔር ኩሉ ነገር ክንድግፎም እግዚአብሔር ኣምላኽ ይጽሊ ኣለኹ ህዝብኻ ድማ እግዚአብሔር ጎይታ ኢየሱስ ክርስቶስን ልቡ ክትከፍተሉ እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ይጽሊ ክብርን ኣምልኾን ምስጋናን ወጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ተጠቕሊሉ ንዓኻ ንበይንኻ ይኹን ኣሜን ዘሎ ማዕዲ ክንካፈሉ ኢና እግዚአብሔር ይመስገን መጀመሪያ ቁርብ መላለይ ማእተዊ ክገብር ሰረት ፋውንዴሽን ማለት ባዕሉ ኤርሚያውና ማእኸልና ስለ ዘሎ ጽቡቅ ገይሩ ማእተዊ ክገብረልና እዩ ዳሕራይ ግን ሰረት ፋውንዴሽን ሓደ በክርስቲያናት ኣመንቲ ኣሕዋት ዝተዳለወ ወይ ዝቆመ ኣካል ኮይኑ ንኩሉ ኣብ ኩሉ መድያት ጽላት ናይ ህይወት ኣመንቲ ይኹን ናይ ኣብ ሃገርና ንኤርትራውያን ንኻልኦት ትግርኛ ተዛረብትን ኣብ ዝምልከት ኣብ ዝግበር ኩሉ መጽናዕታዊ ሓገዛት ወይ ድማ ፕሮፌሽናል ሰፖርት ኣብ ዝድሊ ዘበለ ኩሉ ዝነጥፍ ትካል እዩ ብገለ ገጻቱ ማለት እዩ ካልእ ብዙሕ ዓበይቲ ነገራት እዩ ዝገብር ኣነም ኣካል ናይዚ ሰረት ፋውንዴሽን ኮይና ኣብ ብዙሕ ነገራት ከዓይ ዕድል ረኺበ ንኣምላኽ ኣዝየ ዘመስግኖ ካደ ካብቲ ዝግበር ዘለዎ ብዙሓት መጽናዕትታት ድማ ኣብ ሓዳር ኣብ ዘጋጥሙ ብድሆታትን መፍትሒታቶምን ብዝብል ኣርእስቲ ገለገለ ቅዱሳን ኣሕዋት ብሓንሳእ ኮይኖም ተኣኪቦም ስፍሕ ዝበለ ግዜ ወሲዶም መጽናዕቲ ገይሮም ብዙሕ ሰዓታት እንዳተራኸቡ መጽናዕታዊ ሪሰርች زي ታሽሙ ብምስዳድ ኮመንት ከብዙሓት ሰባት ብምእካብ ዝተዳለወ መጽናዕታዊ ጽሑፍ እዩ ሎማዓንቲ ክንካፈል እቲ መጽናዕታዊ ጽሑፍ ኣብቲ ዝተገብረ መጽናዕትን ኣብቲ ንሶም ከዓ ዝገበሮ ኣናሊሲስን ኣብቲ ንሶም ዝህቡና ሪኮመንዴሽንን ዝተወከለ እዩ ክኸውን ብጀካ እዞም ቅዱሳን መማእኸልና ዘለዎ ሓውና ዶክተር ደሳለ ዶክተር ኣማንን ዶክተር ኤርሚያስን ካልኦት ብዙሓት ኣሕዋትን ኣሓትንም ተሳቲፎሞ ነቲ መጽናዕቲ ብገለገለ ኣጋጣሚታት ሎማዓንቲ ኣይጠዓሙን ቶም ዝተረፉ ኣይተራኸቡን ግን ሎማዓንቲ እዞም ሰለስተ ኣሕዋትና ማእከልና ኮይኖም ነዚ መጽናዕታዊ ጽሑፍ ከቕርቡልና እዮም ማለት እዩ
بتصمونا خنكتاتلو إنا قال حتوتات كلونا يخيليو أموداتا تحتوتاتنا بقولو كم تخلو بزين قورو بتكست يخون بويد ما بدايركتلي مايكروفوننا فيديونا ندخفتنا كنكافلو وي كنكافلو نخيلنا من البات ناتي حتوس برايفتلي حتى دلي شمي كركو حلي ايدليني انتر انا بالكوينا دما خم تخلو بزين قورو نعي وين جاك حاونا برايفتلي تعشون متحطو قصدلنا تخليهم احنا دما ككمتي ادامنتو كنقربو إنا نبزو حواتنا مالتي سلازي بزح غزي كيطفعنا قدمينا بتمرتنا مخالنا من البات إرمي حاوي اما اخلنا سلازلو انكو على حمتاهم مجمريا هنبل امان إرمي غوتش انكو دسالة حاونا انكو بسلام متاهم منكم هو إرمي إيو هجمر وي بزع سرت فاونديشن نيشتي باك جراوند خاطت هونامو نزو محوات تتلاليوم تمدبنا انت خمس مسير تتلاليوم Thank you إرمي أمان حاونا كبق سناي اوكي إرمي thank you حرقندي عمتاتي قد كان رد له كميديسي thank you well مجمرة I think كم زجيركم تعكيبكم نحنا نحنا سرحنا يسرح كم نجار الأولكم كتسمعنا خمس زبالة جزيس لذهبكمنا جابير أزين أنا نمسكن أتوم نز برنامج تمرحون أقل قلت محور إنك عقوي تايباركم يعني لنا مجمرة بمن اللي رايكن جمرينا من البعض إرمي تسالة فيديوهم أون قبرومو بزعبا سرت فاونديشن إرمي تبغى جيرو Recording in progress. كنقرنايو سرت فاونديشن لمتاي قيم له تاي قبرالو زبل نعو جزي مساب نقرنايو قرب جن بزعبا زي نايلهم مع أنت مسنعتي كملنا خاطر دالينا خمزلنا أنا قرب كزارب حركة إرمين لسالن كزاربو سرت فاونديشن حدا خابتي سرحلو كم تعنتو إرمي زبلو أب حدارن أم ميريج إند فاميلي حدا أو سرح جوجل له نحنا خال نعو ريبريزنت جينا هنا مسينا زلنا نالبات بزعبا بيتسب كن زاربا ودات راح ممتعنا غير كيف لكم دك انستيغا الله امزانا خوينا نزغلغلا حبتنا سارون سمهار إرمي بعلت بيتو آريام مساتنا خوينا نزغلغلا لو معنتي كمتاس لزي كالا بزقاطامي زسرح زي ساتنون انفولف زغبر اسلا زخونه عاتن كا اكنولج كنغبرن ندلي كمون سامسون مسغنا خا ابسيات دلو حاوس ون مسانا خوينو እዚ ነገር እዚ ዝሰርሐ ሓውዩ ምናልባት ከመእተዊ ስላይደይ እንድሕር ክትሪእዎ ትኽእሉ ኣለኹም ክትነግሩን ተትኽእሉ ጽቡቕ ሆስት ክገብር ክእል ዲኣነ ሼር ትገብር ትኽእል ኢኻ ኦኬ የማኒ ሽክር ኦኬ ጽቡቕ Okay, I think I see it. Okay, 3 والله حكي. Yes. نريال لنا عماني. Perfect. سلازل لهم معنتي أنا إرمين دسالنينا خمسي زبالكم كنقرأ لكم. جمرة بزعبة جزار سيكرب كزارب أماني الجبرة تنسى بحال. أب سينت لويس أب ميزوري إزنبر. عبد الختمة إسرع عمت جير له حدار كابز قبرك 10 عمت فعلت بيتي إذا انتبال سلسة أول بخال لونا 10 خلفن 10 تنزقبر سلسة ودات نجزابير كاب سنت لويس دلا محبر أملاخ حسنا من الله مالتي أبزخ أبزناي سرت فاونديشن كاب مس إرمي أبتبورد أبزناي فاميلي إند ميريج كاب مس محوات كوينة سرح مالتي إرمي سلام مخلاتكم كما يتخونوا أنا غا إرمياس قباي بحل أجيبك بواشنطن دي سي أزلهم كنو يقنا بس حق زي عبدالمر كالورادو ينيره وز نبر بتارستيان فلا يعبدنا حدار زي نبر أقل قلت ساتف نيره حجي دما بسرت فاونديشن مزم محوات كنا نزي أقل قلت نكايدو لنا
بعد حداري بحدار 10 عام ديال له بعد بيتي ما سمهار بحال. ثانك يو ارمي رساله. اوكي مان حوي كبرنا املاكون نايزا مع الدياسب سلز جبرنا انا خاشمي رساله حدار بحال بشيكاغو يغمات بعد حداري كل تقال علوني كابز مرعقه 13 عام ديال مالتي ابزي نايزي ناي مرعدي اب كالخ اب سرت فاونديشن ابو يساتف ابنا اوتوبخ يغلغل مالتي صبو ارمي مو نابز تمرت قدم مخادنا قرب بزعبا سرت فاونديشن حصر زبله حسابات تتكافلنا I think حاونا ارمي كتب غير غليص وانيري متان بزح غزي خاين وسد تي سرت فاونديشن انتاي اب كل بوتاتا زلنا كريستيان بروفيشنالز كريستيانات سمويا بتغزابير زابنا صقا خلت عدلات كما يجرنا ان حزبنا خنغلغل زلنا نكوميونيتينا نبيت كريستيان ابتو زلو حنقفات كما يجرنا نملي كالز بالحساب استبغسي ما اصلت انا يتقدم حجون تمهرو خلنا دحر تمرت اب يونيفرسيتي كالجاتون بدحري ونا بإيرترا خلنا زي نبرا اغلغلوتات ناتو مقصلتاي كل غزي تحطو انتاي نيرو كم بروفيشنالز بزح نغرادو ان حدنا نتعاون زلنا بيت املاك بيت املاك وصاونا بتحور حسابنا سلازي ابز حلفه 3 عامات ግን بود بزخونه መንገዲ እጂ ከም ናን ፕሮፊት ኦርጋናይዜሽን ከና ኣብ ኣሜሪካ ተመዝግብና ኣለና ሰረት ፋውንዴሽን ብዝብልና ንካይደለና ኣብቲ ኣገልግሎት ዘለው ኣብቲ ኣባላትናትና ልዕሊ 400 ኮይኖም ሶም ጥራይውና ኮኑ ኣብዚ ኣብ ክርስቲያን ተኮይኑ ግራጁዌት ተኮይኑ ኣብ ዝኾነ ቦታ ግራጁዌት ዝገበረ ክርስቲያን ተኮይኑ ብክርስቶስ ኢየሱስ ኣምን ከም ኣባልና ኢና ንሪኦ ተቐንድና ሓቶ ግን كما يركان نتزلك تصقاتات مسحوات كهونكا نزعبي نجار تعيي بتناصلن حد كتعيي خلخ حد النجري بود بزخونه منجدي تكالاو بزخونه منجدي يركا تعيي خلخ ግን እቲ ናቱ ጽልዋ ንዓበይ ይዝኸይድ ናቱ ገለጽ አገማት ገለ ብዶህታት ናና ዝገጥመና ዘሎ ዕብይ ዝበለ ኣተኩሮ ዘድልዮ ዕብይ ዝበለ ዓቕምን ምውሃድን ዘድልዮ ስለዝኾነ ኣብ ዝተፈላለዩ ቦታዋላ ንሃሉ እምበር በዚ ዘሎ ዕድላት ተጠቒምካ بحسابنا عيلو أفدقلات نخفتنا نعيلنا مالتي درو أب بسنعت زلو ناب سلطنا ونسجرة بزح عودة مسنعت تاتن نياتكرو خفالاتنا لنا زي أحد خفالة كالقون على درو أب مسرح زلو أبز مسدما أتدخل قدر محجز جبرنا نتومناتكم مع قلقلتي شرق نقبل من أمه بخال أقلقلات وبخال سلطنا كلمة تصفان كبر مالتي. Good. Thank you إرمي حاوي. أمبارنا بتناي لهم أنتي عدالينا يزلنا تمرتخن كيدنا. من أربعة كم توه خوننا لهم أنتي انتاينا خنقبر أنا إرمين دسالن حاسبنا زلنا قرب زعباتي مسنعتي قرب ما توه بكمينا إذا مسنعتي زسن من تادلي من تايت دلي. فلايك أنا حدارسي أبسدها بزنوبو إرتراوان. نزت راح زتوكر مسنعت اسم من تاعلي خاب قالوا تكنه وين خلني نازبل مغنياتات تخن زرزرينا دحر اذا مسنعت كنقبر كاز تتكمنا له اقباب بخمي مقد اذا مسنعت تسانيعو انتي كتمايرنا خافت مسنعتي كابت مسنعت خا نحنا زتردانا يو نعخاتكم لهم ما عند خنا كافلون دلي امونغو ارتراويان فلاب سدز زلنا ارتراويان سي صقمات حدار انتايو زبل نعو خا خنا ريكمينا دحر من البات مسكيزي عرفتي نحدر دقائق عرفت وسيدنا دحر عرفت خا كم مفتحيتات لنا زقربنا يوم نحنا مسكيزي نار انا خن كيدينا ام ودعتها خا حتون ملسن دحر حتو اليو ديسكاس كنقبروا له زلنا نحتون ملسن كاغزي خنه بينا من البات كن اتي تمرت انداته وهبه خلو حتون دحر دالو وي تشات بمقبار وي كا ابتا قدم عرفت زلا بروجرام المثالي عرفت قدم متاونا حتى بمحتاج كن كيد نخلينا مالتي سلازي كم مأتوي فلايك أب ناي أمنتي حبرت أبزس لزلنا كلنا أمنت سلازونا حدا كلنا خنقبلو زلنا ويك أسي ممكن قبرو زلنا انتايو صحاف قدوس بزعبا مرعى ويك بزعبا حدار انتاي بال نعم كلنا جيفن ويك أحد حكي لازم صحاف قدوس مجمر انتاي بال مسرات حدار ويك مسرات مرعى اكزي أبهيري
እግዚአብሔር ካብ ኮነ ከዓ ስለዚ ንሓዳር ብዝምልከት ሓዳር ከመይ ጌርና ነዕብዮ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ዘሎ ዝምድና ከመይ ጌርና ነጠንክሮ ነገራት ክበላሸው ከለው ከመይ ጌርና ነዕርዮ ንዝብል ነገር ኩሉ ግዜ ክንሪኦ ሪፈር ክንገብሮ ዝግባአና መን ማለት እዩ እግዚአብሔርን ቃል እግዚአብሔር እዩ መጽሐፍ ቅዱስ ክንርኢ ከለና እግዚአብሔር ንሓዳር እግዚአብሔር ንመርዓ ቅድመ ሓጢአት ሰብካ በይኑ ከይከውን ምእንቲ ኢሉ ማለት ሓልዮት ሓልዩ ንሰብ እግዚአብሔር ናይ ሰብኣይን ሰበይትን ከዓ ኩለንትናዊ ድሌታቶም ክማላእ ምእንቲ ኢሉ እግዚአብሔር ንሰባት ተመቺእዎም ክነብሩ ኢሉ ኣብ ዘዳለዎ ቦታ ዘቆሞ ትካል እዩ ስለዚ እዚ ክንሓስብ ከለና እግዚአብሔር እቲ ዘዳለወሉ ግዜ እቲ ዘዳለዎ ቦታ እቲ ንዕኡ ድማ ዘለዎ ዓላማ ክንርኢ ከለና ብዓይኒ እግዚአብሔር ሓዳር ክቡርን ብኩሉ ቅቡል ክኸውንን ዝተዳለወ ወይ ከዓ እግዚአብሔር ዘዳለወ ትካል እዩ ምናልባት ኣነ እንዳተዛረብኩም ከለኹ ሕቶ ወይ ከዓ ርእይቶ እንድሕራልዩ ኤርሚ ወይ ደሳለ ሓግዙን ኢኹም ጠቀብ ከተብሉን ትኽእል ኢኹም ስለዚ ብዓይኒ እግዚአብሔር ሓዳር እምበኣር ክቡርን ብኩሉ ቅቡል ክኸውንን እግዚአብሔር ሰሪትዎ ወይ ከዓ ዶኪንዎ بعين سب دما እግዚአብሔር እንድሕር ዳ ኾሙ ገይሩ ኣቐሚጥዎ እግዚአብሔር ከዓ እንድሕር ንሓዳር ከም ክቡር ነገር ኢሉ ንሰብ ሂብዎ ሰባት ከዓ ነቲ እግዚአብሔር ክቡር ኢሉ ዘቐመጦ ነገር ከምቲ እግዚአብሔር ዘዳለዎ መገዲ እንድሕር ዳ ስዒቦሞን ገይሮሞን እግዚአብሔር ንኹሉ ሰብ ከዓ እንታይ ተስፋ ኣትይሎ ወይ ከዓ እንታይ ፕሮሚስ ኣትይሎ ብሩኽ ዝኾነ እግዚአብሔር ዘኽብር ሓዳር ብዙሕ ግዜ ኣብ ሓዳር ክንነብር ከለና ካብ ፀገማት ዝተላዕለ ካብ ኣብ ሰባት ንሪኦ ሽግር ዝተላዕለ እንታይ ዝብል ስምዒት ይፍጠር እዩ ማለት ሲ ደንበር እቲ ሓዳር ሲ ናይ ብሓቂ ድዩ ከምዚ ከምቲ እግዚአብሔር ዝብሎ ኢልካ ናብ ባእሲ ሽግር መከራ ኣብ ሓዳር ሲ ከም ጊቭን ይውሰድ እዩ ግን መጽሓፍ ቅዱስ ከምቲ ቃል እግዚአብሔር ዝብለና ጌርና ንሓዳር እንድሕር ዳ ሒዝናዮ እግዚአብሔር ተስፍኡ ብሩኽ ዝኾነ ሓዳር ንኹላትና እዩ سو أنتايو إجابير نحضر كريه كله عم سبعين سبيتن فقر استمسرته قال كيدان مالت قال كيدان كأب كلمة سبنا كلمة إجابيرن سبات كافتيهم سني عمنا تقال كيدان ندحر داك حزوه خيلو إجابير نسبات روح زخونة حضر تسفاتي له مالوس لازم إزيوتي متحف كل سوونه زخونة زعبة حضر مالتي على ما إجابير بحضر نتاي مبزحتنا بيت أملاخ أب حدار سلت أنا إحنا بيت أملاخ سلت أنا إحنا مبزحتنا ردوا خون خليجن أتين تملسنا مسرت عاوز خلنا على ما جزء بير أب حدار رد عنك نحس نصبر مثلاً مسحف قدس كرن كلنا 4 عبيتنا جزء بير علامات أب حدار ويدما علامة جزء بير أب حدار 4 عبيت نجارات كل مقلون خلي حدا جزء بير سبعي بينو خون صبو أيكونن يلوس نسبيتي كم دقا في تامسيو تدقاقي فوم እግዚአብሔር ዝራእየሎም ነገር ክገብሩ ኢልዮ እግዚአብሔር ንሓዳር ሰሪትዎ ማለት ንምድግጋፍ ንሽርክነት እግዚአብሔር ሰብኣይ በይኑ ኣይኮነትን ኢሉ በይኑ ጽቡቕ ከሆነ በይኑ ሰብኣይ በይኑ ከሆነ ጽቡቕ ኣይኮነን ኢሉ እግዚአብሔር ንሰብኣይ ደጋፍን ምስተለየሉ ኩሉ ነገር እዩ የማነ ጸጋም ከምቲ መጽሓፍ ቅዱስ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ቁጥሪ 10 ዝብለና ንዑት በቃ ደጋፊት ኣይተረኸበት ሰበይቲ ምስ ረኸበ ግን እግዚአብሔር ከም ደጋፊት ገይሩ ሰብኣይ ሂቦ ስለዚ እቲ እግዚአብሔር ሰብኣይ ምስ ሰበይቲ ተደጋጊፎም ክነብሩ እዚ ዓላማ እግዚአብሔር ወይ ድማ ሓሳብ ኣምላኽ ኣብ ሓዳር እዩ ካልእ እግዚአብሔር ሓባራዊ ዝኾነ ሓጎስን ዕጋበትን ኣብ ክህሉ ሰብ ብኩለንትኡ ሕጉስን ዕጉብን ኮይኑ ክነብር እግዚአብሔር ሓዳር ሂብዎ ስለዚ እግዚአብሔር ንሓዳር ከቆሞ ከሎስ ንሰብኣይ ንሰበይትን ብኩሉ ነገር ሕጉሳት ኮይኖም ክነብሩ ኣብቲ ሓዳርቲ እግዚአብሔር ኣሚጥዎ ሳልሳይ እግዚአብሔር ነቲ ዝቕፅል ወለዶ ወይ ከዓ ዘርኢ መተካእታ ክፈጥር ኢሉ ዘቆሞ ትካል ከዓ ሓዳር ወይ ከዓ ቤተሰብ ወል ካብ ሓዳር ወፃኢ ካብ መርዓ ወፃኢ ቆልዓ ክውለድ ኣይክእልን ዝብል ሓሳብ ክመፅእ ይኽእል እዩ ግን እቲ እግዚአብሔር ብሓዳር ገይሩ ንውሉድ ብትኽክል ከምቲ እግዚአብሔር ወይ ከዓ ከምቲ መጽሓፍ ቅዱስ ዝብሎ ከዓቢ ምእንቲ ግን እግዚአብሔር በዚ ገይሩ እዩ ንሓዳር ባሪኽዎ ትራብዓይ ከዓኒ እቲ ኩለንተናዊ ዕብየት ብብዙሕ ነገራትና ከም ሰባት ክንዓቢ ንኽእል ኢና ብትምህርቲ ክንዓቢ ንኽእል
بأجلجلوت كنعب نخيل خلي نجارات كنعب نخيل قل كل أنت ناوز هنا عبيت كن إجزاء نسب أب حدار يريله سلازي بكل النجارات نخنعب نتقينا ذات سواي أب حدار نايب حق يسب تسرح لما كل نجاراتنا زفتش كل نجاراتنا challenges قبر تكال سلازي خوانا مالتي سلازي إجزاء نحدار بغي ميريو ويدما علامة إجزاء أب حدار نتاي نتيلنا بالدقاف ملء زخنا كل أنت ناوي زخنا حاجوس العقابة النمركاب نتزغط الولد خاء كم إجزاء بزرعة يوم قد النمعوين متكا مودة خاء نفس وقفنا خاء أن كريستوس كنمثل كل أنت ناوي عبيد كأب هيوتنا كهلويلو إجزاء نحدر سريت ومالتي كم خوينو جن لو ميزلو حدر خلينا جن بزح challenge سالو حدر بزح شجرات سالو حدر لومي حدار زصنعو مصنعتات انتدارينا امونغوز امنتن زي امنتن زلو ناي فتح قصري ويكات برسنتج تمساسال ابد سلايد ريفر غيرنا يلنا بارنا زبال اب سمين امريكا زلو ناي ريسيرش جروب ابليكيشن 18 مصنعت غيرهم كابتوم مرعى تمرعيهم بقبو حدار زغبرو السر 35% كابتوم امنتي كم 35% كابتوم زي امنو فتح ويك اقاتي مويك هذا فاتحهم سلازي فتح امونغو امنتي كومني ويك بوزح زرع ترئيوي حدا غزي 50% 51% بس يحقل زبال ترئي خاقل اكشوالي ناي بحق مصنعت غيرو مصنعت غيروم زرخبو قصري زي 35 زبل نالبات قلقل سبات كن 50-51% بس حيلهم ريفر كقبرو خبيهم اتخالقن ولا فتح دا اي حلو مبر اب حدار كوينوم زي حبوسات اب حدار كوينوم زي عقوبات اب حدار كوينوم بحدارهم بحيلهم زي نبرو كن ازيوم بزحات بتعمل بزح مصنعتات الله 70 سبيتين بقلي بزعبه حداركا حقوستي خايلهم تحديتهم ل 75% اب امنتي ملصوم حقوسات ايكوناني ويكا عقوبات ايكوناني ስለዚህ ولا كواغزي علامه እግዚአብሔር ኣብ ሓዳር ኣዝዩ ጽቡቕ እንተኾነ ሎሚ ግን ሰባት ሎሚ ግን ኣመንቲ ሎሚ ንሕና ንነብሮ ዘለና ሓዳር ግን እቲ ቻሌንጁ ትግድላቱ ግን ከዓ ዓብይ ማለት እዩ بتوسخ خاب فلاي نحنا نزم ابز حج زمن تكنولوجي ابز معبللو بزح نغرات ابز تلوطلو زمن ننبر كا كالخا نحدار ازيو تشالنج زغبرو يكاني نتحسب املاح زغوس نغرات بزح نسمع قال املاح እግዚአብሔር ሲ ሰብአይ በይንኹ ኸውን ጽቡቕ ኣይኮነን ኢሉ ደጋፊት ገበረሉ ይብል ግን ነዚ ሐሳብ ዝዘፍርስ በጣም ብዙሕ ነገራት አለው ኖ ሰብአይ በይንኹ ኸውን ጽቡቕ ሰበይት በይና ክትከውን ጽቡቕ ይዝብል ትምርቲ ወይ ከዓ እዚ ኢንዲቪጁዋሊቲ ዝምህር ሐሳብ አለ እግዚአብሔር ሓንቲ ሰበይቲ ንሓደ ሰብአይ ኢሉ እንከሎ ኖ ሰብአይ ምስ ሰብአይ ሰበይቲ ምስ ሰበይቱን ኢትስ ኦኬ ዝብል ሆሞሴክሹዋሊቲ ወላ ኣብ ቤተ ክርስቲያን ምናልባት ሓደ ሰብአይ ንሓንቲ ሰበይቲ not necessarily ዝብል ናይ ፖሊጋሚ ትምርቲ ዝምህር ሐሳብ ኣብ መጽሓፍ ቅዱስ ደጋፊት ክገብረሉ ሓደ ክኾኑ ብቃል ኪዳን ክመጹ እናማሃረ ኖ ፕሪማሪታል ሴክስ ኢዝ ኦኬ ዝብል ፍላይ ሕጂ ንሕና ምናልባት መብዛሕትና ካብ ዓዲ ስለዝመጻና እቲ እዚ ሐሳብ እዚ ብዙሕ ዘየስግእ ክኸውን ይኽእል ግን እቶም ኣብዚ ተወሊዶም ሕጂ ንሕና ነዕብዮም ሕጂ ሓዳር ክገብሩ ዝሓስቡ ቆልዑት ግን እዚ ዓብይን ኣስጋእን ኩነታት እዩ ንዓኣቶም ፖርኖግራፊ ካልእ ማለት ኣብ ሓዳር እንከሎ ካልእ ኣፌርስ ምህላው እዚ ከዓ ንሓዳር ኣዝዩ ዝጎስዮ ኣዝዩ ዘሸግር ኣዝዩ ከዓ ቻሌንጅ ዝገብር ሓሳባት ትምህርቲ እዩ ማለት እዩ ነዚ መጽናዕቲ ከነዳልዎ ከለና ሓደ ካብቲ ዝሓተትናዮ ሕቶ እንታይ እዩ ምናልባት ስላይድ ኢኹም ትሪኡ ዘለኹም ወይስ እልይኹም ርግፀኛ ኣይኮንኩን ጽቡቕ ትሪኡ ኣለኹም ጽቡቕ ንሪኦ ኣለና ኣማኒ ሃራይ ሕጂ ሓደ ካብቲ ዝገበርናዮ እሞስ ኣብ ሓዳር ብፍላይ ከዓ ኣብ ናይ ኣመንቲ ሓዳርሲ ቀንዲ ፀገማት ወይ ከዓ ቀንዲ ቻሌንጅስ መነመን እዮም ኢልናስ ከምዚ ሊትሬቸር ሰርች ጌርና ማለት እንታይ እዮም ኢልናስ ሓቲትና ማለት እዩ እቲ ዝረኸብናዮ
تبزتريو زلهم زرزر مالتي حدا اب فاينانس زلو ما تحاحزا سبعين سبيت مالت بزعبا جنزب زلو مرايا بزعبا جنزب زلو ما تحاحزا كالي عندنا زلو زرر ويكات عندنا زلو كوميونيكيشن زي مهلاو كالي انتيمسي زي مهلاو اذا حجي تقلل ابيلي قميت يزلو خبز كن بزح عينت انتيمسي مالت منفساوي زمدنا طبق زي مخان اتي sexual intimacy طبق زي مخان اتي parental intimacy طبق زي مخان تناي اب communication زلهم intimacy emotional intimacy بزح عينت زمدنا تاتو اسو خا زي مهلاو نبعلو حدا خبتي تقاماتي زلو ناي منفساوي بسلات في ناي تمرتي ناي باك جراوند ناي بروفيشن في اللي سبيتي تماهيرا سبعيت زي تماهيرو سبعيت تماهيرو سبيت زي تماهيرا سخوم عينت في اللي كا اسقاي زبلو خالو حلافنتن جدا زي مفلات مالت سبعي سبيتي زي مخان ويون تي اب غزازلو سراح تحقاقيسكا زي مغبار تحقاقيسكا زي تحقاقاز نتا حدا غودا خوينو مركب اذا حدا خاب تصقمي ناي إلوس متأتتا سدرا بيت امنتي مالت ناي بو سدرا بيت ناي دس سدرا بيت هاب حدا روصا زخونه زمبلنا realistic زي كون expectation مالت كابتي بتصايكا خاطر ناي حدار بتصايكا كاب عمين العلي ويكا تخكلنا زي كون تثبيت مهلاو sexual satisfaction اب حدار زي مهلاو زي تمعرر يقدم النتات مالت حدار مسعتخات priority سبعي حدا priority الوقت سبيت خالص ስለዚህ ተማዓራሬ ካለ ኻርሰ ፍጥሮት ማለት ሰብ selfish ኮይኑ ገዛእ ርሱ ንኩሉ ነገር ብዓይኒ ገዛእ ርሱ ጥራሕ ከጥምቶ ክክለል ንኸሎ ስለዚህ እዚኣቶም ከም ፀገማት ኢልና ዘለለና እዮም ኢና እዚ ግን ሓደ ብጣዕሚ ብዙሕ እዩ ካልኣይ ከዓ ኣብ ኤርትራውያን ወይ ከዓ ኣብ ናይ ኤርትራ ቤተክርስትያን ዙርያ ከዓ ዝተገብረ መፅናዕቲ ግን ኣይረኸብናን ስለዚህ እንታይ ኢልና ሓቲትና እሞ ዋና ባታ ሞንጎ ኤርትራውያን ካብዚኣቶም ሲ ኣየኖት እዮም እቶም ቀንዲ ፀገማት ኢልና ሓደ ሕቶ ሓቲትና ማለት እዩ ስለዚህ ትመፅናዕቲ ንዑ ዝምልከት እዩ ደሳለ ሓወይ ምናልባት ካብዚኣ ክወስዳ እዩ ካብዚኣ ተቐቢሉ እቲ መፅናዕቲ እንታይ ይመስል ነይሩ ዝብል ሓሳብ ተርእየና እዩ ደሳለ حرام من حوي اوكي شير كجبر اوكي نمتر استيقظ الليله شير قبر على الغرب ده اوا اوكي سلايد شو سلايد شو تريوانا الغو يا اوكي سلايد شو ولا حكي اوا ايش انا اوكي ازي اوكي كبرنا عملاقون ثانك يو امان حوي صبغ غير كما تو غير كلنا كمتي امان حوي كلوت صنحي انتاي نزمتنا عزخنا دالون كلنا زن ان ريان زلنا علاماتات نيرنن مالتي تحدثن ابتقن زحلف سلايد امان حونا ككافلنا صنحي اتقند صقماد ني حدار اب امنتي انتاي نزبلا 12 نطبታት زرزيرون نير مالتي كنت خلاتنا نفلطو اتي علامه اغزابير اب حدار كسكنني ادلاي مخانو امان حونا صبغ غيرو غليصلنا مالتي ስለዚህ حدار مسرت تكال حبرسبكم مخانو خلاتنا نفلطو اينا مالتي እቲ ጽልዋናቱ ኻኒ ኣብ ሕብረተሰብና ድዩ ኣብ ቤተክርስትያንና ኣብ ሃገርናውን ክሳብ ከነና ዓቡ ምዃኑ ብምርዳእ ካልእ ከም ትኽብሎ ፀንሐ ዝተፈላለየ ሰሚዕኻ ብግብሩን ትርእኻ ማለት እዩ ፀገማት ሓዳራት ኣብ ኣመንቲ እና በዝሐ ይኸይ ስለ ዘሎ ለዚ ብመፅናዕቲ ተዳለወ ብፍላይ ንኤርትራውያን ዝምልከት ስለዘየሎስ እስከ በዓልምና እንታይ ክንገብር ንኽእል ንዑ ክሕግዝ ዝኽእል ምስቲ ዘሎ ቁፅሪ ይሰማዕ ድዩ ካብ
كالو لكع سباتنا خاب كالو أي نفليننا جن ما ساسل دين تاي كون خيل ويخمين كنا تحاجز خل بمنبال ينات متنعتا دالينا مالتي نزخ أني كوشنر دالينا حد 20 شدشن زخنا حتوتات مالتي تن سلسته كمز open endedين تن كالوت جن كمزين مرجع تمرج مالتي إذن تايو تي بتي كوشنر ويكا بتي متأيق مسرد خاوز رخبنا حبريتا نتي حبر السبنا كما يكتكم زخل بمبالي مالتي بفلاي نتم عمانتي خابو خانابتي حبر السبنا كما ينحجز بمبال تا بعبي خاني تي سرد فاونديشن كم تي عن تبي إرمي حوي كبلت أنحسي نما حبر أملاخ إرترا خبر كتو زخل حاد أفدقه زخوي نسل استرأينا إنا نزامت نعطي ساقينا مالتي بفلاي تن حواتنا نابتي كوشنر نمدلا عبترين تساويتن مالتي اتمتنعتي أجاباب انتاي مثل نزبل أبزا سلايد كم نريو مالتي حادة خمتي أمان حويز بلو مجمرتا تحطتات كانت دالو كلناس حادة كاب تمكرون دقنا خاب كالي انتاي تخايدو بموكاس خابو مسرة عسران حمشن حطو تدالين شعو مسدالنا انتاي كيرنا از جوجل فورمات دالينا مالتي مسددنايو نابتوم ناي سرد فاونديشن أبالاتن ناب كالي بتخرسيانات زلو عمنتن مالتي درجة خلتمي تزخون سبات مليسوم الله مالتي خمس ريال زلنا مالتي كابن جن حدا من الباش تي حتى وحيوم دي ويكالي وين كابتي نايتي تكنولوجي كوني قل حدا سلسة زخون سبات تي نجر ملو ملسسل زينا برو كنا القصة تقدينا مالتي درجة 288 زخون ግን ሙሉ መልስ ነይርና ማለት 288 ዝኾኑ እዚ ሕጂ ክልተ ካብ ክልተ ጉጅለ መቂልና እዮም ሓደ ናይ ሰረት ፋውንዴሽን ወይ ዳንኤል ፋውንዴሽን ኣባላት ማለት እዩ እቲ ሓደ ጉጅለ ኸኣኒ ናይ ካልኦት ቤተክርስትያናት ኣባላት ማለት እዩ ከምቲ ዝበልኮት መብዛሕትኡ ምርጫ ዘለዎ ኮይኑ እተን ሰለስተ ኸኣኒ ፍኑ ወይ ኦፕን ኤንድድ ሕቶታት ነይረን حجة تري وصيت انتاي مثل نزبل ابزي خم نريو درجة دك تبعتين دك انسيون ترينا درجة تماساسالي نيرو تقصري ازيد التبابع مالتي انترينا بمئتاوت مسرس 40 شدشن دك انسيو 54 كادك تبعتي تساتيفو مالتي كالت ناي تمرت درجة زملكتو نيرو انترينا درجة كباب 4 مئتاوت زخونو تماساسالي ناي تمرتي درجة نيرو مالتي توم كالوت جن مالتهم زملوسو مالتي 30 شدشن مئتاوت انت كابتن زملوسو مالتي تي متصامدا مالتي وي تودي تبعت هيدي وتقالن سيتي تحتناتي تمرت درجة لو الى مليسا مالتي بنصارو خاني لعلي توم 20 شدشن زخونو مئتاوت كاني لعلناتي تمرت درجة لو الى ماتي قالن سيتي تكون تقل وتبعتها كون خل مالتي كم تزبلكوتهم تساتفتن ريالنا مبزحتهم كابتي ناي سرد فاونديشن واتسايم تساتيفهم 8 زخونو كابتي ناي سرد فاونديشن دانيال نيتورك بغمايتا مجمرتاش من يراد حر سرد فاونديشن I think تفلتون تنمشم كي تداناغور مالتي ازخاتي ميتاو درجة مالتي كالي اتينا علما دحريناو اتي علما دارقا نازي مسل مالتي تحت 30 زخونوس بزحات يكونون تساتيفهم كاب 30 درجة 4% مالتي كاب 4 حساب 5 خاني درجة لعلي فرقهم مالتي كاب 5 لعلي زخونو خاني نريوت درجة 8 زخون 7 تساتيفهم مالتي كالي اوكي كالي انت مبزحتهم تم تساتفتن ترينيم اب كندا امريكانيم زغمتو اب افريقيا اون 3 مليسوم اب اوروبا 16 بيشاقه حدا اب كالك بالعالم انما استراليا خون ويون استراليا كدلو زي كودو بوتايلن اب جرينلاند وي اب قال خون 3 مليسوم مالتي كالي حتى انتاي نيروس كابت مرعو خندي غيرك وي غندي غير كان زبل حتون كم نريو تحتي 4 عامات زغبرو درجه 37 نيرو مالت بميتاو درجه انترينيم 16
ካብ ማእከል 5 10 ዝገበሩ ከኣኒ 7 ሰባት መሊሶም ማለት ብ100 ደረጃ ከኣኒ 37 ማለት እዩ ኣብ 11 ዓመት ከኣኒ 63 ብ100 ደረጃ ከም ዝንሪኦ ዘላ 34 ማለት እዩ ልዕሊ 21 ልዕሊ 20 ዓመት ዝገበሩ ከኣኒ ዳርጋ 13 ዝኾኑ ማለት እዩ ሕጂ በዚ ናይ መርዓ ናይ ተመርዓውሉ ግዜ ክንሪአን ከለናስ ዳርጋ ጽቡቕ ዝርግሐይ ንርኢ ማለት እዩ ኣብዚ ايوه حج انتاي غيرنا نزي تي داتا بتاع هابتامي كباب 200 ملس تركب كل خاص بفلاي كم تناتي مويا ستاتستكس ند زغبر ብዙሕ ነገር ከተውፅኻ ወትኽእልኻ እንደገና ትሕቶውን ሒደት ቀሊል ሕቶ ይኮነ 25 ሕቶታት እዩ ማለት እዩ ሕጂ ነዘን 25 ሕቶታት ብምሉ እቲ ናተን ርክብ ክትርኢ እንትኾንካ ዲ ወይ እውን ካብኡ ተበጊስካ ዝኾነ ዝመጽእ ፎርካስት ክትገብር ወይ ካ ፕሬዲክት ክትገብር ዝኾነ ገምጋም ክትብ እንትኾንካ ብዙሕ ነገር ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ ማለት እቲ ዳታስ ክሳብ ክንደይ ሃብታም ምዃኑ ክሕብረኩም ኢለ ማለት እዩ ግን እንታይ ጌርና ብዝተኻለና ብዙሕ ነገር ክንርኢ ፈቲና ነዚ ናይዚ ሕጂ ናይ ሎም መዓልቲ ማለት እዩ ነጥቕድሚ እውን ናብ ሰረት ፋውንዴሽን ዝገበርናዮ እንታይ ግን ካብኡ መሪፅና ማለት እዩ ካብኡ መሪፅና ኣብ ሰለስተ መቂልና ሓደ ዘተባብዕ ውፅኢት ዝብል ካልእ ከኣኒ ደሰክፍ ውፅኢት ዝረኣናዮ እታ ሳልሰይቲ ከኣኒ ደሻቕል ውፅኢት ኢልና ኣብ ሰለስተ መቂልናያ ማለት እዩ بعقمنا قلنا نتي ترخب حبريتا بستفعل من قد كنري فتينا مالتي بحثير حجيجس كابتي إذا تابع زرعنا أنا أبنت حنتن تارينا ترجم ناي حدار بيتكم كم تترجمون زبل نترينا أبزا باي شارت خنري أنكلنا إتا دبز حد كنري أكلنا زي 7 شوعة 100 مالتي أم تحللاين أم جزء نستمر كوسيلهم ماليسهم مالتي دعم يتابعك مالتي اتا ترينا معرنس تمركز زبلون ترينا شوعة برسنت انت حريناس 84% عونتاوي ملسيبو مالتي كم بحلنا لمدنان زبل كان ترينا 10 ميتاوت مالتي درجة يسرا سبع دخونو بابيلا مالتي سبعين ايدك حلافنة توسد سبعيت ناي جزا حلافنة توسد دبلون اللوغن بزح يكونن مالتي بحب حجي زغن ريكلنا دتاع وتسيترينا مالتي كالك أن انتايرينا بفلاي ندق زملكت حتو نيرا تحتو زي ان زغن ريازلنا مالتي ندقهم ام عباي ملاين زلكم حلافنت سمرت كما يتريون زبل مالتي انتريناون زياون ازي تتابع وتسيت رخيبنا مالت انتاي تملح اتا ملس انتريناسي ندقنا بزملكت بمعرة تماقيلنا بحبارينا نعيوت بالمالت تريناس كبابي 75 مئة زغون سبات نزحتو زي مليسوم مال بزي نزي ملس زي مريصوم مالتي كابو ندقنا زملكت تي بصاي يزبزح حلافنت وسد ندقنا زملكت حلافنت بعليه زغبرو ابا تاليا دقنا صبوق ايكونان زبل كتريناس دارغا حيدت يا 3 مئة مالتي كباب شدش السب أبيلو مالتي كاب كل تميت انترينه كاني أب حداركم نسخة وين نسخة ناي مخوان حرنت كتاب كنا يسمعك نزول مالتي إذا سلين ريال لنا مالتي انترينه تي بزو حرنت زلوا يسمعنا نزول ترينه أتم لعل فرق زخونسي دارجا هم مليسا مالتي تخالد دلام تاون ترينا 37 مئتاوتون بمطن زخونه حرنت يسمعنا زبليا مالتي كلتي انت دمرنا درجه 84 نو 4% ينو تي اون الوتاوي يدانا جرانتي بوزيتيف كستايجر مالتي نو ازي اونتاوي اونتاوي ملس مليسا مالتي زرا خفت حدا تابع مالتي كالون ترينا خاطي نغنزب زملكت مالتي نغنزب زملكتا كبزح حتوتات اينبران قربين نيرن
كابن حنت زيان يرى مالت أبتم مقرح محدرة جنزب زملكت لمدخم من تايم مثل نزبل حتون يرى ترينا دار جاز بوزحو جنزبنا خمي جرنا كم نطفو كل سعينا نلازب نزارب زبل ماتش وجز تعمد لاي مالتي تخلون أنا يتزيادة قداسي أبزبل سمع يبلان تبل درجة 10 زخون خو مليسام مستخدم كلنا جن وحدي مالتي خالي بتصاي وي بتصايتي اب طفافا ገንዘብ حلافነት አይወስድን ይዝብልውን አለው ግን ብምስቲ ብዙሕ ኢንተርኢኒያስ ከም ሲግኒፊካንት አይኮነን እምበር ኮሙን ዝብሉን አለው ዛዕባ ገንዘብ ዝምልከት ኣብ ንሽቶይ ዓቢን ነገራት ብዙሕ ኢና ነጫቃጫቅ ዝብልውን ዝመለሱ ነይሮም ማለት ግን ብፐርሰንቴጅ ደረጃ ክንሪኦ ከለና ብብዝሒ ደረጃ ክንሪኦ ከለና ሲ ቶም ዝበልሑስቲ ገንዘብና ከመይ ጌርና ከነጥፎ ኩሉሳ ንላዘብ ዝብል مليسم سلز تابع وتصيتلنا خب أبو مقيلنا جرناه مالتي كله أسكافي زبل وتصيت كأني تخليت خفال مالتي أسكافي دبلال وتصيتات نابنت حنتز يعني را أب حدا تزعبي بدهون تاي نزبل مالتي كم زن ريزولا زن عنود زن شارت مالتي الثقندي تناي مزراب سجم مخانو أبزنر لنا مالتي كالوتون كبابي ميت سخون يمنو نايم زراب ساقم على نايلو مالتي كالوتون ترينات ناي بيتسم تتاو زبلون علو جن بزح يكونن اتي تخاليت تمتن تايا تسكفكا اتي نايت حساسبا الرحيب في اللي مهلاو اتي نايم زراب ساقم هلو ستنكندين نعبلي لون أزلوها مالتي كبابي ميتن حمزان حدا نبيلو مالتي اتا قربت لي حدا عبد الحدا كقواصن مدلاي تبلون الله جن بزحت هيكون 5 7 من نزم ليسم اتناي ገንዘብ ዝብሉን አሎ ግን ንሰሙን በቲ በብዝሕ ተሪኻ ደሰክፍ ገለውና ይኮነን ግን ተንቀን ዜናን ዘላታ ናይ ምዝራብ ፀገምን እትናይ ተሐሳሰባ رحيف اللي تبل ماتي مزانا ገንዘብ እንድሕደም ይርናያስ ዳርጋ ኩለን ሰንዓብ ሊለን አሎ ማለቲ ኢኖ ከባቢ ሚትን ሱሳን ሰለስተና ቢሉ ማለቲ ሱሳን ክልተና ቢሉ ማለቲ كالو كأني أسكافة وتصير زرعنا انتاينيرو بعالبيتكي وي بعالبيتكا كنيو قلاس معيد كا يردو أو ويتردو أو زبل حنت حساب نيرا حجي زياس زمدنا على وادو زبل مسكالي يتحرتو قنا زامدا فتينا مالتي انتاي تبل اتخالي يتحرتو بحداركم زخونا قيتشت مزلعال بخمي كتفتحو تفتنو تبل كمالتي كم زبلكم 25 حتوتات ينزلوا حجي نقولن بتمري بير وايس نحرق ترين كين كاسي بزح كومبينيشن يزلو مالتي جن انتاي ممرر يسناي ناقستاينا بتخالنا جن مستفلا لي ملكو عنا خنري فتينا مالتي حجي زين ابدين تحرقينا يو حجي زين عنو نراين زين بارس نحرقينا ين اذا بارزيا تزاريبنا نام معلبي نبصح بالحنت زي مالتي اذا خالي يتبار كاني نيشو نغرات انت خوينهم شلل إلنا نحلفته بالمالتي اذا سالسيت اخي تزاربنا عبيتناو نحلفت بالمالتي ترابعيت اخ نزارم مجمرنا تحرايقنا نحدقت بالمالتي حجر ايوه نزن بارس زن بيناي تعبيل لا زي حجي نرايا تزاربنا ناي معلبي نبصح حلت بال بيناي تعبيل ندحرينا بزا زبس حجزيه تبل تعبيل لا نتريو لهم بتازبس حجزيه تعبيل لا مالتي اتا كالو كات مص انت تا بيچا مالتي بلكع كل غزي تبل مالتي اب حداركم زخونه قچن مزلعال بخمي تفتحو تبل زها حجي ريون زيا تا صبقت مالتي تزراريبنا معلبنا بصحو تبل مالتي ملسنا اذا مالتي اذا ملسنا يقريتنا اذا اب حداركم زخونه قچن مزلعال بخمي تفتحو مالتي تنملس زين 4 دين اتخالي كاني بعال بيتك كينيو على سمعتك يردو دو ترديو دو زبل كان زين انت ملس ماتي زي قال فصيما يردوني صحتي زبط عكزي بلك حجزاتا تزراربنا نا معلبي نبصح تبل بزا زبصح غزين بزا بلك كل غزي نات سمعتي يردو تبل بعت عليلنا لوا مالتي اذن كستاي جن راين زن علوتاو زخونان راين زي انترينين جن كي تزاربنا عبيدنا هنا نخيت تبلن كنزارة مش جمعنا تحرقنا نحدقو تبلن بينا يتعبلي لنا لو نرأين زي حجي بزي تعبلي للا بزيك آلات فتسي ما يردوني تبل تعبلي للا مالتي كساب كنين يركبكم دلو رأيوه مالتي
እዚ እንድሕርኢና ይውን እዚያውን በየናይ ተዓብሊ ኢላላ በተሳሕት ትብል ማለት ስለዚ እዛ ዕኑድ እዚኣ ከይተዛረብና ዓቢጥና ንኸይትብል በየናይ ክሳይ ተዓብሊ ኢላና በዚ ብዘይ ቃላት ፈጺማ ይርድኦንን ብሳሕት ዝብል ማለት ስለዚ እቲ ስምዒትካ ምርዳእን እቲ ግጭት ናይ መፍታሕ ክእለትን ክሳብ ክነናይ ዓቢ ርክብ ከም ዘሎ ይረዳእና ኣሎ ማለት ስለዚ እንድሕር ኩሉ ግዜ እቲ ስምዒት ወድዲ ወይ እታ ጓል ኣንስተይቲ ዳ ወይ ወዲ ተባዕታይ እንድሕሪ ኩሉ ግዜ ዝርዳእ ኣላ ኮይኑ ወይ ትርዳእሉ ኮይና እቲ ናይ ግጭት ወይ ግርጭት ናይ መፍታሕ ክእለቶም ከዓኒ ዓቢ ምዃኑ ትርኢ ማለት እዩ እንድሕሪ ዘይርዳእ ኣላ ኮይኑ ሳሕቲ ኮይኑ ወይ ብቃላት ፈፂሙ ዘይርድእቱ ኮይኑ ግን ረእይዎ ብሓፂሎ ከይተዘራረቡ ዓቢጦሞ ይኸዱ ወይ ከዓኒ ሓሪቆም እቲ ነገር ይሓድግዎ ማለት እዩ ረእይዎን ሕጂ በየናይ ተዓቢለን ከም ዘሎ እዚ በቲ ባርግራፍ ክረዳእና ብምባል ብከምዚ ገርና እምበር ብካልእ እውን በቲ ኣድቫንስ ዝኾነ ስታት መሳርሒ እውን ብኡ ክንሪኦ ፈቲና ማለት እዩ ዝተመሳሰለ ውፅኢት ኢና ረኺብና ካልእ ኣሻቓሊ ውፅኢት ከዓኒ እዚ ንሪኦ ማለት እዩ ምስ ናይ ሓዳር ብፃይካ ክንደይ ዝኣክል ናይ ሓባር ፀሎት ኣለኩም ብዝብል ማት ሓንቲ ኣክቹሊ ካብ ተተሰክፈካ እዚ ኣብ ሳልሰይቲ ንኸይድና ሶሪ ኣብቲ ኣሻቓሊ ከይደ ኣለኹ ሕጂ ኣሻቓሊ ትብል ውፅኢት ኣብኣ ከይደ ኣለኹ ማለት እዩ ተናሳከፍቲና ክንርኢ ፀኒሕና ኣብቲ ኣሻቓሊ ዝብላ ማለት ሕጂ ኣብቲ ሓንቲ ዝተርኢና እዚኣ እንታይ ብምርአይዋ ሕጂ እዚኣ በየናይ ተዓብሊ ኢላ ኣላ ማለት እዩ በቲ ሓሓሊፍና ነፀሊ ትብል ማለት እዩ እቲ ስሩዕ ናይ ፀሎት ግዜ ኣለና ትብል ረእይዋ ክሳብ ክንየላ ጅስት 600 ሚእታዊ ጥራሕ ከም ኢሎም ማለት እዩ ብዙሕ ግዜ ብሓባር ነፀሊ ዝብል እውን 20 ሚእታዊት ኢሎም ማለት እዩ ብዓብዪ ግን ረእይዋታ 74% ግን ሓሓሊፍና ነፀሊ ዝብል ምናልባሽ ናይ ነፀልን ዝብል እንደትህሉ እውን ዓብ ዝኾነ ናምበር እውን መመረፁ ነይሮም መስለኒ ካልእ እንታይ ርኢና እቲ ኣብ ሓዳርኩም ናይ ይህን ምሂን ባህሊ ከመይ ትግምግምዎ ትብል ማለት እዩ ሕጂ እዚኣ እንታይ ኢና ክንሪኣ ደሊና ኣብ ደቂ ተባዕትዮን ኣብ ደቂ ኣንስትዮን ፍልልያ ኣሎ ድዩ ፍልልያ ኣሎ ዝብል ክንርኢ ንፈቲና ማለት እዩ ሕጂ ረእይዋ እዚኣ ትርእይዋ ዘለኹም እቲ ናይ ኮሚኒኬሽን ማለት እዩ እቲ ናይ ይህን ምሂን ማለት እዩ እተን መልሲ 4 ፅቡቕ ማእከላይ ሶሪ ይቕሬታ ፅቡቕ ኣይኮነን ማእከላይ ፅቡቕ ኣዝዩ ፅቡቕ ሕጂ ረእይወን እተን ፅቡቕን ኣዝዩን ፅቡቕን በየናይ ተዓብሊ ኢለና ኣለዋ ረእይወን በቲ ናይ ደቂ ተባዕትዮ እቲ ፅቡቕ ኣይኮነን ማእከላይን ዝብላ ከዓ በየናይ ተዓብሊ ኢለና ኣለዋ ረእዮ ብደቂ ኣንስትዮ ብፍላይ ፅቡቕ ኣይኮነን ዝብላ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ሕጂ ኣብዚ እንታይ ፀገም ኣሎ እቲ ናይ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን እንታይ ፍልልያ ኣሎ ንኣብነት ኣብቲ ምሂን ምባል ከመይ ውዒል ክብል እንከሎ ትወዲ ፅቡቕ ውዒለ ክትብሎን ከላ ወይ ትበልዒ ዲኺ ፀጊበ ኣለኹ ወይ ዝኾነ ክሓታ ከሎ ክልተ ሰለስተ መልሲ እንደመልሳቶ ንዕኡ እሱ ሕጂ ኮሚኒኬሽን እዩ ዝመስሎ ዘሎ ይህን ምሂን ይመስሎ ኣሎ ማለት እዩ ንዓይ ግን እሱ ግን ኮሚኒኬሽን ግን ኣይኮነን ልዕሊ እዩ ዝኸይድ ማለት ሕጂ እቶም ደቂ ኣንስትዮ ኮሚኒኬሽን ይህን ምሂን ኢሎም ዝሓስብዎን ደቂ ኣንስትዮ ይህን ምሂን ኢሎም ዝሓስብዎን ሰማይን መሬትን ኣዝዩ ፍልልያ ኣለዎ ማለት እዩ እቶም ደቂ ተባዕትዮ ፅቡቕን ኣዝዩ ፅቡቕን እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ ሓደ ነገር ደጥፍዎ ነገራት ኣለዎም ዘይተረድኦም ነገራት ኣሎ ማለት እዩ እተን ደቂ ኣንስትዮ ግን ኣብቲ ሓዳረን ፅቡቕ ኣይኮነን ወይ ማእኸላይ ኢለን ዝመርፃ ብብዝሒ ዘለዋ ማለት እዩ በንፃሩ ግን እቶም ደቂ ተባዕትዮ ፅቡቕ ኣሎ ኣዝዩ ፅቡቕ ኣሎ ሕጂ እንታይ እዩ ኣብቲ ናይ ምዝርራብ ክዘራረቡ ከለዉ ደቂ ከመይ ውዒሎም ትምህርቲ ከመይ ከይሮም ከምዚ ሕጂ እሱ ንዑ ኮሚኒኬሽን እዩ ዝመስሎ ዘሎ እሱ ማለት እዩ ንዓይ ግን እሱ ግን ኮሚኒኬሽን ኣይኮነን ሆምወርክ ሰሪሖም ድዮም ገለ እወ ሕጂሳ እሱ ዘረባ ኣለኹ ምስኣ ዝብል ኣሎ ንሳ ግን ዘረባ ኣይትኮነን ትቆፅሮ ኮሚኒኬሽን ኣይኮነን ትቆፅሮ ዘላ ስለዚ ኣብዚ ዓብዪ ክሳይ ርኢና ማለት እዩ ካልእ እውን ብካልእ መልክዕ ክንሪኦ ፈቲና እንተርኢና እውን ልክዕ እቲ ክልተ ዕፅፊ ዝኾኑ ደቂ ተባዕትዮ ሲ ፅቡቕ ኣዝዩ ፅቡቕን ፅቡቕ ዝብል እዮም ከምዚ ሎጂስቲክ ዝበሃል ሓደ መሳርሒ ኣሎ ከምዚ ባይናሪ ድወስድ ማለት እዩ 0-1 ወይ ከዓ የስ እኖ ዓይነት ገለ ሕጂ እቲ ፅቡቕን ኣዝዩ ፅቡቕን ኣብ ሓደ ግሩፕ ጌርናዮ እቲ ማእኸላይን ፅቡቕ ኣይኮነን ካብ ሓደ ጌርናዮ ማለት እዩ ሕጂ እቶም ደቂ ተባዕትዮ ዳርጋ ክልተ ዕፅፊ ደቂ ተባዕትዮስ እንታይ ኢሎም ሲ ምስተን ደቂ ደዋዲ ከማስ ፅቡቕ ኣሎ ፀገም የለን ኣብቲ ኮሚኒኬሽን ከምኡ ይብሉ ኣለዎ ማለት እዩ
بخالون ابتي نايتي ناي ممرعاو كارينا سفل اللي يقولوا نوح جزين احتمرعمن حدش تغيم سفل اللي كله يقول زبل كنريون فتينا زوم حدش استمرعون انترينايون مزوم 15 عام زخون في اللي كم زلون نري مالتي زوم قرب زخودو 15 عام زخودو مستم حدش نري كلنا دارجا 3 عصف خونس دحنا له صبغ قلبلو مالتي مالباش كل نكد بس يلو قال دحان كيدو مالو ما ويدقون معباي جميرو مالو ابت مجمرتا هاغن قرب حساب تلامامت كخبدك يخيل خونال باش خون خيل قال زي اسئله بعلات تقلص انا زي مالتي بزح زربا يدلياني اب حدار زبيتاوي حلافنت بخمي تريون زبل ماجد بفلاي دك تبعتين دك انستين كرنكلا ابزي بطعم زغرم وصي ترينا مالتي ابزي كوخ غول صفتينا ግን زن نعنود زن بارس اي ثينك نغرانا خلاني اطبقن مالتي حج ريوا تريوا لكم زيا ناي غزا حلافنت كمتي ابهلنا زلو زي كونس بتدليدنا مرچنان ناي منفعتنا نيو حج ريوا زي بيناي تعبلي لا ريوا بدك تبعتي زي خان معروي زخون ممغال ناي حلافنت هالونا تبلكا زي ريوا دارغا بدك تبعتي هون تعبلي لا ابزي ريوا حجي كل غزا ناي غزا حلافنت ابن غداعي زبل زلو ماني نزيا اكشلي حدا وتبعتاي طرحنا زحدو زي امليسو ابن غداعي زبلس حد وتبعتاي طرح نيرو كل نزاحته زي ازملسا دك انستيو طرح نيرن مالتي حجتين كل دك انستيو تي ناي غزا حلافنت ابن غداعي ناتيو كوم يسمعنا مالتي تم دك تبعتاي كن ما قولينا زلنا قال نمنت حنت مانك حصيبو وي ودست حصيبو وي ونيشتي اندحري فاكيم غيرو خمزتي كلتي نايتي غزا حلافنت قصاي زغبر يمسلو مالتي زبركته قال يمسلو مالتي تابعت بيتو تدولي كن كالي اذا ابزي اقرب اسكفه كابز مالتي بصايكا وي بصايتي نعون نعن استعمال راح زبلنا له ادون ترينا برك دبل دك تبعتو نزي عند ملسوانا له ግን መብዛሕት እዚአውን ብደቂ አንስትዮ ተዓቢላ ዘላ ማለት እዩ ስለዚ ተን አሉታዊ ዝኾና ርእይወን ዘን ክልቲአን ብናይ ደቂ አንስትዮ ክዕብለላን ከለዋ እተን ዓውንታዊ ዝኾነ ከዓ ብደቂ ተባዕትዮ ክዕብለላን ከለዋ እቲ ፅቡቅ ኣሎ ፀገም የለን ንማቆለና ዝብል ደቂ ተባዕትዮ ይመርፅዎ ኣሎ ማለት እዩ እቲ ነኖ ኩሉና ብንግዳዒ ዝኾን ዘሎ ሓገዝ የብለይን ባዕለየ ዝገብሮ ኩሉ ዝብል ከዓኒ ተን ደቂ አንስትዮ ክሳይ ገብረ ስለዚ ኣብዚስ كنتنقق علينا مات ምናልባሽ ግዜ ወስድ ከሂሉ ግዜ ደሓና ኣለኹ ዳማ ተባላ هذا ساله ቀጽል ኦኬ ያ እንድሕሪ ካለ እንታይ ኻኒ ሪና ልክዕዛ እንታይ ሪና እስከ ሕራይ ዝብ ምን ትኽርዳና ኢልና እንዲና ከንጅስ ከም ተንባራት አምጪናን ማለት ዝ ባራግራፍ አምጪና ማለት እዩ ጅስት ምስል ብምራይሲ ባዕሉ ገላጽ እዩ ኩልስ ኤሌመንት ክልወና ማለት እዩ بخالي ملكع سكنر ايلنا خاني استفلالي مسارحيتات تطقيمنا مالتي statistical methods actually بزح ነገር كنريا فتينا نزيا مالتي نامنت حدا نيرو تسقلل زي كم زي لوجيستيك ريجريشن زبال بخمو كنريا كلنا درجه شمونت عصفي دق نسيوسي تي عيوس نابنغدعي قليلا مليسن مالتي ويت علتاوي مليسن مالتي علتاو زخونه مليس زين كلتا مليسن مالتي بحنسب مقليان زين كلتا بحنسب زين كلتا بحنسب غيرنين مالتي حجي نعو نازي انسك كساي ناي ممرعو غزي ديو ناي صوتا ديو قال كله ابو مساتناي مالتي ابتي كويشن مساتناي انتريناتي ريوتي ناتو سيغنيفيكانس قال كساب كنيناي كساي مخان مالتي سو عبي في اللي كم زلو ابزي رينا لا مال زون نعو نتي عنت ويز بالكون نعو جست يرغاغصلنا مالتي كالك ازرانايو تي بعل بيتكي كينيو قالات سمعيتكي يردورو تي جست مستا اب حداركم نايين مهين بحالكم كمي تغمغمو تبل مالتي تي نايتي هين مهين كوميونيكيشن اتناي سمعيت مرداان كنتاي فللي يالون زبل مالتي اذا حجتا اذا حجتا اذا تكنايت كوميونيكيشن مالتي تازي انري از زنبار زيا كوميونيك صبو ايكونن تبل مالتي ما اخلاي تبل صبقيو ازي صبق دبل زنبارس مالتي شعو بتن حبرخ اي خدا مالتي حجزن اذا رايوا كم غبو حنت بار حنت عندي 4 حبري كله ازلو مالتي رايوا ذا حجي بيناي تعبلي لا بخلت حبر طرح تعبلي لا مالتي
تصبوا أيقونن زبل حج بيناي تعبيلا تريوا لهم بزي قال فتصيم أيردوني ساحة الزبل دحرتي communication تصبوا نحردي كينو تي ناي سمعيتها وي سمعيتو ناي مردا كاني قصاب كنينا يدخو مخاني ريكا مالتي وي وين دحرتي سمعيتها تصبوا غيرو ديرو دو خوينو وي وين ساحة نحر خوينو سي اتي ناي هين مهين بحولهم سي ازيدو مخاني ريكا مالتي أبزين الرئيوان تريوان اللهم جن تصبغن أزين تصبغ زبلا بيناي تعبلي لنا الله الرئيوان تريوان اللهم زباز حجزي تابلك اعتبلن رئيوا زي أو نعم تازيز بفلاي رئيوا ده أزيز تصبغ تبل بتي زباز حجزين بتي بلك كل جزء نتسمعي تيردو تبلن تعبلي لنا الله مالت بحرتي communication أزيز تصبغ كينوس اتي ناي سمعيتها ويسمعيتو ناي مردا بزح جزء يردوي وين بلك يردوي مالتي ينبوبا مالت زخونه كركلس قلطيف ينبوبا مالت انتي دليا وين تحسب الله وين تحسب الله انتي تحسب الله قلطيفهم يناببو مالتي مزراون يدليموني مالت اندحرتي كلتيس تزامدم مخانو كساب كنينا يركبكم زلو حجتي ناتو كساب كنينا سترونغ مخانو خنريون خالي فتينا مالت نعو نزون كستاي كونفيرم غيرنا مالت جست لك تمساسالي وتسي ترخيبنا مالتي ازون مسؤول تحاز مالتي لك عدس بخت خالي مسرعنا بفلاي انتا غيرنا دار كله تي ناي فيلين ناي سمعيت مردا انتاي اينوتيم كابزم 25 حتتاسي اينوتيم قندي افكت خغبرو زخولو كصلو زخولو إلا مسرعنا حدا خابهم زي مالتي تناي communication of course تصوتاون كان الله زون نعي confirm زقبر مالتي كاليو أزرانا خان انتاي نيرا أبتي ناي وسيباو ركب ويزندنا مسجزي خميت مزنوة تبل نيرا مالتي خالكا بزعبا بعل بيتكي كينيو قالات سمعيت كي ردو تازل زرانا يقم حجي حتو مالتي زين كركب اللو وندي نزبل مالتي حجي رأي ونزن عنود زين إذا عنود زين انتايا تاني وسيبا وحتو تملكت مالتي حدينا بزح تقداسنا سلا زي بلو كم ناي قدمنا يكون انت بليا مالتي زي عنود زي بارزيا قاني بصراح بوانين ناي غزانا مزدخمنا درجا قلتينا تقداسنا يبلنا مالتي زي خا بغزياو ناي قلعه ناي سرح كونت قديفنا خم ناي قدمنا قديفكا خم ناي قدمنا ينات بالمالتي زي خالك كم غزي مرعنات بالمالتي زي 4 سنين حجر ايوا زيا بيناي تعبلي تريو لكم زياسي بيناي تعبلي الله تريو لكم تا حدينا بزي بزح تقداسنا سلا زي بلو كم ناي قدمنا يكونن بيناي كيدلا ريوا بزي قالات فصيمو اي ردون تبر ريو عندنا زي خان زبز حق زي تبلون اي ثينك ابز كونتريبيوت قبرالو ساحه زبلو ابز كونتريبيوت قبرالو ابزي خاطينا بسرح وانين ناي غزا دخمنا درجا كليتنا تقداسنا ديبلنا نتبل كاني زي بيناي تعبلي لا I think mainly زبز حق زي نتي سمعتي يردو زبلن بتسحت تبلون تعبلي لا نريا لنا مالتي ازي جن اتي زي انترينا خاني لك بغزي ناي قلعه ناي سرح كنت قديفكا كم ناي قدمنا تبل مستي بزبز حق زي تبلن بلك نتي سمعتي يردو تبلن بعد تتراريهم زغبرو زلو بحصيرو مالتي زغونه تقينس نحاده عمر يكون استراريهم يغبرو له مالتي بحصيرو انتايو زين كلتين كا ركب كم زلون يرينا له مالتي كالون اب حدار نايتي كوميونيكيشنن اتي قچت مزل علب خمي تفتحون زبلون ازيون تمساسالي وصيت نري مالتي ذا بارزي انترينا تزاريبنا نتخسيت ملكت يامات انت حداركم زخونه قچت مزل علب بخمي تفتحو تبل زي مالتي تزاريبنا معلبنا بصحوت بالحنتي ناش نغرات انت خوينهم شلل نبلو تبل حنتي ماتي كيتزاربنا قبيتنا نحلف تبل كنزارم جمرنا تحراريقنا نخيت تبل مالتي حجي تريوا لكم زي بيناي تعبلي لا بتي ماكلاي ان بتي صبو ايكونن تبل تعبلي لا مالتي كنزارم جمرنا تحراريقنا حدغو نغل اندحرتي تي كوميونيكيشن ناتهم صبو اندحر دي كينو وين ماكلاي اندحر خوينو
مبزحتي جزي زخونا نجار قريتشت مزلعال نتي ناي مفتاح كلتهم أزيدهم مخانو تري مالتي كزارو مجمرش تحراري قومي حد قومات تلاقي قالنا بقول خد مالتي وحدا جزو عطسو ويقال قبر مالتي ويجزاوت إذا أنت تبغى دخونا جن رأيوان بيناك استيقظنا أنا لبتي زي تبغى دبلن تبغى زبلن تعبيلن تزاريبنا أنا معلمنا بتحلو تبلسن دحري تناي communication نحر تبغى كوينو أزي تبغى كوينوس ما بزحتي جزي قريتشت كون كلس تزاريبه معلم يبتحلو مالت حكي عربت كم تي كلام لاحظ لنا معلم يبتحلو مالتي أزون لاكع مستاناي communication تتحزت مالتي مستي سمعيتن اتقريتشتن دحري سمعيت كذا يردو خوينو تي حاري أكال مالتي اتناي قريتشت ناي مفتاح كلت كون بو متن دخوم مخانون أزون أرينا مالتي لكع كدري لهم تزاريبنا أنا معلمنا وتحو يشتنا قراب تخوينو شليلنا نحلفو كتزاربنا عبيتنا نحلفو زبل كنزارا مجمرنا تحرائقنا نحرقون الزبل إذا خاب يناي تعبي لكم دلون ريال لنا ما تحجنا من زيادة تزاربنا أنا معلمنا وتحط بلسي بتن زبز حجزين بلكع زبل تعبلي لا مالتي إذا خاك تزاربنا عبيتنا زبل كاري وبزيا زيك على فتسي ما يردون ساحة الزبل تعبلي لنا لا مالتي بحط يرون تايخ بلسي إذن عب سلسة نينا مقلين الشغالين السكافن دتابعين مالتي إذا خابت الشغال زبلنا وتصيد قولي حستر عنا يناوتيني هذا لنا مالتي أتلك عبتي ناي وسيباوي ناي زمدنا خاصك بصوت انترينياس انتاي مثل في اللي اللي ودي زبل كأنا مالتي تي communication رينا عبتي ناهين مهين نتي وسبعو ركب كساب كنا ناي كم تصلو رينا سماتيو أتي سمعت كمردنا ناي مردامون كساب كنا ناي كم تصلو تبقينا رينا ماسيل هي بنا لا مالتي اسكي عبدك تبعتين عبدك تبعت نستيون كني انتاي في اللي اللي نزبل نسرعنا خا لك زي حدا زينتي ناي وسيب مركب مالتي كلت مرج أطرح عندلواتن بارات كلت أطرح حبر خلون زلون مالتي أنستاي تبعتاي حدينا بزح تقدسنا سلزي بلو كم نايك أدمنا يكونان رأي وزي بيناي تعبلي لا تريوا لهم بدك تبعتيو تعبلي لا بسرح وانين ناي جزاء مزدخمنا داقنا قلتينا تقدسنا تيبلنا تبلكا بدك نستيو تعبلي لا الحمد لله نري أماتيو بيجزاو نايك ولا عنت زي كينو كم نايك أدمنا لنا نتبل كأن رأيوا دارجا فرق زي أمالتي نالباش most likely بحنسب إذا رارو سلزخانو لكع كم ناي جزء مرعنا نزبل رأيوا زي بدك تبعتيه تعبلي لا مالتي لذي كافل اللي كم زلون رأي مالتي تندك نسيو دحنا لو قلي بلا تمدك تبعتيه جن تبع إلا نقل زبل كا رديت كم زلون رأي ما تبز فل اللي كم زلون مالتي نالباش تي ناي بحرك هو اللي يخل مستفعل علينا جرات جن أبز خابدك تبعتين أبدك ينستين كافر اللي كم زلون الرئي مالتي أزون نعوي جست نتي قبلت سنة حكون نعو دراجود وتصيد مالتي دحريو نابتن سلستي حتوتات تنسلستي open ended حتوتات مالتي تحنتي انتايا عبتي حداروم زقوان فهم نجارات أكن دتخلن زهمنايم عسران كلتن مرجعات راح زمركوس كالي كاسكي حسابهم من خجولتو عدل زهب مالتي open ended questionnaire مالتي حنتي نتي حدارم زملكت كالي كعب كالو سبات زرقي واو تملكت مالتي أتحسال سيتخاني تمرعهم زنوب نابرايم جميرهم زلوا فرقاتهم 5 عامد غيرهم 10 عامد غيرهم 15 عامد غيرهم مالتي منالباش دحري تمليسهم كرمو زنوبرهم نجارات كأنتاي نيرو I wish إذا نجلس قدم فليت نيرة نزخون نيرة سي كم زاي من قبل كل نيرة كلو زخلق أنتاي اللوز بلا سلست حتوتات مالتي تان تحت المزخر أكلتن حتى أنتاينس أبا حدار مس مصامت تخي ومصامت تخا أبزلوكي زمدنا تزعبي بدو تبلو انتايو تا personal challenge مالتي تخليت خاني كن حجي أب حدار زحلف كيو سجمات انتاي مدلوات انت تجبر زبلت مبدها كيو ومبدها كيو نير كتب المالتي تسالسي تخاني كاب حدار كا وي حدار كوصاي وي كبابي خا وصا زول حدار
ኣብ ከባቢኺ ዘሎ ሓዳር ብምዕዛብ ትዝለዓለ ሽግር ኣብ ሰብ ሓዳር እንታይ ይረአየካን ዝብል ማለት እዩ እዚ ከዓ ከምዚ ንሪኦ ዘለና ውፅኢት ረኺብና ማለት እዩ ሕጂቶም ግሩፕ 2 ግሩፕ 1 ድምሎም እቶም ሓደ ናይቶም ናይ ሰረት ፋውንዴሽን ኣባላት ዝኾኑ ማለት እዮም 80 ሰባት ግሩፕ 2 ከዓ እቶም 113 ዝኾኑ ካብ ዝተፈላለየ ቤተክርስትያናት ዝመፁ ኣመንቲ ዝመለስዎ ማለት እዩ ሕጂ ተደጋጋሚ ንሪኣ ዘለና ኣብዚኣ እንታይ እያ እቲ ሓደ እቲ ናይ ይህን ምሂን ፀገም ከም ዘሎ ማለት እዩ ኩሉ መብዛሕትኦም እቲ ናይ ምሂን ፀገም ከም ዘሎ ይገልፅሎ ማለት እዩ ኣብ ክልቲኡ ዳርጋ ተመሳሳሊ ቁርብ ኣብቲ ናይ ዳንኤል ዘሎ ዝበዝሐ ፐርሰንቴጅ ንርኢ ማለት እዩ ካልእ እንተሪእናዮ ከዓነ እቲ ገንዘብ እውን ኣሎ ግን ብዙሕ ኣይኮነን ገንዘብ እውን ዝበሉ እውን ኣለዉ እቲ ካልእ ከዓ እቲ ናይ ምክብባር ማለት እዩ ወይ እቲ ናይቲ ዓላማ ፍልልይ ከዓኒ ክሳብ ክንደየናይ ተራ ከም ዘለዎ ንርኢ ማለት ብፍላይ ኣብዚ ካልኣይ ግሩፕ ማለት ዲፈረንስ ኢን perspectives and values goals እውን ንርኢ ማለት እዩ ማለት 12% እዩ ቀሊል ኣይኮነን ግን ከምዚ ንርኢ እቲ ካልእ ከዓኒ እቲ ማለት ብሓንሳብ ትሕልፎ ግዜ እኩል ደይምህላው ኣብዚ ብዙሒ ማለት ሓደ 15 ዝኾኑ ፐርሰንት እውን ጠቂሶሞ ነይሮም ማለት ኳሊቲ ታይም ብሓንሳብ እቶም ተፃመድቲ ደይምሕላፎም እውን ዝጠቐስዎ ነይሮም ማለት እዩ ኣብዚ ኦፍ ኮርስ እቲ ናይቲ ቫልዩ ናይ ቤተሰብካ ክኸውን ይኽእል ናይ ትምህርቲ ክኸውን ይኽእል ናይ ካልእ ዝተፈላለየ እቲ ቫልዩ ፐርስፔክቲቭ ዝበሉ እውን ዳርጋ 20% ነይሮም ማለት እዩ እዚ እቲ ናቶም እቲ ኣብ ሓዳሮም ኣብቲ መፃውቶም ዘለዎም ዝምድና እቲ ዝዓበየ ብድሆ እንታይ ንዝብል ማለት እዩ እታ ካልአይቲ ከዓኒ እቲ ኣብ ካልኦት ዝርእይዎ እንታይ ኣብ ካልእ ይርእዩ ኣብ ካልኦት ሓዳራሲ እንታይ ይርእዩ እዚ ኣብኦም ደይኮንስ ኣብ ካልእ እንታይ ይርእዩ ማለት እዩ ኣብ ካልእ ዝረኣይዎ እንታይ መብዛሕትኡ ግዜ ደንበብዎ ማለት እዩ እቲ ሓደ ኦፍ ኮርስ እቲ ናይ ይህን ምሂን እቲ ናይ ገንዘብ እቲ ካልእ ከዓኒ እቲ ዲፈረንስ ኢን ኮመን ቫሉስ and then goals ንብሎ ማለት እዩ ፍልልይ ኣብቲ ተኣምኖ ድዩ ትሰርሖ ድዩ ኣብ ካልእ ዝተፈላለዩ ነገራት ካልእ ከዓኒ ንዓይ ንነፍሰይ ይጥዓመን ዝብል እውን እቲ ሓደ ዘይምግዳስ ነፍሰይ ይጥዓመን ዝብል እውን ኮሚታት ዝበሉ እውን ይርእዩ ኮሚታት ንርኢ እውን ዝበሉ እውን ነይሮም ማለት እዩ ብመጠኑ ሒደት ፐርሰንቴጅ እውን ኣብዚ እውን እቲ ካልእ ኤክስተንድድ ፋሚሊ ኣሕዋት ድዮም ኣሕዋታ ድዮም ኣሕዋቱ ድዮም ወይ ካልእ እውን ነቲ ሓዳር እውን ተናኽፎ ምዃኑ ዝረኣዩ ነይሮም ግን ብዙሕ ኣይኮነን ብዓፂሩ ግን እቲ ናይ ምክብባር ከዓኒ ጉድለታት ከም ዘለውን ደንበቡ እውን ትሪኦ ኣብዚ ማለት እዩ ካልእ ተመሊሶም ንኣብነት ክእርሞ ዝግብኦም ተመሊሶም ሲ እዚ ገይረ እንደዝኸውን ነይረ ሲ ብዙሕ ምተመሃርኩ ነይረ ንዝብል ሕቶ ማለት እዩ ንኣብነት እንተሪእና እንታይ እቲ ናይቲ ናይ ኮሚኒኬሽን ስኪል እቲ ናይ ይህን ምሂን ሲ ወይ ቤተክርስትያን ደረጃ ተማሂርካ ድዩ ወይ እውን ካልኦት ክኢላታት ከይድካ ድዩ ተማሂረ እንደዝኸውን ነይረ ሲ ወሬቨር እቲ ኣብ ሓዳር ሲ ላዕልን ታሕትን ኣሎስ ኣይመጓነፈን ነይሩ ከምዚ እንደዝፈልጦ ነይረ ካልእ ከዓኒ እቲ ናይ ዴቲን ነንሕድካ ንምፍልላጥ ፅቡቅ ግዜ እንደዝነብሩ ሲ ብዙሕ ነገር ምደገፈና ነይሩ ዝብል እውን ንርኢ ብዓብዪ ከዓ እቲ ቃል ኣምላኽ ማለት እዩ እቲ ቃል ኣምላኽ ፅቡቅ ጌርካ ደይምርዳእ እውን ኣብቲ ዋንት ማለት እዩ ንሱ እውን ተራ ከም ዘለዎ ይነግሩ ማለት እዩ ብዓብዪ ካልእ ከዓ እቲ ናይ ገንዘባዊ ማለት እዩ ከመይ ጌርካ እቲ ገንዘብካ ተመሓድሮ እንታይ ትገብር እውን ንሱ ኣቐዲምና ፈሊጥና ንነብርስ ብዙሕ ምደገፈና ነይሩ ዝብል ማለት እዩ ኣብቲ ካልእ ግሩፕ እውን ዳርጋ ተመሳሳሊ ማለት እዩ ነንሕድካ ፅቡቅ ጌርካ እንደትፋለጥ ቅድሚ መርዓ ብዙሕ ምደገፈ ነይሩ ዝብል ማለት እዩ ካልእ ከዓ እቲ ናይ ይህን ምሂን ዝብል ማለት እዩ ብቤተክርስትያን ደረጃ ድዩ ወይ ብክእላታት ደረጃ ድዩ ዝኾነ ነገር ክጠቕመና ዝኽእል ተማሂርና ንነብርስ ብዙሕ ምጠገፈና ነይሩ እታ ናይ ፋይናንሻል እውን ንዓ እውን ትድገም ኣላ ኣብዚ እውን እተቐስዋ ማለት እዩ ካልእ ከዓ እቲ ናይ ኣእምራዊ ምቅርራብ እውን ኣድላይነት ከም ዝነበሮ እውን ኒዑ እውን ይጠቕሱ ማለት እዩ እዚ ፈሊጥና ንኸንብርሲ ኣብ ኣሕዳርናስ ብዙሕ ምጠቐመና ነይሩ ይብሎ ማለት እዚ ድሕሪት እዮም ዝምለሱ ዘለዎ ማለት እዩ እንታይ ማዕረኻ እንታይ ንዝኸውን መሓሽ ነይሩ ማለት እዩ ዝብል ማለት ሕቶ
እዚአን መሊሶም ኣብዚያ I think ኤርሚያስ ሓወይ ወይ ኣማን ሓወይ ክውስኹላ ክሓቶም እየ ካልእ just ቅድሚ ናብቲ ካልእ ዕረፍቲ ምኻድና ወይ ሕቶን መልስን ማለት እዩ እንታይ ኢና መደምደምታ ክንሪኦ ኣብዚ እንደሊ ዘለና ማለት እዩ እንታይ እዩ እቲ ብግቡእ ዘይምዝራብ ክሳብ ክንናይ ፀገም ከም ደምፅእ ስለዚ ኣገዳስነት ናይ ኢህን ክሳብ ክንናይ ዓብ ምዃኑ ሓደር ኢና ማለት እዩ እቲ ካልእ ከኣነቲ ስምዒትካ ናሕድካ ዘይምንባብ እውን ኣብ ሓዳር ብዙሕ ፀገም ከም ደምፅእ እውን ርኢና ማለት እዩ ካልእ ካቲ መንፈሳዊ ዝምድና ጥቡቕ ዘይምዃን እውን ከም ሓደ ፀገም ርኢና ብዓብዪ ካብቲ ናይ መጨረሻ እንታይ ኢልና ዘይተማቃርሐ ዘቤታዊ ሓላፍነት ዘይምህላው እውን ናብቲ ሓዳር ሳዕቢን ከም ደምፅእ እውን ርኢና ማለት ሕጂ እንታይ ብሓፊሉ ብተን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ማለት እዩ ንሰን የኒና ከም እንታይ ተረዲእናስ ኣብዚ ከም መግለፂ ይጥቀማሉ ነይረና ገልጾ ነይረንቲ ውሽጠን ዝስምዐን ማለት እዩ እቶም ደቂ ተባዕትዮ ግን እዚ ነገር ዚ ይርድእዎ የሎም ስለዚ ክንርድኦ ከም ዘለና ክሕግዘና ይኽእል እዩ ማለት እዩ ብሓፈሽ ግን ኣማንን ኤርሚ ሓወይን ከብርህዎን እዮም ኣብዚኣ ክውድየ ጎይታ ባርኩም ፅኒልኩም ስለሰማዕኩም Thank you ደሳለ ሓወይ ጎይታ ይባርኽካ ምናልባት ንበዓል ኤርሚ ነዞም ናይ ረሃቦት ቤተክርስትያን ግዜ ከመይ ከም ዘለና ንገሩና እሞ I think ብናህና መደብ ወይ 10 ደቂቃ ገለ ዕረፍቲ ወሲድና ንኽንምለስ ኢልና ሓሲብና ነርና ግን ንቐፅል እንተዳኢልኩም ክንቅፅል ንኽእል ኢና ኣማን ሓወይ ትቦይና ዘለና ግዜ እቲ ኩሉ ግዜ ንገብሮ like the first half ናይታ ሞመንት ናይ ዲስካሽን ግዜ ምእንቲ ድሓራይ ኣኽለና ንሕቶን መልስን ምናልባት ንዓኹም ናይ 5 ደቂቕ ናይ ዋሽሩም ብሬክ ተገይርና ፅቡቅ እዩ መስለኒ ምበልኩ ኣነ 5 minutes ከለ ሰብተሲኡ ኮፍ ክብል ፅቡቅ I think ከምኡ ንግበር እሞ ድሕሪ 5 ደቂቕ ከምቲ ደሳለ ዝበሎ ክሳብ ሕጂ ዝሰማዕናዮ እንታይ እዩ መፅናዕቲ ጌርናስ እቲ ፀገም እንታይ ምዃኑ እዩ ነጊርና 4 ፀገማት ፈሊጥና ኣለና ኣብ ስደት ዘለና ኤርትራውያን ኣመንቲ ዘለና ፀገማት ክጥቕለል ከሎ ኮሚኒኬሽን ኢሞሽናል ኢንቲመሲ እቲ መንፈሳዊ ዝምድናና ፅቡቕ ዘይምዃን ወይ ጥቡቕ ዘይምዃንን ኣብ ገዛ ከዓ ዘይምትሕግጋዝን እዩ ዝብል ዘሎ ስለዚ ነዚ ከመይ ጌርና ኢና ኣድረስ ንገብሮ ዝብል ኤርሚ ተድሕሪ ብሬክ ክጅምረልና እዩ ተድሕሪ ኤርሚ ከዓ ኣነ ከዓ ናተይ ፓርትሸር ጌርና ኣትሊስት ካባና እንታይ ተገበርና ሓይሽ ዝብል መልሲ ክንበኩም ኢና ማለት እዩ ጎይታ ባርኽኩም ሕጂ 5:21 በኣና ብኣኹም 3:21 ኣሎ ድሕሪ 5 ደቂቕ ንመለስ ነቲ ትምህርቲ ክንቅፅሎ ኢና ቴንክ ዩ Three, 2, 1, go. Now $600 less.
ሕጂ ድማ መቐፀልታ ናይቲ ሒዝና ዝፀንሕና ኣርእስቲ ክንቅፅል ኢና ኣብታ መወዳእታ ሓውና ደሳለ እተን ቀንዲ ፅማቕ ናይቲ መስናዕቲ እንታይ ይመስላ ኢሉ ኣብ 4 ኣጠቓሊልዎ ነይሩ ኣነ ነተን ክልተ ቀዳሞት ክሽፈነን ኣማን ድማ ነተን ዝተረፈ ክልተ ክሽፈነን እዩ ማለት እዩ እቲ መስናዕቲ ከንቶ ክትከታተልዎ ዝፅናሕኩም ብናተይ መረዳእታ እዚአን ዓበይቲ ዝብለና ሓደ 4 ሓሳባት ኣለዋ ብፍላይ ንኮሚኒኬሽን ዝምልከት ነንሓድሕድካ ምዝርራብ ኣርእስቲ እንታይ ኢለ ሂበ ዘለኹ ኣነ ኣድማዕን ዓሚቕን ምዝርራብ ኣብ ሓዳር ኢለ ሂበ ዘለኹ ቀዳመይቲ ሓንቲ ካብቲ ኣብቲ መስናዕቲ ዝተረኣየታ ትብል ናይ ምዝርራብ ፀገም ኣለና ነንሓድሕድና ከምኡውን ናይ ኣተሓሳስባ ፍልሊ ዝብል ኣብቲ ላዕሊ ኣለዋ ማለት እዩ እዚ ክልቲኡ ነገርካ ተቀራረብቲ ንሓድሕዱ ሓደ ነገር ይትገልጽ ናይ ኣተሓሳስባ ፍልሊ ተሊካ ዝኾነ ዘረባ ክጅምር ከለካ ቀልጢፉ ኣብ ሓደ ፅቡቅ መረዳእታ ይመፅእ ምክንያቱ ካብ ዝተፈላለየ ቁርናዕ ጠመተ ስለ ትሪኦ ዘለካ ማለት እዩ ኣብቲ ምዝርራብ ክጅምር ከለካ ከዓኒ ዝዕንቅፈካ ነገራት ኣሎ ማለት እዩ ካልኣይቲ ዓባይ ኮይና ትስማዓኒ ኣብቲ መፅናዕቲ ዘላ እቲ ኣብ መንጎ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን ዘሎ ፍልልያት ወይ ድማ ኣብ መንጎ ሰቦትን ደቂ ኣንስትዮን ዘሎ ፍልሊ ሓደ ኣብ ዓቐን ፅቡቅ ምዝርራብ ኣለና ክብል ከሎ እቲ ሓደ ፅቡቅ ምዝርራብ የብልና ንብል ከምኡውን ነቲ ካልእ ዝምልከት ከዓ ፍልሊ ንርኢ ሕጂ ሓደ መሰረታዊ ዝኾነ ክነስተውዕለሉ ዝግባአና ሓደ ካብቲ ናትና ሜክኣፕ እቲ ባህርያዊ ሜክኣፕ ናትና እውን ክኸውን ክእል እዩ ካብኡ ስግር ድበለ ግን እዚ ሓደ ኩሉ ግዜ ኮንሰርን ክገብረካ ዘሎ ኣብ ሓደ ገፅ እንድሕር ዘይሃልኒኻ ብዛዕባ ሓደ ነገር ኩሉ ግዜ ኣሸጋሪ እዩ ምክንያቱ ስኻ ሓደ ነገር ፅቡቅ ኣሎ ትብል ሓደ ከዓ ፅቡቅ የለን ስለ ዝብል ማለት እዩ ብባዕሉ ሳ ሓደ ሽግር እዩ ሳልሰይቲ ኣገዳሲት ኮይና ትስማዓን ድማ እቲ ስምዒትና ብግቡእ ኣይንናበብ እንትብል እያ እዚ ሓደ መሰረታዊ ዝኾነ ኩላትና ከነስተውዕለሉ ዝግባአና እዩ እንታይ ኢኻ ዝብል ፅቡቅ ጌርና ስለዘይንናበብ ስምዒትና ስለዘይንናበብ ሓደ ንምዝርራብና ይዕንቅፎ ዝኾነ ምዝርራብ ንጅምር ዳሕራይ ከዓኒ ኣብ መለምለምታ ሳይበፅሕን ኣብ ሓደ ካልኣይ ንጅምር እሞ ነቋርፆ ነቲ ምዝርራብ ምክንያቱ ልዕሊ ናይ ቃላት ምዝርራብ ናይ ስምዒት ምዝርራብ ከዓ ስለ ዘሎ ማለት እዩ ኣብቲ ዓሚቑ ዝብል ነገር የምፀና እዩ ንዘራርብ ግን ከዓስ ኣብ ምርድዳእካ ኣይንበፅሕን ዝብል ከዓ ሓሳብ ኣሎ ማለት እዩ ሕጂ በቲ ሓደ ወገን ኢትስ ኦኬ ብዛዕባ ሓደ ነገር ሎም ተዘራሪብካ ኣብ ሓደ ነገር ከይትበፅሕ ግን ኩሉ ግዜ ሓደ ነገር መምስ ጀመርካያ ድሕሪ ትረዳዳእ ኮንካ እንታይ እዩ እቲ መሰረታዊ ዝኾነ ጋፕ ኣለካ ማለት እዩ እዚ ሪፍት እዩ ዝበሃል ወይ ጋፕ እዩ ዝበሃል መንጎስ ሓደ ሓጓፍ ኣሎ ማለት እዩ እታ ሓንቲ ካብተን ተሻዕልካ እንታያ ነቲ ዓሚቕ ዝኾነ ርክብና ድማ ይፀልዎ ከዓ ትብል ነገር ኣለ ስለዚ እቲ ስምዒትካ ዘይምንባብ ነዚ ዝመስል ሳዕቤናት ኣለዎ ብድሕሪኡ ኣብ ሓዳር ኣነ ከም ኣነ ኮይነ ክነብር ሙሉእ ሓርነት ኣይስማዓንን ትብል እቶም ሙሉእ ሓርነት ይስማዓኒ ዝበሉ 55% እዮም እቶም ብመጠኑ ይስማዓንን ኣይስማዓንን ዝብሉ ከዓ እቶም 1% እዮም ማለት እዩ እዚኣ ከዓ ንዓይ ብናተይ ገምጋም ሓንቲ ኣሻቃሊት ኮይና ትስማዓኒ ምክንያቱ ሓደ ኣብ ሓዳር ኩሉ ግዜ ክንዕቅኖ ዘለና ከም ሓደ መዐቀኒ ጌርና ንሪኦ ክሳዕ ክንደይ እዩ ሰብ ኣብቲ ሓዳር ሰብኣይ ኮነ ሰበይቲ ኣብ ሓዳር ሓርነት ዝስምዖ ምስቲ ምፃዩ ክነብር ከሎ ዶብ ዘለዎ ሓላፍነታዊ ሓርነት እዩ ዝዛረብ ዘሎ ሕጂ ድሌትካ ክትገብር ድሌትካ ክትብል ገለ ዘይኮነ ሓርነት ናይ ማለት እዩ ከም ሰብ እቲ ናትካ ሙሉእ ኣተሓሳስባን ስምዒትን ተኸቢሩ ዝነብረሉ ኢንቫይሮንመንት ማለት እዩ ሕጂ እዚ ክሳዕ ዝጠለቕኩም ክትጠልቁ ትኽእሉ ኢኹም ግን ቃል ኣምላኽ ኣብ ሓደ ክልተ ቦታታት እንታይ ይብለና ብዛዕባ መንፈሳዊ ሂወትና ክዛረብ ከለኹማ ብዋጋ ተዓዲኩም ኢኹም እሞ እዚ ጉዛኣት ናይ ሰብኣይ ትኾኑ ይብለና ከምኡውን ክርስቶስ ሓር ኣውፂእኩም እሞ ግን ከም ብሓድሽ መሪፅኩም ናብ ኣርዑት ባርነትካ ኣይትእተው ይብለና ሕጂ ዝኾነ ንሓርነት ናትካ ዝትንክፍ ወይ ድማ እስኻ ንናይ ካልእ ሰብ ሓርነት ከተጉድል ከለኻ ሓርነቱ ዘጉድለሉ ሃዋህው ክትፈጥር ከለኻ እዚ ሓደገኛ እዩ ምክንያቱ ኣምላኽ ከማንሲ ብክርስቶስ የሱስ ገይሩ ተቀዳማይ ዝሃበናስ እንታይ ነይሩ እቲ ምልኣት ናይቲ ሓርነት እዩ ስለዚ ነቲ ምስኻ ዝነብር ዘሎ ብፃይካ እስኻ ዲኻ ምክንያት ትኾን ዘለካ ሓርነት ከተጉድለሉ ወይ እሱ ዲ ንዓኻ ምክንያት ዝኾነካ ድሎ ሓርነት ክጎድል ከሎ ግን ከሸቕለና ክኽእል ኣለዎ ንሕና ክንምርዓው ከለና ሲ ቃል ኣምላኽ ዘካፈለ ሓዊ እንታይ ኢሉ ነይሩ ዘተንፍስ ሓዳር ክትምስርቱ እየ ዝምዕደኩም ኢልና
ሕጂ ኣብ ግዜ ኩሉ ግዜ ክሪኣ ከለኹ ብዙሕ ግዜ ኣብ ሓዳር ካብ ዘጋጥም ሓደ ብምኽንያት እቲ ኣብ ዝላዕሊ ንሪኦ ዘለና እቲ ሓዳር በቃ ሾክ እንዳኾነ ይኸይድ ምስትንፋስ እናሰኣነ ይኸይድ ቆልዑት ከለና ትዝክርዎ ትኾኑ ኢኹም ከምዚ ሕጂ ሞባይልስ ኣቬይለብል ከይኮነ ከላ ብምንታይ ኢና ንፃወት ነርና ብፍላይቶም ናትና ዕድመ ዘለኹም ከምዚ ጌርካ ክትፃወት ነርካ ኣብ ቁሩብ የስማዓካ ይባይዘይ የረዳድኣካ እዩ ግን እዚ እንታይ ዘርእየና ዘሎ ብሬክ ዳውን እዩ ዘርእየና ዘሎ ኮምፕሊትሊ ስኻ ትዛረብ እቲ ሓደ ከዓ ክሰምዕ ፍትን ይፅዕር ኣለኹ ዝስምዕ ኣይሰምዓካን ንስኻ ከዓ ዓው ትብል ኣይተስምዖ ስለዚ እምበር ከመይ ጌርና ኢና ኣድማዕ ዝኾነ ምዝርራብ ንገብር ተቐዳሚ ፓርቲ ኣና ዓሚቑ ዝብል ክንከይድ ኢና كل جزء من الزرار ثلاثة دقائق سرعة أنتوا يحاولون على رسالة تانية مسي إلك بدقة خميس وعلكي دحندو وعلكي تمسيحكم دو كل عن تخيلو إزي أنت يزبار إلا من تاريخ زغانة من زرار بسبحاسي بزح كان مسرته وحبرته أي حلفني اتخالى أيجد نار استات نقدات نتناقع في نجارات أدرس زجبر ويدما ناوز علم من الزرار بتصل سايكات إحنا عندنا سلازي إزي أقداس من الزرار بسبحار ويدما عمق زبالة من الزرار من 4 سنوات تنبوبو نظامات حرزي أخذهم ببعض خلهم تماو كسر تتقون كلها the crucial conversation تبعه مع سيزة اللي 5 عينة مسررة عادة أب حضرنا زقت منا بدها بدايات كل جزء challenging هنا بدايات بدها بدايات كل خلّه كافي كام مسررة للي عتوب لخنا مسررة كنا بلون خلينا crucial conversation تبعه كالكا واناون أقداس نزخونه أرستاتون قد مكاي ببجزي المحجي ديجت أمكاه ويدير عهايو أنا أبسلسته صومي قيل لخون خمعك أنا خونكم صغير كم مسرت أنا قرصيد قليلك بارلومسي أقداسيت مزررة بتدلينا كذي خنجبر لنا بوتا خنفلي لنا هواهو كنفترة لنا تقولون ثلاثة نقرات الله حدا أب نقرات أب ترستات رؤيتات وإذا محاسبات متفلالي أبزي أب في اللي يزلنا أتأمتنا رأينا رؤيتاتنا بزعبا زي نجار دي تفعلالي له سلازي كلا نجار نقبر على زبحة تخون كلاي اتقداي ويدماتي نير استي قداي كوين زلو ناي علال قداي ويدما ناي مزررة قداي كوين دلو عابن تخوينو تعمل تيزا عابن تخوينو بتسو بمخانو بزي مخانو زمت الصعبين عابن تخوينو مالتي زي big stake زلو مالتي consequence زلو صعبين زلو نجار تخوينو نسبوق محماسي عبو الثاني سريان أمنت بزعبا جزاه كلها هذا عبو الثاني بهال مالتي إنه ولد كازم زملكات نجار عبي خوان خير سالسيت أجد داستيت بوزح جزء دما عبد المدينة تواد ما سمعيتات كا لعلن تبتسيه أتي سمعيت كتزارب كلها ترى يكون لعلي خير كي تزارب كخمان أبن نبابها ودما أبت حزها ويابت على خاد حتى فلاليها سمعيت فتري كي تزارب كهلا هوا سمعت لعد خير جي سمعت زفت أره نجار علم تخيل دما أقداس مزرعة بدي مالتي سمعت كم نقول نقوله نزارع بكل زبحة نجار يكون لازم تايزر إيكا أو حدا نجار إذا أقداس منه تو إلا بتكون له مالتي أب حدا مصنعة تايزبل زي experimental لخنا مصنعتي نحن عقب زحكم تاتين خيمينا أبزع عدي ريجن فلايزي أبزنا social psychology كمان زقنا نعم صنعة أجبابي نستدعيتات يقدموه نبحث أوفيس أو كاميرا تاتالو بزعبا قدايم كا يزاربوهم مالتي يزاربوا الساتم سلازم خزاروا وخلوا خاي يعزبوهم دكوا هنا من يعزبوهم نالباش نابت بوتاهم تصون كلو نازل نجار زي يسمعوهم دلو أي نقولهم اليوم كان لمخناتي لهم بسوعهم كابتي أبكم عينة هموت سدرابيتات مستراي خمس سخان سبيت خان أبغى زخخت الزارب كل خزي كاميرا جرم تزريو خايكم حسبوا زي عملتي ثلاث عينة مزررة وإذا ما ثلاث عينة كنت حتى فيتير ويتريوتات تقدمي لعل سمعت من فررها هندلو تم سدرابيت ويتم 70 سبيتين زارو وخلو بقى سمعي دال علي صغير مفرره كالو مالتي كالاي بوشتم كا حرز ولا عينت كالو مالتي بقى خرفاف زولو وشتم زحرو بوشتم زقاصل كن بقالات كغلصو زي كلو مالتي
እቶም ሳልሳይ ዓይነት ከዓኒ ብግልጽ እዮም ዝዛረቡ ብቀንዕና እዮም ዝዛረቡ እቲ ዝገርም እቲ መጽናዕት ኣብ ነዊሕ ግዜ እዚኦም ሳልሳይ ዓይነት ስድራ ቤታት ኣብ ሓዳር ናይ ምቁጻል ዝሓሸ ዕድል ኣለዎም ይብል ካብቲኦም ክልተ ካብ ተዓቢዕካ ሱቕ ትብልን ካብ ስምዒትካ ተተኪሱ ናብ ምፍራህን ናብ ስምዒትን ትኸይሲ ብግልጽ ክትዛረብ ክትብል ከለኻ ዝያዳ ናይ ምቁጻል ዕድል ኣለካ ስለዚ እዚ ንሪኦ ዘለና መጽናዕቲ ኣብ ምንታይ ተመርኪሱ ተልኩም almost 20 ዓመት ዝገበረ መጽናዕቲ ሓደ 20,000 ዝኾኑ ተሳተፍቲ ዝተሳተፍዎ ድማ እቲ ቀንዲ ኣብኡ ዝርከብ ፋይንዲንግስ ከዓ ነዚ ይመስል ወይ ድማ ተረኽበታት እንታይ ዝብል እታ ርእሲ ፅቡቅ ጌርኩም ድሕሪ ሒዝኩማ ኣገዳሲ ምዝርራብ እዚ እዩ ኢልና ገሊፅና ኣለና እምበኣር ኣብነት ኣብ ስድራካ ወይ ድማ ስኻ ስድራ ቤቲ ንሕና ነገራት እዚአን ትገብሪና ነዘን ኣብዚአን ንብለን ዘለና ስለዚ ኣገዳሲ ምዝርራብ የድልየና እዩ ብዛዕባ እዚ ነገር እዚ እንድሕር ኢልኩም ቀዳሚት ክትግበር ዘለዋ እንታይ ዝብል እዚ ጥቕስታት ኣነ ይወሲኸሉ ዘለኹ ተቐዳሚት እንታይ እትብል ካብ ልቢ እዩ ዝጅምር እያ ትብል ስለዚ ከምኡ ክትሓስብ ከለኻ መጀመርያ ስኻ ኮፍ ኢልካ ሪፍሌክት ክትገብሮ ዘለካ ከተስተንትኖ ዘለካ ነገር ኣለካ ቅድሚ ምዝርራብ ምጅማርካ ናይ ልብኻ ኩነታት ክትፍትሽ ኣለካ እንታይ እቲ ናይ ልቢ ኩነታት ዝበሃል ዘሎ ሓደ ነገር ኣብ ልቢ እዩ ዝጅመር ክብል ከሎ እንታይ ኢኻ ክትፍትሽ ደሊኻ ዘለኻ ኣወንታዊ ሃቐና ኣለካ ድዩ እንታይ እቲ ምኽንያትካ እቲ ናትካ ሞቲቭ እንታይ እዩ እቲ ድሌትካ እንታይ እዩ እንታይ ኢኻ ክትረክብ ደሊኻ ዘለኻ ሓልዮት ዘርኢ ነገር ኢኻ ትሓስብ ዘለኻ ብዛዕባ ኣብ ሓልዮት ዘተኮረ ነገር እዚ ኩሉ ካብ ልብኻ እዩ ዝምንጩ ቅድሚ ናብ ቃላት መምፅኡ ብድሕሪኡ ብኽፉት ዝኾነ ኣእምሮ ብኽፉት ዝኾነ ልብኻ ቀሪብካ ኣለኻ ዲኻ ንኸምኡ ክትቀርብ ድልው ዲኻ ድሕሪኡ ዘሎ ሓሳብ ድማ እንታይ ዝብል ተራኻ ድማ ምእማን ብፍላይ እዚ ተራኻ ምእማን ዝብል መብዛሕትኡ ግዜ ቃል ኣምላኽ እውን ፅቡቅ ገይሩ ነዚ ዝገልፀልና እዩ ኣብ ዘለናዮ እዋን እንታይ ዝበሃል ብዙሕ ግዜ ዝግለፅ ንኣብነት ስኻ ሓደ ነገር ምስ ኮነ 5% ስኻ ተሓታስቲ 95% ከዓ ትብፃይካ እንተኮይኑ ናቱ ብጣዕሚ ውዙሕ እዩ 19 ግዜ ዝያዳ ማለት እዩ ግን ስኻ እውን ነተን 5% ናትካ ሙሉእ ሓላፍነት ክትወስደና ኣለካ እታ ዝቐለለት መጀመሪት እንታይ ኣነ እዘን 5 ነገር ኣጉዲለ ናትካ ተዓቢ እሞ ናትካ ጥራይ ንዘራረበሉ ዝበሃል ነገር የለን ስለዚ መጀመርያ እስኻ ተራኻ ኣብቲ ነገር እንታይ እዩ ኣብ ጎሃሂርካ ዲኻ ዕድል ዲኻ ኸሊእካ ኣብ ግዜኡ ዲኻ ደይተዛረብካ ገለ ነገር ተራ ኣለካ ስለዚ መጀመርያ ክትሓስብ ዘለካ ናትካ ተራይ ሞር ኢምፖርታንት ኣብዚ ምስ ልብኻ ዝተሓሓስ ምስቲ ናትካ መንፈሳዊ መንነት ዝተሓዝ ድማ ንብፃይካ ወይ ነቲ መዛረብትኻ ሰብኣይካ ሰበይትኻ ብኽብረት ዲኻ ሃንድል ትገብሮ እዚ ነገር እዚ ክብረት ዘለዎ ድዩ ባዕልኻ ትፈልጥ ገለ እንዳበልካ ድዩ ዋላስ ሪስፔክት ዘለዎ እዚኣ ነገር ሲ ከምዚኣ ኮይና ኣለሞ ንዓስከ ዕድል ንሃባ ወይ ንዕስከ ዕድል ንሃባ ነዛ ነገር እዚኣ ተፈልከ እንታይ የርኢ እቲ ትገብሮ ኣክቲቪቲስ እቲ ናትካ ፖስቸር ኩሉ ነገር ሲ እንታይ እዩ የርኢ ብፍላይ ነዚ ክንሓስብ ከለና ኣብ ኤርምያስ ፅቡቅ ዝኾነ ቃል ኣምላኽ ኣለና ልቢ ሰብ ክሳዕ ክንደይ ናብ ሕማቕ ሓሳባት ወይ ድማ ናብ ሕማቕ ዝኾነ ሃቐናታት ከም ድህንደት ቃል ኣምላኽ ፅቡቅ ገይሩ እዩ ዝነግረና መጀመርያ ክፍተሽ ዘለዎ እምበር ልቢ ሕጂ ሓደ ግዜ ኣብ ጎይታ ስለ ዘለኹ ኣነስ ልበይ በቃ ፅረይቲ እያ ዘላ ገለ ኢልኩም ኣይተሓስቡን ዝኾነ ብቻ እቲ ናይ ሂወት ተመክሮኹም ባይናው ፅቡቅ ገይሩ ነጊርኩም ኾን ባዕሉ ኣብ ምሳሌ እንታይ ዝብለና ልዕሊ ኩሉ መን ሓሉ እያ ዝብል ሂወት ካብኣ ትፍልፍል እሞ ንልብኻ ሓሉ ኩሉ ግዜ ክትሕልዋ ዘድለይካ ሓንቲ ኣላ ተኮይና ልቢ እያ ካልኣይ ሓሳብ ኣብቲ ደጋ ዓለም ዘለውን ፅቡቅ ገይሩሎም ተረዲእዎ ዘሎ ንዓና ከዓ ብፍላይ ቃል ኣምላኽ ፅቡቅ ገይሩ ዝነግረና እንታይ ዝብል እዚ ስምዒትካ ምቁፅፃር ዝበሃል ብፍላይ ንዓና ከም ኤርትራውያን ብቐሊሉ ደይ ትመፀልና ነገር ከምዚ ንሕና ንስምዒትና we wear it our sleeves ኣብዛ እንዳሽና ያዘልና ኣብዛ ጫፍና ያዘልና ጀመራ ስምዒት ትኮስ በቃ እሱ ይጥቋንቋ ደሆን ሽዑ ትድንበብ እዩ ኣብ ምትህድዳ ገለ እዩ ዝበዝሐ ምዝርራብ ምትህድዳ እዩ መብዛሕትኡ ግዜ እምበር ቃላት ጌርካ ነገራት ከምዚ ኣዳቂቕካ ውሽጣትካ ገለ ይኮነ
سمعتك تقدر أبزن نبرة لزلنا عالم كا أبصرح كادي أبتمرت كادي أبيت كادي سمعت تاريخ خاصي بقى your week معناتي صخاسي تشنيف كا defeated كون كذا بفلاي لومي أبدكهم ريهم مدخنوا أنا أبناء من السياسة قالوا سلاز نبر مبزحت جزيتهم لك أنا زخصنا أنت تاي وكذا نفسي كلني يحرق أبوي يحرق أدي يتحرق قالوا لها سلازي بقى أقدر سنة نايك آلات سيلا مالتي حركان سلازي قلت كل نقدر أب حنتنا حركان باكيج كا أنت يا مخلصهم كالم داون أي تفرق حالا داي لو واحد أنا حدا عركي ودون يشتين يرزاني حموش تعمد كوامير أنت هون كأخا كم تهد لنا ذلها كوف موبل كالم داون قبر تزارب النيدو مالتي سيرسان حجي سمعت جين بتعمل أقدر سنة قبل سمعت تقوش أنا قاعد لو مي إنفاكت تبلحي حدا خاب تبلحز بهال إذا سمعتها وبلحز بهال كساعة كندي سمعت كتنب بتخيل استفل عليه سمعت كتنها مسرت يعني سمعت 4 سنين تعلو صحفت وش ديش سمعت تعلو قلت لك وزع موزع كساعة كندي سمعت كتنب بتخيل نعمنا سئلتها بستزرعكم نيرسي إذا خوري له إذا بهيل له إذا تكيز له إذا استشغل يمثل إذا سنبدأ يمثل دابلكم تخطفل عليه وتقول حجي جزء خاطو مسؤول كاسي قدامي مسرعها تجسناي سباي كاريناي سبيت خاسي كم زي أخوينا زلا وكم زي أخوين زل خطبة تخلي أخ سلازي سمعت بتعم خلنا نبدأ بزقبون هجري نختم مهار اللقاء عدل كهبة كمان ندخل لنا سمعت سلازنا أبدأ جم هذا اللي كان سمعت مهار مانتي أبي أقوم بعلهم يزب لنا سمعت بعلو انتي نام مفتحي أي وسدكاني جن أخل حبريتا جن يهبكاي صبو أقالو وغيركا كتنبو بزقب أكان جاي بدحريها نام زراب سجر مبار به يزولو مبار سنبيدي يزولو مبار تباساج يزولو سلازي اتمزرب دحريو نزي فالو كقبر زلو حدا حاولنا هنعلل كنا حدا جزير حدا استدراج تأكيد ناسي كاب كرفة في الكن كم زي الكن نابلع لتصير حناسي زي أخوين الكن ديت نقرأنا يبدأ زاريبو مالتي حجي اسقاط بوقت خانس اتي important تجنتاي إصغاء كما يلمس أن حس ختم بباسكي إلك الله خدها دولا نبكى لي خاصة قد الله أنتو إنتي منير بزيك على سعير دوني تبل حنتين يرى أنتو يعني أستبهركم الله لازم كل جزء غلط هاي اللي كان يسألنا عن رأينا. أتين بزح جزء حنتي إذا تبغيركم رأيهم ما لهم شو قلت طيب بما تنزغر فيها لاير ستالوا مش تقطع توصدكها. يعني دي عتا شو قلت كل أنت لاير ساقد دستين. كتزارب كلها حنتو قداي أو حدا هو. بيني تعرستي خا خجم برلي هذا الله. بتعمود دعتا زقات أمديها. بتقدامي تزقات أمديها بتمونغو زقات أمديها حنتي أرستي أو حدا هو دحرنا هلا ناي كدميت ناي دحريت كيف كاجن فتسي ما يسلتني حدا نحنتي حفتنا حواسي ندي انت بلنيرو هدي قد ساقمكي ناي باست ناي بريزنت ناي فيتشرز لتقعي وغير بلنيرو اجي هو ما يكوني دحر كل دراري بكايو سمعت رايو دوغوها كاوها أبا أتترس مالتي هدوء جزية مريض كذا أنت إلا نيرنا أقداس مزراب زليو أرستي أريحة سلزل لخا هدوء جزية مريض كذا دخلت كخل لخا 15 minutes سالو أنا مو خجمرة عند حريلك زقدنا نقدر كخا تمس نحكي أمرها إنجيج دخون له كتسمع له تغيل كتمزازون له تغيل أم نورمال معلتنا خما ممكن ريو خل الناس أم نجوه أمرها أم مشيتن مصدهم كان بس عرفت حدا يكون اثنين من مززان كيلتك ويتركت ناتك مالتي تزدخم كالون زتش أنا كالون أو زيادة ركيخ بزح كذا حاب تزقت أم كا قليل زمثل زم كل لافي مزحت كذا أسرح عالم حجي ديسيبلين جيركات مهارة نجار حدا انتي نسب كزارب كله زي مخلافي تحرس إلك أبزر كبكاية تدخل في كونكا سيريس تغنى شكر على كاب حدا وان قال يوم تسوق جيرون كنا بروح عمانتي let me finish كل خان حجي نبسايكا أو دايو وي حنتي خابتن أجد داسي زخانة بزح جزية كم تبب وكم مستوى على كتوس زلوا أنا قلتها
قالي رست بحد كزي وداني بارزي أنا الزرارة لامو تبس نبل لامو تودع قال لك تحسبون كايكون قالي نجر نيشتي لو متبسلا صباح قاع نزني حبشة مقبي يمثل معلتاتي اللي قالي إنجا رحمن بحنت معلت توتني بدحري زلو أقد أحسن نجر ناي سمعيت نجر دحرتو جيركا فلالي خاطر أخيلك نبت بقالات زوت نجر بقالات كوت خلو شعوب كلتا نجري ريبريزنت قبرت بقافنا زوت ناي لبا بحليفنا علينا ناي سمعيت سيرنا علينا حنش ببزحت جزيت بقالاتنا زوت كلتا نجري حدا حق إننا تعلوه كالايد ما رأيتوي أجي بزح جزي حق إن رأيتون يتحاوسن لك كم ذا سئل زلا تحقفتا مع كلالا رأيتو خابزح كبيبو على متايو لما أنتس دونجي خاني زي حكي نعم نسعى 3 تقاطع كان ساعة 4 مسيب لما أنت دونجي خان حكي زي دونجي خاني سلا دونجي هذا لخا سلا زي تقدسي خا قال خا توسخ كلا حاجة إذا أنت هتوصل لها رأيتو هتوصل لها مالتي ماكين هذا تبع شاتو دونجي كان النجار اللي قت إمو سخال النجار مالتي حتى قلت خليها لو ما أنت دونجي خان أنا خمسي تسمعني شيء مش دونجي خان صاخن تعتبر كتبلات خليها سلازي بزح جزء كنا استقبلوا الزجبة أنا خلي لما ما مر الزجبة أنا عبتزانتا عبتستوري ننقره تحكم تريتون كنت فلالي تحكم مسجلات كيا بدحري ريتو خطبت خليها أنا خمسي مثلا خطبت خليها إذا أسيم زي مقبر ناس كذا مسألة كان يقصي كذا يمدر باي كم حد ديسبلين كن وصل يجيب عناي زي لو على ده فترة الناي ما نتي أبتم الزر شعور ريتو خمس حب كاجن نخت الرمكا كفوت تكون كتير عليك مالسي دونجي خاني كخمس تسمعني حريقة قال لك خمس كتكا هو شعور صغار هو دونجي كا جن كم زخينة يمسبه لك استعكن ديها أوبن تخو هذا جزء تلطيفنا عمل دم تانو بس إحنا جرسي صبوا ريفلكشن ويدما زي accurate reflection نايت حق إيقانا حانت بتعمي كجرم انت حزن ستوري هذا جزء خلنا بقول لقصي أب نيويورك أب سابوي أب ترين درايف زي دخلت كلا هذا سوايسي 3 قلعة حيزو يخيب نيرو أب ترين أب سابوي تم قلعة كأني وعوعوا بلنيرو وعوعوا بشعوه حنت خوفي لا مسحفتن ببزنا برات سبيتي ويمن سين بلاوي سبيتي رياتهم خدوا زي ما قلت وعوعوا بلو سبعي كأبقى تكيزو خوفي لي يزولو تريد لانعو تخويني سبعي كوف دي بلو سوق زي بلو قال لا تريد حسد له لحراي مريروات تسيا زوم دك هاس كم يسنى سرعة دي بلو قلتهم سوق تبلو ما يتخيلن قال لا تمام شو انتي الواسو actually أديهم حجي مويتاتهم سن جزء أمير وستم دلهم يلوه سو كان ستوب جيرو أي تردهم زلوا حجي نزيا بزقل الجراح تقربت خيل نيرة حجي تايزر إيه ناسي الساعة قمتها أبي سد تعزيهم كما يتعبهم زلوا لا تحسد له السوق يحيط هو زلوا بين كان يزلوا أبتي وات بدحر يزلوا حقن رئيتو تاتن كتفل عليهم تخيلك نبز قد سخص قراكا بزح كبيرة يكون هذا جزي حكي بايزوي مستقلت مرة يكونت ما مرة عمتي كونت بفقري تديت السنة بحالي تديت السنة مالتي دحر تحقسي انت يا خالد هذا الله كتنبرك خالد هذا لهذا الله كتسعر لهذا لهذا الله سيوم لخاطب له لهذا الله دخامو لخاطر لهذا الله انتي ما لس انتي تدلي زلو بالحريز متص انتي لو تدي تدلي زلو ويونا وساني قصو دي داس غرا كاز نغر زي وي معرايدي استقدام اي تابل بيز جمر زبلنا ابزخاني اتعلامه سنتاي صبو يحق مستقلصكو نخلتيخا ناكلتيخا دليت ناكلتيخا حساب زنصبار دي اتخيدلو ابزنا الكتريسيتي تريخمون كلتيوتي different charges كراهب خلالو تبرهان كمص نتدخم هذا غزي حقيا كم حق جن نتدخم ويد ما نتوصك يربحوا دي كلام لكم يزلنا حق مناتو امونغو بيت فردن
ببيت فرد زوسن وسانين أو حدار كاتزاراري بكان أو حدا نقرتو بصحلون في اللي ينتهي ينتهيلنا أو حدار بزعبات ريليشنشيب تبيجر بيكتشر كل زين تاي ريليشنشيب إذا أمنا أشت نقرت عوته مرتع يكونن بزح زي عادن للزارة نقر الله مستمعنا حدا عقنا نتاي لنا بحدار برالي شو سلس حمش أحمد جلساني أو حدار سي كاب قنوع مخان كاب رايت مخان أتبيس مخاني حيشي لنا ولدي كابرتي عكا وبزياس أنا بقى حكينا هنا ترخيبة قال خبط بزي by the end of the day سي يتسلام لا حيش أبزي ناي إنجليزية زرار بخان تاي بحلالو you win the battle but you lose the war بحلالو أبتا عودة هنات سعر كهات كونت خليها حدا سبنا أمن هودي كهات كونت خليها أبتي حفش شو أبتي وجه أجين تسعر كهات كونت خليها إذا أنت عايزة نسأبارة ناينوي حرب حان خطرك كسي نحات إرجزي واقع مخفالي زين سأبارة لازم أبقى على ملاكم كم يزيد لنا كل جزء مالت كم أخلاص سبت كتمال لسكلها كل جزء أوكي كحك النت رايد يكون كحلية فورد آخر أسئلة زلوها مالتي بس جزء هم يعلنا إرمي تبغى لنا إرمي هاي ساعات حمش أسئلة لنا جزء Okay, I think I think I'm good. Okay. So لازم زيادة قدامي بارت مالته تأدمعي دخنة مزررة بدحري يزلا نفت عمق زبالة مزررة تسكرنا العلق على تخيل نجار تذكرم إذا منزز اسمعوا أبدي نزل communication does not انتهي نقوله مزررة بسي بس ريوزر لهم سيلي زتمن بقالات زرب شو 10% ملخت خان ختحلف سي كم زيكم تردوه أنا ملختي كحلفولوني إرمياس وإذا ما نسبيتين ملختي كحلفلا بسعب حدا نجر زد لياني تملخت حانت ملئتي لكم حسابهم شو 10% قالت يدليني 38% دمسي ناي دمسي ملعلم مقطان محفاس مقلت آخر مدنواين يدليني 55% قاني أبها هلاي دواي من كسقاس نأكلاتي بوستشريناتي عيني مؤتاون وصون زيتات يدليني سلازي إذن كلتا دحر عليكم منسي دحر السندي تقدر سلام كونكا تزاريبا ديمو كم زي أكو عيلة رئيسي أخلا يكون المالتي ما الخطايا محل الفلكاني قالتك هو خميز بالله جن فتوى كائن كهر مكان سحدة خمس الخيل هاد إيمانتي depending كميل كخمتو بلو زل خامالتي سلازي تزيادة أدهو بخن قبرو زلنا لا عنق أتقص ودس قرنا أينا يتيلا تسخلت كفال لا يتفاشمي أنتو يحانت خابتن أبت مصنع أتزلا identifies قبرنا أنتات بالنيرة إتي مزررة كوكوارتس كله أمس خافن كله مستنفاس كت كله خلاص break down كقات متاهل بأنصارو إتزبلنا أبتي أدمع مزررة نحرستجير كان نبي يدس جراكا نامز عم يوم مزررة وحزي كلتا وحزة الله كم يجري معبد نزبل مالتي قدامي ملء الناس النتيجة حتى السخاخ مسخاخونك حساب كان سمعت كان تكتسلو بايتا مهلا حاجة خامنة هيكون جن حساب كان سمعت كان تكتسلو بايتا كل هور بزي شعورات نبر نحرقونك أمزي أنت يلس بقالات ديو بسمعتي تبيلس الكاد حرت شعوركم كازي مسرة توزخنا نجار من الحرف يزمسك زمع بل كابتي سوفار اترينا يزلنا اب بيزنس وندحر لها اب سرح علمت لها اقداسي اذا اقدمنا زبلنا اذا اجن اب حدث لها اعتدلي عمق زبل نجار اب سرح علمتاي تزارب حدا نجار تسلط ايتو وهبك تخيل سرحك تفصما اب حدر جن بيون ذات بيون اتي زي اغبر اتي اخا وسخ اتي اخا اترسع كاو سغر دبل انتاي اتعمق زبل زمنا يزن صفار
حدا أكل حدا منفس حدا سجاير أمان بجلس أنا تمجمع so قدام يزيد لنتهي ناس النت مهلا وناي وحزين حسابات الناس سمعت كل لك خمس وحز تري وزلهم زوحس نهب كبابي زلهم عدال مع زخي أو حدا وتخيك أحيك على حرق الديب كايو نحن عاد سحاجن إذا نري أزلنا لما هاي متسني شو مسؤول ده اللي انتهي دحرنات سنت ساعة كن ديك يقول جزية بتجدد سنة بحالته جزية بمهابة إنجاجت خون ثلاثة أنا قدستين فقري وحاليات كل جزية بجزية إذا قلت جزية خذ الله available كتكون حاليات كخضر إيه تجدد سنة كخضر إيه مالتي إذا أنت لين اتنين زلنات تبقنت كمتسية خير اتزغرم كا إذا عينت عمقت ندات رخت كيت كلها ثاني نمزراب كا أدمع خاي قبر سلازم كله نستتحاز نجاري مالتي which is نبدي أتم سألنا تامتي استسار مونتا عتيلنا إذا أبها لاي أب communication دلو إذا vicious cycle وإذا virtuous cycle زبها مالتي إذا vicious cycle انتاي حما سمعي تاري كاب نات كامل دم تاجر كان نفس سمعي تأتو سمعي كا يعصبك شعو مزرابي يقارط السخاء خال نجاري فتر كورة لابلكات خيب مالتي أو نايتو دوايت بالنها تصب أصبحالك أنتاي أدمعي مزراب تكبر نعم أصبح لنا جرس كركا تعم أصبح لنا جرد بخيات كلها هاني أدمع أنت كل زي كده مالتي من الباش زين كلتي أنت رأيناين بتأون تاو مجد اللي حرقليتنا يعني مزاها خرين وما خنا استقبل اللي نزقباناي حدا نقر تاي إذا بزانا بيمان وبندر لا ترينا كاب حدا درجة خبزة حجز لهم ما درجة نلعب لجوزكم تقولوا تخليهم سبايرال تري والله نلعب لجوز صغير وإذا ما تحت جوز كات كي تخليها التنري أزنا برنات أجمع أبكال مصنعته وندرانه وناب جوز هون اللون تخيل كل جزء نبي جوز ذكر أب حنتي سايكل دبلنا أب أون دوايت بالنها ده حتى تكاد خير ده حتى تكاد ده حتى تكاد خير مالتي تصبوا نجار كا دال على كا تخيل شعوس بملكتنا عين خمان باراجراف ملو كتزارب تخيل خام مالتي وخل رخان حبريد تايزريكا understand التجارة مالتي أبزي أقول نزل حد ستوري هنا بركم إذا سليبري سلوك تبعه جاء كل جزء في فانكوفر زلهم سنة وسلا زلهم أبزح سرجعت هذا الحكي ذا كل التغيير في لايزي الله ومن جنرال قاشة تزبل نكرت له حجي كم زين تاريخها أبي هذا تبل وأبي هذا تنقل غادي هتنقل لك هذا warning إذا بهالمر مسألة تخيل أيكون وكيرا خير تسجيل كها حدا قال له مالتي إذا سليبري سلوبس بهال حدا أبها هلا إنتي أب حدا نجر بحرقاتي خيو حدا جزء قد يفكروا بطلعت لها أب سمعتن أو وعوان مسألتها هند كم زبل كل يابل كبل دونا بلا دحن زيادة دحن نقدفع يلا تحتي خيبة ساعة يلا حدا حاول نزي أنت اللي قريت صباح نزارب كلمة إرمي تردعك كايا مردع يلني جن مستقر كايا ثم مسمر كل شعو بقى عدل يابل كان تحتي يخد خيبي أتينا كلنا تموكريسي when do you know ما أسخى لو كتب الكتاب اللي كان حدا نقدر مزرر بدي لو زبل حدا زي سمعت ديو maybe this is not the right time لك زي نقدر زي أسي إسكي معلت نغير أنا لك معسي I think زي أنتي قرر فرقكم لذي I think أنا بزي أخو دي لو ما أنتي تعمل دم تاجر نتاع إزي cultivate جبر نجاري كم زتعبي نجاري consciously ها تعبي حدار كها صبغ ممهار عدة بكاء مناتو لو متجاجة على معتي أي تجاجة لو مصبغ كها تجبره أبجزي أجن مسمع بالكاجن أبزل على خطبة صحة خليها شو عندي نحكي قالات كمان واحد important صارلهم بس body language إتي تون أقدر أسيه هون
حانت نجار كنجركم يمو بأخو دي أب حدا بوتا خلوسي العلال يعلو نيرهم حدا سب حانت جوكي نهرهم ير أمون قخم عندنا نجارهم كله خاسي كان سب متيوم سلازم تزنجر زنبرة أقواري سوا مالتي تنصبات كاسم عنيرهم تا دنجارهم زنبرة علال انتهى نيرا حدا سبب حدا دا شهي أتيسي أو سو عزيزو خالوت كازا عزيزو نيرو نو سو عزيزو خالوت كن بزهد عزيزي نبرم كلاتهم عزيزي لهم كلاتهم كعزيزهم مالتي لا سب بلع فريتا تادا بلع فتادا بلع أمودا تشعو سو تسيو خف الكيدو مالتي شو عندها جيرو رؤوس خمزيا جيرو ملك جيرو وتي خيدو مالتي سوتي خيدو تعالى لابزي أقواريتا يتدسمع زنبرة نزيع على الكتيلوا مناتو في نايت على البانش لاين ستردياتو انت اعتبر نيرا كم زي اخبل كلسي كم زناي كلهم زخوخ لهم يزمسلو نيرمبر الصغان يرو نعو مارك سوم كيدو مالتي حجيتي دحراي اتما غايش مسكدو تملي سنة على القطلات الدليس دحان مقطلة اللي كان ترديات بعليك تيلاني بعليك تيلا سحيقة يا خماني سحيقة الله حجي تاي زرقنا كسعكنا حد هذا زي perceptive اللي حرخون كاسي نحد جمر مسبلسي لنا تقولك مالك أو درجة مثلا كنا لازم قوي تباركم أبتحطوا المسند يا ده نسخلين نبغى ما نكمل هنجي. Thank you, Ermi. Ermias, أجاي كمين أزلنا جزيت سبوا على دينا. سبوا علينا أمان حاوي. Okay. سبوا. ما سلازي نزل نمود داتا مساي كوينا خانتها كلا أي تخفال نايتن مفتحي. مجمرة دسالة نقدر خلون تايلو. تمسنا مسجبرنا. أب إرتراويان زلو أب حدار زلو تسجم عندها تسجمات أب 4 خمر إلولنا نتنا 4 نتبتات كار إننا نيرو حدا نتايو زرب deep زخونة intimate زخونة communication زي مهلاو كارايت emotional intimacy زي مهلاو سالسايتي منفساوي زمدنا مونغو 70 سبيتن كاتبوق زي مخان أموداتا خا اتي تراوعي حساب كأني ننحد كازي متحققاس أبيت زلو زي تمقار حزم دلناخا أمونغ 70 سبيتين اللي نيرو حجي أرمي تقريبا نازلو تي أب communication intimacy زلوي أنا خا أبت منفساو زمدنا زلو زيادة جزين تلينا خا أنا بتحدى كن كيدا سكرين كريول لهم سلايد يرايكم الله Yes. يرى الله من هاي. سبو. حدا خبت دسالة زرعينا داتا تذكروا أنت أخونكم مسناي حدا بتسايكاس كن ديز أكل ناي حوار ناي صلوات كزيه مالت تصلوات معك علي منفساوي زمدنا يخوين زلوا بزي قال لكم مستبهلوا 7 مئتاويت حالفنا إننا نسألي لهم 3/4 مالتي تم استرفوخا بزح جزي لنا ويكاسروا جزي لنا يلوم مالتي نزغا أسكافي إلنا يو من الوقت أبز حجي كم حتى زي أقربنا يو دحار مصر أنا يو وش جرنا يعني رنا تنخون جبل الناس فتسيمكم زي تسألي وخلوهم ريل الناس حاتتنا نجن تم 7 دي تسأليون حالفهم تسأليون يا مالتي سلازي حدا جاب كم زلو تري إذا تسألوا خا أبقى كم تعنتوا إذا سأل زرعنا خا رئينا يوم مالتي سلازي تي منفساوي النجر مسارتاوي ويك أحد أدرس كبر زلو نيد مخانو رئينا مالتي سلازي مصحف قدس كنرئ خلنا على أملاخ قدماي تسالونكي معرف 5 قطر 23 باولوس نسب تسالونكي خصحف لهم كلن تايلوسي أملاخ سلام كاس نقول لن تنخون بعلو يقدسو مسبله بتمصات غويتا يسوع كريستوس منفسكم نفسكم من سغاكم من كاس بزي منقب كركب كا يتحلو ማለት ሰብ መንፈስ አለዎ ስጋ አለዎ ነፍስ ድማ አለዎ ማለት እዩ ስለዚህ ጥቡቅ ዝምድና ክንብል ከለና ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ጥቡቅ ዝምድና ክህሉ እንተዳ ኮይኑ
بكل أنتناهم توقدم دنا خلوا مالت بتمنفساوي صلوت راح يكون نسي أبتي نجزيابير زمن خلوم نجار كله مالتي بتي how they feel about each other مسكالوت مسدقهم تزلوهم سمعي كم سبات مسكالوت زلوهم interaction كم خابس جاخا تنا أمون رسوا أي سبيت نزلوا قبرس جاو ركب دماني السخاء طبق خونا اللهم مالتي نزي intimacy زسنو سبات بفلاي أبتي كريستيان context زسنو سبات بزح جزء زبلون تايو أنكي عندنا زمدنا طبق زخنا زمدنا لا يمهلنا وكابز سلستيو خا اتمنفساوي نجار مسارتاوي سلازي أبت منفساوي نجار نحد سبت عيو اتخال النجار بيول خجبر قليل حجي بزعبا منفساوي طبق زمدنا خن بالكلنا بزح جزء أب رسب زمت انتايو زي أمانيز زي أماني محبار ويكا أبمون أمانين زي أمانين زلو زمدنا برقص الصحة خوي مالت منفسوات تمام تغا كسع كندو نحب أقابل وخوينو مالتي جن أو حدا بيت خريستيان ناخدكا تماساسالي مقبي منفسوا مقبي ناتا مقبكا تماساسالي زي كون رديت كأخلوه كازكالي بفلاي بزلوم جزي سوات أب حدا بيت عمله ناتا ملالسو بزعبا حتيات بزعبا تصدقي بزعبا زل عالم النت بزعبا حسب أملاخا بهيوتهم استفلا لي رديت اللهم كم زعينة رديت اندحر اللي خاني تبغى زخنا منفسه زمدنا خلو أيكلني to the extent خا even أب حدر نبعلو أبتي أبنا نحد حدم ذلهم دماركا زي تسمع بينا تعيمنا نخلو نجاردي ويس كده سلزخنا خنحلو أزلنا نجاريز لازم تتمساسل رديت زي مهلاو نبعلو حدا خابتي منفساوي تبغى زمدنا زي مهلاوي مالتي نالوات حجز منفساو سلازخنا سبات كالتيفهم ناب مصلاين قال املاح ناب منبابن يوم زخلو حج حدا خابتون زمسلنا انا انذ ነገር እዚ بتخكل كريئلو زين خللو مخنيات كما يغيرنا انا نفلط ማለት መንፈሳዊ ምርሕ ኣብ ሓዳርና ከም ዘሎሲ ዘተንብሁ ተርእዮታት ወይ ከዓ ንሪኦም ነገራት እንታይ ይመስሉ ዝብል ሓሳብ ክንሪእስ ብጣዕሚ ጽቡቕ ኣብ ቃል ኣምላኽ ሰባቲና ሲንግል ነርና ተመርዒና ናብራሎ ቆልዑ መፁ በዚ ኩሉ ክንሓልፍ ከለና ፀገማት ከዓ ይመፁ ቶም ፀገማት ግላዊ ክኾኑ ይኽእሉ ሓዳር ዘምፀ ፀገሙን ክኾኑ ይኽእሉ ወይ እውን ከምኡ ከዓ በቲ መንፈሳዊ ርዲኢትና እውን ክኸውን ይኽእል ማለት እግዚኣብሔር መፅሓፍ ቅዱስ ክንርኢ ከለናስ ሽግር ዘይብሉ መከራ ዘይብሉ ፀገም ዘይብሉ ሂወት ፕሮሚስ ኣይገበረልናን እግዚኣብሔር ግን እንታይ ፕሮሚስ ገይርልና انت دعا نعو اميننا يو نعو سعيبنا يو جن بنحلفو زبل كله مسانا خون نعو خون تقخ اخبرنا حدي سبات جن في اللي سلازلنا نزي خبز عينت ما هي وتريو نزي صقمات زي اب هيوتنا انترتين مسكبرنا يو مستقبلنا يو لان حدنا زلنا ركب جن كحف في خيلي مالت صلوا خل وي خيلي ስለዚህ سبات سي ابتي معلتاو نابرኦም سي انتايوم زريو منفساوي مرحح يمص خم زلو ወይ ከዓ ንዑ ዘተንብህ ነገር ንዝብል ሓሳብ ሓደ ነጥብታት ኣቐሚጥ ኣለኹ ሓደ ሰባት ብፍላይ ከዓ ፀገም ኣብ ሂወቶም ክመጽእ ከሎ መጀመርያ ዝረአ ነገር እንታይ እዩ ነቲ ዘጋጠሞም ነገር as if እግዚአብሔር ንዓቶም ከም ዝፈረዶም ወይ ድማ እዚ ነገር እዚ እግዚአብሔር ንዓቶም ከም ዘይፈትዎ በዚ በፀገም ዝሓልፉ እግዚአብሔር ከም ዝፈቀደ ስለዚህ ኣብ ኣምላኽ ምስባብን መምራርን ይረአ ማለት እዩ ኣብ ብትናሓልፎ ዘበለ ሁሉ ዝመፀና ፀገማት እግዚአብሔር እዚ ምስ ካልኦት ዘሎ ሂወት ብምውድዳር ሰባት እንታይ ይገብሩ ንኣምላኽ ምስባብ ንኣምላኽ ምምራር እዚ ሕጂ ኣብ ገዛ ሒዝና ክንመፅእ ከለና ነንሕድሕድና ዘለና ርክብ ከዓ እንታይ ይኸውን ይሕርፍፍ ማለት እዩ ካልእ ከምዚ ዓይነት ነገራት ኣጋጢምኒ ዘሎ ከምዚ ኮይና ዘለና እኮ ቤተክርስትያን ከምዚ ስለዘይገበረት እያ እቶም መንፈሳዊ ነገር ዝገብሩ እቶም መንፈሳዊ ነገር ዝመርሑ ዘለዉ ሰባት ዝግብኦም ስለዘይገበሩ እዩ ስለዚ ኣብኣቶም ቅሬታ መሓዝ ኣብ ልዕሊ እቶም መንፈሳዊ መራሕቲ ምሕዛንን ምጉሃይን እዚ ነገር እዚ ክረአ ከሎ ኣብቲ ሰብ ወይ ከዓ ኣብቲ ቤት እንታይ ጀሚሩ ኣሎ መንፈሳዊ ምርሕሓቅ ኣሎ ፀገማት ኣሎ ወይ እውን ድማ ካብ ዓቐን ዝሓለፈ ቅርርብ
ሰባት ብፍላይ ከዓ ቤት ኣምላኽ ዘለዎ ሓላፍነት ዘለዎም ሰባት ፌቨር ስለ ዝገበሩኻ ፅቡቅ ዝምድና ስለ ዘለካ ወይ እውን ንዓኻ ዝያዳ ካልኦት ሰባት ስለ ዘቕረቡኻ ሰባት ከይተረዳእና እንታይ ንኸውን ምስቶም ሰባት ንቃረብ ምስቶም ሰባት ቅርብ ዝበለ ዝምድና ይህልወና እዚ ነገር እዚ ከዓ it makes us overlook ኣብቲ ቤት ኣምላኽ ዘሎ ፀገማት ከይንርኢ ይገብር ስለዚ ካብ ዓቐን ዝሓለፈ ቅርርብ ንባዕሉ ከዓ እንታይ ክፈጥር ይኽእል እዩ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ነብሱ ዝኸኣለፍልኒ ነብሱ ዝኸኣለ ምርሓቅ ክፈጥር ይኽእል እዩ ካልእ ምናልባት ከምቲ ኩላህና ንፈልጦን ንርድኦን ከዓ ናይ ሓባር ፀሎትን ናይ ቃል ግዜን ዘይምህላው ወይ ከዓ እንዳጠፍአ ምኻድ ከዓ ካልእ መንፈሳዊ ምርሕሓቅ ኣብ ቤት ከም ዘሎ ከዓ ዘርኢ ምልክት እዩ ካልእ ምናልባት ወይ ሰብኣይ ወይ ሰበይቲ ኣብ ቤት ኣምላኽ ምስ ሰባት ብዝተፈላለየ መገዲ ንጋራጮ እሞ ድሓር ምስ ተጋራጮና ነቲ ነገር ሒዝናዮ ናብ ቤት ንመፅእ ድሓር እቲ ናይ ሰብኣይና ወይ ሰበይትና ከዓ ልክዕ ከማና ንምንታይ ነቶም ሰባት ዘይረኣዮም ንብል ኣነ ንምሳሌ ድሕዳ ኣብ ቤተክርስትያን ምስ ሓደ ሰብ ብዝተፈላለየ መገዲ ዘይተሰማምዐ ኤደን ከዓ ከምኡ ነቲ ሰብ ትኽፀልኦ ከምቲ ኣነ ሰብ ኣስኮ ክትበኣሶ ይደሊ እዚ ከዓ ብዘይ ምግባርካ ከዓ ድሓር ኣብ ገፅካ ከዓ እንታይ ይመፅእ ምፍሕፋሕ ምርሕሓቅ ከዓ መፅእ ካልእ ከዓ ምናልባት ምስቲ መንፈሳዊ ምርዳእ ዝመፅእ እዩ ሰዓብቲ ክርስቶስ ምዃን ሓዲግናስ ሰዓብቲ ሰባት ምስ ንኸውን ናይ ሰባት ትምህርቲ ናይ ሰባት ፀጋ ናይ ሰባት ነገራት ክንስዕብ ንጅምር እሞ ድሓር ሰዓብቲ ናይቶም ሰባት ንኸውን ቶም ሰባት ዝብልዎ ኩሉ ፕሪስክራይብ ንገብር ኣመዛዚና ክንርኢ ንኽእል ሰባት ኣይንኸውንን ስለዚ ምስቲ ምሳል ኣብ ሓዳር ዝነብር ሰብ ዘሎ ከዓ እዚ ከፋሓፋሓና ክረሓሓቀና ከዓ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ እዚኣቶም ቶም ገለ ካብቲ ምናልባት ኣብ ሂወትና ከምዚኦም ዓይነት ንሪኦ ኣብ ሓዳራትና ከምዚኦም ዓይነት ተሪኦታት ይረኣዩ እንተልዮም እዚኣቶም ምናልባት ኣብ ሓዳርና በቲ መንፈሳዊ ኢንቲሜሲና እንዳተረሓሓቀ እንዳተፈላለና ንኸይድ ከም ዘለና መርኣያ ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ እዚ ከይከውን ዘርኢ ወይ ድማ ዘተንብህ ነገራት እዩ ግን ምክንያቱ ከንታይ እዩ ኣብ ሓዳርሲ መንፈሳዊ ዝምድና ክረሓቕ ዝገብሮ ምክንያት ከንታይ እዩ ምናልባት ነዊሕ ግዜ ሱቕ ስለ ዝበልኩም ሓደ ወይ ክልተ ሰብ ዕድል ክበኩም ዝምልስ ሰብ ተልዩ ኢትስ ኩድ ስኻትኩም እውን ክትዛረቡ ሓሳብ ዝህብ ሰብ ተልዩ እቲ ተርእዮታቱ ነጊረኩም ምሽ ብከምዚ ክግለፅ ክእል እዩ ግን እንታይ እዩ ግን ምክንያቱ ሲ እንታይ ትብሉ ኤርሚ ዘም ቸርች ሱቕ እዮም ዝብሉ ብዙሕ ግዜ ዛረቡ ማጆኻ እሺ ያ ፅቡቅ ንሰማዕ ኣለና ከይቆራረፅ ኢልና ኢና ውክድ ውድእ ኦኬ ቤተባረካ ኣራይ ፅቡቅ እምበር ሕጂ እውን ሓደ ኩሉ መልሲ ማለት ኣይኮነን ግን ኣትሊስት ሓሳብ ክህበኩም ሓሳብ ክህልወኩም ሓደ ዘቐመጥኩም ነጥብታት እዚኣቶም እዮም ብፍላይ ኣብ ስደት ዘለና ሰባት እቲ ሰብኣይ ወይ እታ ሰበይቲ ካብ ስራሕ ዝተላዕለ ወይ እውን ካብ ዕድመ ምንዋሕ ዝተላዕለ በዚ ዕድመ እዚ ክወልድ ኣለኒ በዚ ዕድመ ከምዚ ክገብር ኣለኒ ዝተላዕለ ወይ ድማ ሓደ ግዜ ድሓን ዓይ ምስ ተመርዓወኒ ኣብ ቤት ኣምላኽ ምስ መፀ ሽዑ ክልወጥ እዩ ሽዑ ከምዚ ክኸውን እዩ ወይ ከዓ ብደገ ሰሓብቲ ዝኾኑ ፅቡቅ ትምህርቲ ፅቡቅ ስራሕ ፅቡቅ ገዛ ፅቡቅ ገለ ስለ ዘለዎም በዚ ተደሪኽካ እናፈለጥካ እተኣትዎ ዝተፈላለየ መንፈሳዊ ኮንቪክሽን ዘለዎም ሰባት ኣብ ሓዳር ክመፁ ትርኢኻ ስለዚ ሰባት ሰብ ሓዳር ኮይኖም ዝተፈላለየ ቤት ኣምልኾም ዝህልዎም ናብ ዝተፈላለየ ቤተክርስትያን ዝኸዱ እንተደኣ ኮይኖም እዚ ምክንያት ክኸውን ይኽእል እዩ ብፍላይ ሕጂ ከዓኒ ኣብ ናይ ኤርትራውያን ቤተክርስትያን ዝረአ ከዓ ቆልዑት ይውለዱ እሞ እቶም ቆልዑት እቲ ናይ ኤርትራውያን ቤተክርስትያን ነዚኣቶም ንዓዞም ቆልዑት ዝኸውን ፕሮግራም የብሉን ስለዚ ናብ ናይ ፃዕዱ ቤተክርስትያን ክንወስዶም ኢና ስለዚ ሓደ ሰብኣይ ወይ እታ ሰበይቲ ናብኡ ሒዞሞም ይኸዱ ኤቨንቹዋሊ እዚ እንታይ ናይ ምግባር ተንደንስ ኣለዎ እቲ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ዘሎ መንፈሳዊ ዝምድና ንክረሓሓቅ ምክንያት ይኸውን እዩ ካልእ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ዘሎ መንፈሳዊ ብስለት
መንፈሳዊ ብስለት ብምንታይ ዝግለጽ ጸገም ከጋጥም ከሎስ how you address the problems አንተ ወይ ኤርሚ ይዛረብ ነይሩ ህዲ ኢልካ ስምዒትካ ተቋጻጺርካ ነገራት ናይ ምዕላይ ብቕዓት መንፈሳዊ ብስለት ይሓትት እዩ ስለዚህ እንድሕር ዳ ናይ መንፈሳዊ ብስለት ፍልልያ ኣልዩ እዚ ከዓ መንፈሳዊ ዝምድና ንምርሕሓቕካ ምኽንያት ክኸውን ይኽእል እዩ ኣብዚ ንሕና ዘለና ቤተ ክርስቲያን ሓደ ግዜ ቅሩብ ዓመታት ገይሩሎ ሓደ ሓው ዓዲ ኸይዱ ተመሪዒው ተሰበይቲ የምፃ ክኸይድ ከሎ ተሰበይቲ ቤት ኣምላኽ መዘምራን ያኔራት ዝምራ ያኔራት ተባሂሉ ማለት እዩ ሓር ምስ መፀት ናብዚ ድሕሪ ቅሩብ ግዜ ፅንሕ ኢሉ ነው ኣነስ ኣብዚ ክኸይድ ኣይደልኒ ኣብ ናይ ኦርቶዶክስ ቤተክርስትያን እየ ዝኸይድ ኢላ እንታይ ድበሃል ጌራ ማለት እዩ ቶ ከዓ ኣጓል ቤተክርስትያን ከይዳ ናብኡ ከይዳ ናብቲ ዘለየቶ ከይዳ ከምኡ እናበለት ሓዳር ኣብ ምፍልላይ በፂሑ ማለት እዩ ዝወዲ ሓዳር ክገብሮ ከሎ እንታይ እዩ ኣገልጋሊት ምዃና ተነጊርዎ ከይዱ ከም ተገልግል ርእይዋ ሒዝዋ ከዓ መፂ ማለት እዩ ሕጂ እቲ ናይ መንፈሳዊ ብስለት ዘይምህላው ከምዚ ዓይነት ጥልዋታት ከምፅእ ይኽእል ካልእ ኣብ ቤት ኣምላኽ ከለና ኣብ ቤተክርስትያን እንዳተመላለስና ዝያዳ ቤትና ንፕሮግራማት ናይ ቤተክርስትያን ኣገልግሎትን ነቲ ቤተክርስትያን ዘላ ሓላፍነትን ዝያዳ እንድሕር ዳ ንሕብ ኮይና ነዚ እንድሕር ዳ ሞር ዝያዳ ግዜናን ዓቕምናን ኩሉ ኣብኡ ነወፍ እንተዳ ኮይና ኤቨንቹዋሊ ኣብ ቤት ዘሎ ነገራት ክጉዳእ እዩ ኣብ ቤት ነገድሎ ነገራት ከዓ እንተተጎዲኡ ኣብ ቤት ዘላ ሓብቲ ከዓ ከምኡ ስምዒት ኣለዋ ስለዚ እዚ ከዓ ምፍሕፋሕ ከምፅእ ይኽእል እዩ ካልእ ድማ ካልኦት ፍልልያት ሕጂ እዚ ምናልባት መንፈሳዊ ብስለት ሓደ ክኸውን ይኽእል እዩ ምናልባት ኣብ ቤት ኣምላኽ ዝፀናሕናዮ ዓመታት ሓደ ክኸውን ይኽእል እዩ ግን ብዛዕባ መፅሓፍ ቅዱስን ብዛዕባ ሓደ ትምህርትታትን ዘለና ፍልልያት ምናልባት ሕጂ እዚ ኣብ ቤት ኣምላኽ ነዊሕ ዝፀናሕኩም ሰባት ኮመን ተርእዮ ይመስለኒ ንምሳሌ ብዛዕባ ዕሽር ዘለና ርድኢት ብዛዕባ ምግልጋል ዘለና ርድኢት ብዛዕባ ፈውሲ ዘለና ርድኢት ብዛዕባ ትንቢት ዘለና ርድኢት ከምዚኦም ዝኣመሰሉ ነገራት ከዓ ሕጂ እንታይ ከምፅእ ክእሉ እዮም ኣብ መንጎ ሰባት ፍልልያት ከምፅእ ክእሉ እዚ ከዓ እቲ መንፈሳዊ ዝምድናና ኣነ ኣይ ፕሪስክራይብ ቱ ዚስ ቴዎሎጂ ዩ ፕሪስክራይብ ቱ ዚስ ቴዎሎጂ ተባሂሉ መመገድኻ ዝሕዝ ማለት እዩ ካልእ ቀዳምነታት ኣብ ኣተዓባብያ ቆልዑ ንመን ንሕግዝ ኣበይን ብኸመይ ንነብር እንታይ ዓይነት ገዛ ይህልወና ቆልዑት ኣበይናይ ቤት ትምህርቲ ይመሃሩ እዚኦም ዝኣመሰሉ ሕቶታት ከዓኒ እንተዘይተጠንቂቕናሎም እዚኦም ከዓ ምኽንያት ናይ ምርሕሓቕ ክኾኑ ይኽእሉ እዮም ማለት እዩ ንሕቶን መልስን ግዜ ምእንቲ ክህብ ቅልጥፍ እናበልኩ ክኸይደ ስለዚ ፅቡቅ እቲ ተርእዮታት እቲ ኣብ ገዛ ዝረኣይ ሓደ ነገራት ቅርብ ኣርእየኩም ኣለኹ እቲ ምኽንያት ክኸውን ዝኽእል ነገራት ከዓ 4-5 ነገራት ሓቢረኩም ኣለኹ ጥቡቅ ዝኾነ መንፈሳዊ ዝምድና ኣብ ሓዳር ግን ብኸመይ ግን ነማዕብሎ ሓራይ ፅቡቅ ፈሊጥና ያለና ከመይ ከም ዝኾነ ኣብ ሓደ ገዛ ኣብ ገዛና ዝርአ ነገር ክኸውን ይኽእል እዩ ግን ከመይ ጌርና ኢና ክነማዕብሎ ንኽእል ነዚአን ድማ ከምኡ ሓደ ነጥብታት ሕልፍ ኢለ ክርእየኩም እየ መጀመርያ ምዃን የድሊ ብዙሕ ግዜ ሰብኣይን ሰበይትን ክረሓሓቁ ወይ ድማ ፀገም ከማፅእ ከሎ ኣብ ሓዳር መጀመርያ ትሰምዖ ነገር ኣነ ትኽክል እየ ኣነ ብከምዚ እየ ከይደ ንሱ ወይ ንሳ ግን እዝን ክዕርዩኑ ኣለዎ ስለዚ ኣብ ሓዳር መንፈሳዊ ዝኾነ ዝምድና ብኸመይ ይዕብል መጀመርያ ብፅቡቅ ኣካይዳን ብሰናይ ኣነባብራን ኣርኣያ ምዃን የድሊ ቃል ኣምላኽ ኣብ ያዕቆብ ምዕራፍ 3 እንታይ ዝብል ኣሎ ኣብ ማእከልኩምሲ መን ኣሎ ለባም መን ኣሎ ዝተውዓል እሱ እንታይ ይግበር ብሰናይ ኣካይዱን ብልውሃትን ብጥበብን ገይሩ የርኢ ይብል ስለዚ ምዃን የድሊ ኣብዚ ዓዲ እንታይ ኣባህላ ኣሎ if you're searching for a 1% to change you look at the mirror ይባሃል ናይ ማለት እዩ እንድሕር ደኣ ሓደ ሰብ ነገራት ክልውጠልካ ዘለኻዮ ኩነታት ኩሉ ክልወጠልካ ደሊኻ ኮንካ look at yourself እስኻ ኢኻ ስለዚ ኣብ ሓዳርካ ከዓ ፅቡቅ ዝኾነ መንፈሳዊ ዝምድና ክህልወካ ትደሊ ተኮይኑ መጀመርያ ኣነ እንታይ ክገብር ኣለኒ
بأنبابران بأكايدان أرأي خونا لن يتخاب بعلت بيتي زتقلبو نقرسي أنا خمزل لنسبة أني خونا لن بزح جزي زي ناي ميريج تريانجل ريخ موت خوني لي إذا حسب كما يقرنا إلى خازي إذا عينت هالنبابرة إذا مخانت ريخاني أبي ودنا برايوريتي ناس تنقبل صبوي برايوريتي خا بجمرة نجزي أبيهر أربعة إذا تريانجل ترأيكم تلا مجمرة الأملاخ دحرنا بعلت بيت دحرنا قلعو دحرنا جزء أرسخة دحرنا بيت خريستيان سراح بيت السب كالوتنا لازم زي أي وقت اللي هم بيجات تصحيفوا زلوا spend less time and energy on things that are less important. أنت مالتي عند حد علومي أنا أب نفسي أب جزء رسي زيادة قلعتن زيادة بعلت بيتين يحلف على اللخو بكل نجار سلفش اللي نحرد عين برا اللي خوينا كجرم يبلين منفساوي هيوت أمونغ سبعين سبيتن ويدما جنرالي دما تي انتمسي أمونغ سبعين سبيتن صبوت زي كوين لازم تي برايوريتي بتخكل سبتي مخان أب هيوت بزح كزي منفساوي زمدنا خيه اللي يقبروا لازم قدام النت مخان أنا خوينا خرج كبالني كريستنا خا it is well or you might effective way of influencing other people is إسخافون كهتر كبالله كله خلأي حسابك مفقادي دا كتفكر لك كل جزء ختم مهارن نخت عبن مفقاد بزح جزء يقرمنا أنا أبزي لناس بايبل ستدي جروب بالاتنا استوسن سبات بحال ساكوينا بايبل ستدي نقبر حد جزء سيلك حسب كل خلي نفسي ولا رئيسي بزح جزيس كم مهار زي كونس زلن نجار نتحدث بقوة لازمت كل خاخهم مالتي تحدث أخهم الحر شعسي أنت حد قاعد تفكركم كختم مهار كتلوت كتعبسي كم يجر كاخا تي منفساوي زمدنا تي انتميسي أمونغو كلتا سباتي يقول خد كبر كبير مثل كل جزء مجمرة لنفسنا كنرد أزلنا أنتايو حدر تماهر كزيت مرة له عبي خاخ زيت ودال بيت مرتين مالك بفلاي when it comes to marriage and parenting كل جزء كنا مهار كل جزء كنا وقت كل جزء تجاجين له كعريخ اللي نحن حاسب صبونا قريب كم أوزبل سبب ما أبحدر أنا ندحر if I admit my mistakes إذا أعرف أدنيا إزبل دمهار اللي بنت عليني أمونغ حدارين أمونغ سبعين سبيتن تبغى زخون لازم ناخذله بتعميز غير أبدي أتحسن لغميت قال له كل جزئين نفسنا ريمايند خنقبر هذا لنا our marriage anybody's marriage for that matter always under construction كل جزء نسرح إنه الناس ذلنا سوادنا لذي والحادثة بس نقدر زملوك خونا يكل I like أنتوري إرمياس تبلا يس أنا 5% أب حدار جيجا نايت سبيتن تخوين نابلت وينايت سبعين تخوين ناتي تخوين تيس أنا 5% جيجا 5% خانة إذا تخوين نتن 5% جيجا نحد أنا this I own this نحد بالحسب نحد لب نحد علي كل جزء أي حدار كهلو كقليل بزح جزء أو حداراتنا تتسجم زي مفلات أيقونة تتسجم فليت كاخد كير ناي زي مدلاي لازم كل جزء خدم مهار كتعبن كتفكد عزيز سناي نجاري سلازي تبغى زمدنا خمي جرنا بحدارنا أنا معبل I'm sorry بمباي yes I can change here بمباي أبزي أنا جيجا نيرة سخط خكلا اللي خب بمباي لنفس خاخاني كم تمهار يجير كهول جزء خد قطرة أبزي نجارزي أجرن له أبزي نجارزي حاجة زي اللي نيلو الكهول نفس خاخد حسب زعما جزء خاز اللي كاس اللي خا رياليستيك خول بتعمل صبوري سلازي قدامي مخاني خلاك أني مفقات نفس خاص إذا اختفق الله السالفاي أب حدرنا زلو تعيز هون منفسها لممدات محلة حدا زي حدا تاريخ زي سمع كوه نقرأكم حدا أقل قال بيت خريستيان تقول عني رمو
حقنيا تاريخ زي دحار نازوري بزح بوتاتات الداخلي إذا قلت حدا أوان قالوا كاب هاي سكول جراجويت تقبروا الجزيرة نيرو أقات عمقن أوفرسيس كابز عدي واتسعي كقلقل نيرو لازم نتأقل قلوس تقبلوا نتأقل جراجويت تقبر نيرا he promised نتأقل عن تايلوا sorry هجي أقل قلوت على إن تملي سمس مس أخوجن أنا ناتي زخنا graduation قبل الكي قال يدوا الشم كيدو ودي تملي سد حرم تملي سوري لو درار غاريزوا مجمرا نتأقل الحرب طعم يقرأ هذا تحديث كواينا وسي خسكت كدي أخي طعم حماق سمعني قد يفكر ناخذ كدي أخي مثلا ناخذ زعمت نركي قال يلو بزحت مالت كم استسمع تزاربوا الحرب تقول عن تايلاتو sorry daddy you were always gone from us هواناسي حجنا عايز حدش نقرأ يكونن سدي دا يصبق زينير نمبرس خاص كل جزء كأوانا أي نبركة إلى تزارباتو تاي مالتيو بزح جزء بفلاي مثلا خازي زي أبطم أسوت هوانا يبزح زيادة أبجزانا زلوا منفسها ونجر أبيت خريستيان زلنا نجر يقدسنا أبقى العتنا زلوا نجر ديكونس أبتبيت خريستيان زقبر زلوا نجرات يقدسنا and إذا من الوقت نجزيو نسوات كنتكم نخلينا in the long run قد أتعلو إلى إذا حسيت لذي whatever it is لو مزلنا منفسها ويطعي منفسها ونجر أبيتنا نتلم من مدتين محلة أخينا خام عباي إذا مبارنا ريسيرش جروبس بحالو up 2018 سي ما صنعت جيرو كلتميتن 4 كلتميتن 3 زخونو سبعين سبيتن سب حدات born again كريستيان سي حاتيتهم أبجزهم سي نجزيابير تملكوا له جزيس على كله مالت حجي قال أملاك من باب مسألة worship مقبار إذا كله سأل كله لهم حاتيتهم less than 12% say yes okay 8% جن يبلنا نيلهم مالتي مالت حدا جزي حجي no it's good كم دخل سمع جن it's I encourage you to reflect مالت to challenge yourself مالت where are we أبي إذا اللي لكم تحسبوا جن تبوي لك أخو أنا خاملتي الذي تبغى زخنا منفساو زمدنا أب حدارنا خلوا تخينوا توعي زخنا منفساو لمدة أب حدار وش تخون اللو اتخال حساب نتاعيو من المماد نتاعي من المماد خاب سبعيكا ويكا خاب سبيتخا فتصوم النتويكا perfection زي متصباي من المماد يعني بزحت سبات شجر تاي مسلكم في اللي كامست منفساو زمدنا somehow أب أمرنا زسألنا يوالله حجانا أب أمري كمر أخل له حدار كجبر كله خذل ونع له ويل زحسب سبيت الله لذي تسبيت سياخا بكل نجار perfect يعني سبعي كانت تسبيت خا بكل لذي كل جزء كاب تبتصاينا نسبيه perfection perfect خوننا إحنا جم perfect أيقوننا لذي حدا مفتوح زخنا منفساو زمدنا بحدارنا بخمينا معبله مسلكم كل جزء imperfection زخنا نجار imperfect زخنا نجار كاب تبتصاينا سي it's okay to accept that. كلتنا دخلنا بخمات مخنا مذكر. بزح جزء دست بلنا بهلا لا منفساو النفسي في تصوم النت مالنا يكون. انت هيدا نفس تصوم النت كسنا نعبنا إنه خدر له جوزي. سلزي اتي ملمي ماد اتي it's okay to be wrong. مصحف على حد مصحف تذكيره يا أرستا I think the blessings of imperfection دي أغلاتب بالعمل دست بالمصحف يا مالت انتايو it's okay to be yourself مالت نفس خاصي كم زل وقت قبلت لك كومود مالتي ني حدار بصايكا كومود مالتهم مسخ زلو سبات مالتي انا نبع عليه كم زلكم زلو باي زوي I'm very perfectionist بزح ነገር عاب نجرين عايزة تسبيك challenge عنتي. سلزي I think إز بز من المماد. كم زعينات نجارات develop مقبار كاني. تي منفساو زمدنا طبق خوني قبرين. أما صحابك بس بتعمل دست بلني عبد الرحمن معرف 10 حمشة حدا زلات راسي.
هاري باولوس تايلوسي بارسي نحنا برتعات زخون ناس دخامتهم دخمات كنصور نرسنا وباك ينبرسي يقبعنا اما صحاب كلش زي تاغاغي باولوس ابزا بوتا زي اطرح لنفسه بس برتعات دوصر نحنا برتعات زخوننا ማለት ብገለ ነገር በርቲና እንተ ኮይና ብገለ ነገር ጽቡቕ ነገር አለና እንተ ኮይኑሲ እሱስ ንምንታይ እዩ ድኻምቶም ድኹማት ክንጸውር ምእንቲ ስለዚ ብገለ ነገር ኣነ እንድሕር ኣብ ሓዳረይ ጽቡቕ ነገር አለኒ ኮይኑ እቲ ሓደ ሰብ ጃጅ ክገብረሉ ዘይኮነሲ ነው ንዕኡ ክጸውር ንዕኡ ክሕግዝ ምእንቲ ንዓኣ ክሕግዝ ምእንቲ እግዚአብሔር ዝሃበኒ ነገር ኢለስ ብኸምኡ ዓይን ምጥማት ክኽእል ادخال حسب صبوق منفساوي زمدنا بخمي يمعبل مردع السوق انتاي كل جزء لنفسنا خمت حنتو يزبلكم نحضر كان نبيتسب كان قدامنت ما كم زدلخا مردع انا عيول ادبيت ابزي زلخو بيت كريستيان عصرت خلت عمت خون شماغله خوينا قلقلالو بزح جزء ናይ ቆልዑት ነገር ናይ ገዛና ነገር ብዙሕ ነገር ክጉዳይ ይርኢ ቢዚ ብዙሕ ኣብ ስራሕ ቢዚ ክኸውን ከለኹ ብዙሕ ነገራት የማን ጠጋብ ክሕዘኒ ከሎ መጀመርያ ሳክሪፋይስ ትገብሮ ነገር ኣብ ገዛና ዘሎ መንፈሳዊ ነገር እዩ and that's wrong ስኻጊጋ እዩ ስለዚ ንነፍስና ሓደ ክነረድኣ ዘለና እንታይ እዩ ኣብ ገዛኻን ኣብ ስድራ ቤትካን ዘይጅምር መንፈሳዊ ህይወት ጌጋ ጥራሕ ዘይኮነስ ጌጋ እዩ ግን نوح جزء زخيل ونايكون ስለዚህ ሎሚ ኸ ቤተ ክርስቲያን ዘገልግሉ ሰባት አይኮኑም ወሒዶማ ዘለው ኢለ ኢዳምን አነ እንታይ ዳ አርአያ ዝኾኑ ሰባት እዮም ወሒዶማ I don't know ናትኩም ቤተ ክርስቲያን ከመይ ከም ዝኾነ ኣብ ብዙሕ ቤተ ክርስቲያናት አናውን ወልሰራ ማለት እዩ ብዙሓት አገልገልቲ ይመጹ ግን ነቶም ሰውት እዮም ዝፈልጡና مثلا አንስትኹም አቤለዋ ምስ አንስትኹም ክንፋለጥ ሓዳርኩም ክንፋለጥ ዝብል ከም ተለምዶ የለን ግን ሓደ ግዜ ይገርምና አነ ንምንታይ ሓደ ሰብ ድሕር ኣነ ብዛዕባ ዝግድስ ንዓይ ድሕር ዝፈትወኒ ኮይኑ ንዓይ ከቕርበኒ ዝደሊ ኮይኑስ why not ሓዳረይ why not ቤተሰበይ ማለት እዩ ስለዚ I think ንሕና ኢና ግድሰት ክንገብር ዘለና ሱኻ እንታይ ቶም ነገልግል ሰባት ቶም نحضركن ቤተሰብካን ሳክሪፋይስ ኬርካ ማለት ፍቄ ሳክሪፋይስ ክንገብር ይግባእ ግን to an extent that እሳቶም ክጉድኡት መንፈሳዊ ነገር ኣብ ገዛ ዘለኹ ጉዳይ ግን ከነፍቅን የብልና እቲ ሻድሻይ ሓሳብ ምጽዓር ሚዛናውን ትክክለኛ ብዝኾነ ራእይ ሓቢርካ ንምዕባይካ ምጽዓር ብዙሕ ግዜ ዝርሳዕ ነገር ዝመስለኒ እግዚአብሔር ንሰብኣይን ሰበይትን ንኽልቲኦም ኣብዚ ምድሪ እዚ ዓየሞ ወይ ከዓ ገይሮሞ ክሓልፉ ዝደሊ ራእይ ኣለዎ እግዚአብሔር ዓላማ ኣለዎ ነታ ሰብኣይ ዓላማ ኣለዎ ነታ ሰበይት ከዓ ዓላማ ኣለዎ ስለዚ ትሕቶ እንታይ እዩ ነናይ ራእይ ኢና ነተግብር ነናይ ራእይ እቲ ቤተሰብ ክመርሕ ዶ ጆኒ መስለኒ ተዘይተጋጊ ብዙሕ ግዜ ናይቲ ሰብኣይ ራእይ ድሕር ናይቲ ሰብኣይ ራእይ ሰብኣይ እንድሕር እግዚአብሔር ዘርአዮ ክገብሮ ዝደሊ ነገር ኣሎ ኮይኑ the woman just have to follow ጽቡቕ ክኸውን ይኽእል ግን in the long run ግን እቲ መንፈሳዊዝም ነቲ ጥቡቕ ዝኾነ መንፈሳዊ ኣብ ሓዳር ከይህሉ ግን ይገብር ስለዚ እንታይ እዩ እቲ ጥበብ ማለት እዩ እንታይ እዩ እቲ ሓሳብ ኣብዚ መጀመርያ ነታ ሰበይቲ ክትገብሮ ትደሊ እግዚአብሔር ኣብ ውሽጣ ዘቐመጠ ነገር ተልዩ ምርዳእ ነቲ ሰብኣይ ከዓ ኸምኡ ነዚ ክልተ ራእይ ክልተ ዕላማ ክልተ ቪዥን whatever ክልተ ነገር እንድሕራሉ ኮይኑ ስለዚ ኮፍ ኢልካ ተዘራሪብካ ነዚ ተዓሪቕካ ናይ ሓይሽልካ ተቐባቢልካ ነቲ ቤተሰብ ዝኸውን ሓደ መንፈሳዊ ሚሽን ውፃእ what actually መንፈሳዊ ጥራሕ ዘይኮነ እዚ ኣብ ኩሉ ነገር ክሰርሕ ይኽእል ቅድሚ ቁርብ ዓመታት ኣብዚ ሰይት ሉዝ ከተማ ካፕልስ ኮይና ንራኸብ ዝተወሰኑ ቁፅሪ ሰባት ኣለና ሕጂ ሓደ ግዜ በዚ ነገር ዝተላዒሉ እንታይ ጌርና ንምንታይ ከም ዘይንገብር ኢልና እዛ
think the formula مثلني anyway እንታይ ጌርና ንምንታይ ከም ዘይ ንገብር ኢልና ኩሉ ፋሚሊ 70 ሰበይትን ኮይና መጀመርያ ናይ 5 ዓመት ናይ 10 ዓመት ናይ 15 ዓመት ፕላንና ነውፅእ ፕላን ከዓ ኣብ ስራሕ ኣብ ኣገልግሎት ኣብ ቆልዑ እንታይ ክኸውን ትደሊ ኣብ ገንዘብ ብዝተፈላለየ መገዲ 5-6 በዚስ ነናህና ቪዥን ነውፅእ ድሓር ክልቴና ተዘራሪብና ከዓኒ ናይ ፋሚሊ ቪዥን ሒዝና ንምፃእ ተባሂልና ኣነ ነይረኒና ናይ መጀመርያ ነርና ኢቱካ ሰዋይ መጀመርያ ክንሰርሖ ከልና ንበዓሉ ዋ ኣነ ከምዚ ከም ትብል ኣይፈልጥኒ ነይረ ኣንቲ ከምዚ ከም ትብሊ ኣይ ማለት ነዊሕ ዓመታት ፀኒሕና ኣለና ብሓዳር ግን we never had a chance ኮፊልናስ እንታይ ኢኻ ትደሊ እንታይ ኢኻ ትደሊ ሳይተዋሃልና ኢቱካ ሰዋይ ድሓር ግን ኩሉ ነቲ ዝነበረና ራእይ ብሓንሳ ኣምፂና ድሓር ከይድና ነቶም ሰባት ፕሬዘንት ጌርና ኣለዎም ማለት እዩ ድሓር ኩሎም ቶም ፋሚሊ ካብ ብሓደ ከም ጌሮሞ ድሓር ክምስክሩ ከለዉ እንታይ ኢሎም ኩላቶም ፈፂምና ክንደይ ንፋለጥ ኢና ፍሊጥና ኢሎም ገሊኦም 15-20 ዓመት ኣብ ሓዳር ዝፀንሑ ደቆም ኮሌጅ ዝሰደዱ እዮም ታሰበይቲ ኣነ ኣብ ዓዲ ከይደ ኦርፋን ክኸፍት ደሊ ክንዲዚ ዓመት ምስ ገበርኩ ኣነ ሪታየር ክገብር ደሊ የብል ተሓደ ግን ኣነ ከምኡ ምዃኑ ይፈልጥኒ ግፀኛ ኮንኩም ከም ዝኸም we're not working towards that ይብሉ ማለት እዩ ስለዚህ እንታይ እዩ ከም ሓሳብ ከም ሳጀሽን እንታይ ይብል ኣነ ነቶም ካፕልስ ዘለኹም do you have ናይ 5 ዓመት ፕላን ናይ 10 ዓመት ፕላን ኣለኩም ዶ ድሕሪ ኣለኩም ፅቡቅ ተዘይብልኩም ግን sit down and ask ድሕሪ 5 ዓመት እንታይ ክትገብር ትደሊ ኣብ ስርሓ ኣብ ገንዘብ ቆልዑ even on vacation ኣበይ ክትከይድ ትደሊ ሕጂ እዚ ኩሉ እንታይ እዩ ዝገብር it's a good exercise ግን እቲ መንፈሳዊ ዝምድናኻ እንታይ ከም ዝኸውን ገብሮ ብትእምማን ስለ ዘጥሪ ፅቡቅ ከም ዝኸውን ገብሮ ስለዚ ሚዛናውን ትክክለኛ ዝኾነ ራእይ ሓቢርካ ንምፅዓር ከዓ ንምዕባይ ከዓኒ ምፅዓር ማለት እዩ ስለዚ ኣብዚ ኣደው ከብሌ ምናልባት ኣይ ቲንክ ትሕቶ ድሓሪልኩም ኣለኹም ስለዚ እዚኣ ታሳልሰይቲ ሓሳብ እያ ማለት እዩ ተሳሊ ዓንተ ወይ ዝነገረና ፅቡቅ ዝኾነ መንፈሳዊ ዝምድና ዘይምህላው ክንገብሮ ዝግባአና ሽንሸነ ጥበታት ርኢና ማለት እዩ ሕጂ ናብታ ናይ መወዳእታ ምናልባት ብዙሕ ግዜ ይወስድኒ ኣብዚኣ ምስ ግዜና ንሕቶን መልስን ዝኸውን ግዜ ክህልወና ምእንቲ ቀልጢፍ ሕልፍ ኢለ ኣብ ትሕቶን መልስን ክንከይድ ኢና ሓንቲ ወይ ደሳለ ነዚኣ ክርእየና ከሎ እንታይ ኢሉ ዓብ ጋፕ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ከም ዘሎ ነጊርና እቲ ኣብ ገዛ ዝግበር ስራሕ ሲ እቲ ምትሕግጋዝ እቲ ሰብኣይ ይሕግዝ የሉ ይሓስብ ካሰበይት ፈፂማ ይትሪኦ እያ እንታይ ኣብዚ ተሪኢኹም ሲ ኩሉ ናይ ገዛ ሓላፍነት ኣብ እንግድዕ እዩ ዘሎ ኢላስ ታሰበይት ትዛረብ ከላት ሰብኣይ ግን ኣነ ሕግዝ የሉ እዩ ዝሓስብ ስለዚ ሕጂ ናይ ዘይምግባር ሽግር ጥራሕ ደይኮነሲ ዋላ ውንቲ ዝግበር ግን ከም ሓገዝ ናይ ዘይምርኣይ ሽግር እውን ኣሎ ማለት እዩ ስለዚ it's a big problem ምናልባት ይመስለኒ ከዓ ናይ መብዛሕትና ፀገም ከዓ እንታይ እዩ እዚ ይመስለኒ ካልእ ሓደ ተወሳኺ መፅናዕቲ ነዚ ክንዳሎ ከለና ዝረኣናዮ እንታይ እዩ ኣብ 2020 ፎከስ ኦን ደ ፋሚሊ ዝበሃል ኣብ ፋሚሊ ዝሰርሕ ኢንስቲትዩሽን ኣብዚ ዓዲ ኢንተርቪው ገይሩ እዚኣ ከዓ ስፔሲፊካሊ ኣብ ስራሕ ገዛ ብዝምልከት ማለት እዩ 280 ሰብ ሓዳር ኢንተርቪው ገይሮም ከመይ ትገብርዎ ናይ ስራሕ ገዛ ሲ ከመይ ይኸይድ ኣሎ 82% እንታይ ኢሎም ኣብ ስራሕ ገዛ ዘይምርዳእ ኣለና ሰብኣይን ሰበይትን ኣነን ሰበይተይን ኣነን ሰብኣይን ኣይንረዳዳእ ኢና ካብዚ ዝተላዕለ ከዓ 67% ስራሕ ገዛ ከዓ ኣዝና ኢና ንሰሉ ኢና ድሓር ኦኬ ካብቲ ስራሕ ገዛ ከዓ ኣርጊዩ ትገብርሉ መብዛሕትኡ ስራሕ ኣየና እዩ ተባሂሎም ተሓቲቶም ከዓ መብዛሕትኦም ድሓር እተዚአንተን 5 ኣብዚ ዘለዋ ኮርስ እዚኣቶም ኣሜሪካውያን እዮም ናይ ኤርትራውያን ዝተገብረ መፅናዕቲ ይኮነን ግን it gives you an idea washing dishes cleaning the kitchen laundry ገዛ ምፅራይ grocery shopping cooking ሕጂ መብዛሕትኦም ኣብዛ ዓዲ I think cooking ከም ሃቢ ዝወስድዎ ስለ ዝኾኑ ከም ዓብ ነገር ኣይተወስደን ምናልባት ኣብ መወዳእታ ይቐሪቡ ዘሎ ግን ካልእ ከዓ ንሳቶም ዝረኣይዎ ብዚ ከዓኒ ክሊን ምግባር ንወሽ ምግባር ድሽን ከዓ ኣርጊ ዘግብሮም ነጥብ ገይሮም ሪኦም ማለት እዩ ይመስለኒ ምናልባት ኦርደሩ ፈላለ ኸውን እምበር ንሕና እውን ተንሕተትኩም እዩ ብዙሕ ግዜ ሰብኣይ እቲ ናይ ኪችን ስራሕ ናይ ሰበይቲ ገይሩ እዩ ዝወስዶ
قرب نجر تجير خا كم زحق الزلو يوصلوا مالتي لا عايز أقرب نجن بحري يزلو نتبي أوكي أنت هاي ساكريفايس كتقبر تدلي إذا نخيت تقبر أب جزاز زلو سرح نخيت تسرح سي what are you willing to sacrifice تبعي لهم تحدث كم زبون اللون an hour daily commit ساعات كزور بقى نجزا ملالس commit time ساعات تلو هتجمع لنا spend a week in jail give up my phone تليفوني توصل كابس راح جزاك سرح لهم شغل زلهم كا أنا كشغل يبلي أنتم شغل زلهم كا it's okay شغلنا تتلات أنا لهم مالتهم completely give up كا سكسي لهم by the way أب كريستيانات تجبر مسبعتي أنت يقدر إيكم مالت أنت يقول لكم ليه تسترح راح يكون جن أنت argument نزخت كبرتي زلو dispute كل لايو نزيز جبره جن كفترة خا سرح كذا خا زين مفتوقة على مالتي فلازم this is a serious problem in fact ساعات انت داريهم و70 سبيت بزح جزينا نحن فوسي اب جزاز كبر activities بزح جزي خا 70 سبيت زبأسهم نجر تريهم كلها صححهم نجر تريهم كا ابز خباب زي مالتي this is something that's important بالكن قبره كم زبالكم ساعاتنا كنكيد حساب بيلي احنا نقربكم سلاسيتي مبزحتو سلايدز كابز او تي لو خص لازم قلتي فنافت مفتح زبلو نجر تحت خيري او حتى مرسن قنماتي لحسن سلازي بخمين عريو بالنسبه للحساب حدا نتبتات الشركه قبل حدا مجمريا اتحساسبانا مغير يدلي سوغا لا جزا سرح نحد سبت راح زملكت هيكون باي ذا واي ناي سبيت راح زملكت هيكون اني لا تصحف حسيبه جن اي تشينج ان اي بوت نحد سبت راح زملكت هيكون كل جزي خاطر سبيت راح تسرح مالت كده بزخونه تحساب انتاي ناي جزا سرح نحد سبت زملكت راح كنا يكون أبز قربا جزي استقبر مسمعتي 60% ناي هاوس بوليسي دوال إنكام اللهم على 70 سبيت يسرحوا لازم 70 سبيت بيسرح عند أخوينه أب جزا مسمع نحد سبت راح تسرح منه حاليو تايكون it's not a كيف كله 70 سبيت نيركا ولا عند عبي نامس بيت جزا عند عبي نابران داقف حقيل كلها it requires more work كذا مع أبارتمنت بيدروم تنبرت نيركا حج عبي جزات لك هذا هو الهاوس كتسر له هذا قول عن نيركا سلسة قول أنت اليوم سلسة يوم قول إحنا قررت إذا كله صراحة requires a lot of work so somebody has to do more work manage سلازي I think أبد حساس وخا مقيار يدلي مالت إزس نخلتي خازم الكسرح وخانو مأمان يدلي كالي تي عند حساب أبزي كن حسبه زقباء زبلوخا إزي ناي سبي تسرح إزغا ناي سبي سرح زبهال مع حساب قريفنا ننخلون حقاز زخون النقر نبر أبز عاد انتاي تقول له cater to talent than to tradition هاي مالتي أبغى زاني مثالي أنا نقرأ Eden cooks she's a good cook and she enjoys cooking enjoy كذا خا cook تكبر أنا خا I enjoy cleaning أنا هذا سيلني كذا زي لذي وبقى we share cook تكبر أنا clean كبر and that's our talent and that's good كله بزح جزء نحن أسويت نتايو كم زي حجز زي حج تكبر مو سرح كذا سرح كمسلك كان استيقظ أنت يعني سبعة حنا حرق زي سرح ليه كونسي consistent زلوا سرح هدي أيضا كل جزء هم تبلاني cleaning ناتي يندحر دايلك cleaning ناتك حنت معلتي كونه كل جزء ناتك خوم دلوا لمتى cooking ناتي يندحر دايلك كل جزء ناتي cooking كل جزء ناتي سلازم تخاخ خوم سلازم تي كنا عريو زل الناس قال نجر أنا خجوبر إنتي الناس كل جزء نجبره نجر يخون كله communicate I think أبز حجي communication assume نجبر بزح حجي بزح عندي إرميس بوت حساب زارب نير أنا المثالين لحد قال نجر زي جرس نلوخا interpret مجبرس خلينا قارس علمنا زي أي جبر كوان تقولين زي أي جبر كوان كل زي أي جبر كان زي جبر كان خمسة لازم خونه كويلك نبزيت الذين نجر زي مخاط لازم communicate
ابزي زن اكسبكت قبر لو متقبروا تكون كذا زين كذا قبر كان verbalize appreciation فلاي زي أنا تنحواتنا مستزمت أنا له بهالي مستزمت أنا له culture it's a shift حجي أبزز له أنا بابرا ميت كتقبر سلزي تي efforts appreciate كقبرانه سلزي verbalize appreciation هذا سبب نحب أقل يسرح له خوي مستي I think it's a support سلزي really appreciation goes a long way نودات appreciate دلعته غيرهم زيادة خسر حيز قبرهم كله بزح جزية تري أنتايو كم زي حجزن تبهلمو مس حجز كاد حرجن كم تزدلس لزي تجبر خلاك مكويا عمتس نعبدنت أنا عند حد يتصر اللي خوينا جزا حد أتصر خو جزا نقدر ميت زي غير لا that's just who I am تقبلني زلوات ويكا تسرح كاسخت وستانو هدي من تايمس لكم سب زلو يخيب هذا خنا معرار يزل الناسي تي perfection كاب سب زي متصباي حد عسب زي اغيروسي تاز جبره is good enough فعريان تليو خمارات تليو كم كرصبوي جن encourage the effort تزي كونه جن you take on the حد اخوز حاجه تصبق قالي تخسر حدا اللي خيا جن you do it yourself حجره منبر اذا كل زغبر زلو انتاي intimacy develop المغبار ስለዝኾነ ማለት እዩ خلي من الوقت زيا نمودة حسابية جن أسمير خزارة ولا زبل انتايو بزح جزية تاريخهم بتعلالاتنا تي ولا بزعب حدار زلو جوك ولا تي قال كل جزية it's against تصبق حداري سبوتا بينهم كراخو خلو بقى مسحق خون سبيت خمس لزخونتي تسبيت سبعي كود يزن تجر كله تاي يلو تي ستورينا كله تي تندولو نوعلو قالت نحاسبوسي الفاميلي يمين زقبر نقري سلازي كل جزء نحب intimate هنا حدار كله الناس ندلو خينا be part of a pro family community قال سب حدار find another سب حدار example خونو زخونو نحناهم كم زين نقبر لنا زلو that can help you بالك أبقى لنا قرص خمس جيرنا نخيل لنا زلو بزح جزء نحنا شجرنا انتاي بيت خريستياناتنا نزز خون تمرت بزح يبلن تمرت خابي كم دركب اي نفلط سلازي بايترال ان ايراري مبزحت ولا كتسبل اذا حج سرت فاونديشن نغبرو زلنا نالبات كل ነገር كحجز يخلي خوني لنا ግን تزبلص ريسورس كلونا زخيل 70 سبيتن find another partner another couple ካልوت 70 سبيتن اب هيوتكم اقربكم تامامينكا open كونكا ديسكاس تقبرلو so that نخلوت من نرى تتأكد أنا بس خاون تتركب جن برو فاميلي زخم كل جزء بتناي بتمنفسه أو نجر بتيناي حدار بزملكت بتيس عمون قصو عين سبيت ذا لازم لنا بزملكتي كعبيهم زخول يخون إذا عائلة I think بزي أخود sorry إن حد عنو يحقينا حلف اللي نجيرك لأن يمود داتا يرمي أبزي أودي الله هجنا في المرسن كين خلينا. Thank you Aman Hawi, thank you Ermi, thank you Dasara Goita برخبلكم. It was amazing. مچم حجنا منادا غيرن دحر خيرنا حد غزي خا خين وسد منتي دحري ناي مسغان غزي خلونا الى تسفا يقبل بتعمي حناتي مو براكتيكال كاسل زغنا ازسي كم تيوري ايكونن اب هيوت بزوحات ارتراين سدرا بيتات زرئي زلو صقم سلا زغنا اب غزانا خم زلو اينا نامن زلونا معناتي زي بارت نايت مصنعتينا توم مصنعت تغبرلهم سوات كمانا ابز مدرز نور زلو احواتنا سلا زغنو ازي كونነት እዚ ኣብ ኩላትና ዝረኣይ ነገር እዩ ስለዚ እንኮላይ ሶሉሽን እንኮላይ መፍትሒታቱ ስለማዓን ስለዝራናዮ ብጣዕሚ ኢና ነመስግነኩም ጎይታ ኣብዙ ይባርኩም ኤርሚ ደሳለ and አማን ኣምላኽ ባርኩም ብቐጥታ ምናልባት ገለ ሕቶታት ሒዝኩም ተራኣለኹም ናብኡ ከይና ግዜና ኣጸቢቑ ይኸይድ ዘሎ usually ከባቢ ሰዓት 5 ምስ ናይ ሕቶናን መልስናን ኢና ክንውድእ ዝግባአና ነይሩ ግን
اتي expected كايو خندز اكل سفيح مصنعتين كلای مس solution ስለስተዘራረብና ንቡሪው ማለት እዩ ኣይ ተፈለጠናን 3 ሰዓት ከባቢ ከም ፀናሕና ብሓደ ኣዝዩ ጽቡቕ ዝኾነ መሳጢ ኣቀራርባ ስለ ዝኾነ ማለት እዩ ጎይታ ኣብዚ ይባርኩም ግን ምእንቲ ናብ ውሽጥኩም ዘሎ ሕቶታት ከይተመለሳ ክኸዳ ይብለንን እንብለን ነገራት እንተዳኣልን ቅልጥፍ ኢልና ነተን ሕቶን መልስን ግዜ ክንህቢና ጎይታ ይባርኩም ናባኹም ክገድፎ የቶም ሕቶ ክትሓቱ ትደልዩ ብነፃነት ቪድዮኩም ከፊትኩም ክትሓቱ ትኽእሉ ኢኹም መጀመርያ ግና ኢድኩም ድሕሪ ሓፍ ኣቢልኩማ ጽቡቕ ምእንቲ በብተርታ ክዕድል ክበኩም እቶም ኣይፋለይ ኣነ ናተይ ሕቶ ብቐጥታ ብቪድዮ ክሓቱ ኣይደሊኒ ንስኻትኩም ከተቕርቡ ዶ ይደልን ድሕሪ ትብሉ ኮይንኩም ከዓ ኣብቲ ናተይ ቴክስት መሰጅ ኣብዚኣ ፕራይቬትሊ ዳይሬክት መሰጅ ክሰዱለይ ትኽእሉ ኢኹም ንዓይ ወይ ንጃክ ነትሕቶ ሽዑ ክነቕርቦ ክንክእል ኢና እንተዘይኮይኑ ድማ ኣብ ቫይበር ወይ ኣብ ገለ ቴክስት ክትገብሩልና ትኽእሉ ኢኹም እትሕቶኹም ማለት እዩ ከነቕርቦ ምእንቲ ማለት ስለዚ ናብቲ ቀዳመይቲ ሕቶ ክንከይድ ሕቶ ዘለኩም ኣሕዋት መጀመርያ ኢድኩም ሓፍ ከተብሉ ክሓተኩም እየ ምእንቲ ንሕቶ መልስን ግዜ ክንህብ ምምስግጋን ዳሕራይ ክኾነልና እዩ ማለት እዩ ቴንክ ዩ ትብሉ ብዙሓት ከም ዘለኹም ርግፀኛ እየ ግን ኣብ መወዳእታ ክንገብሮ ኢና ንሱ ማለት እዩ ሕጂ ግን ሕቶ ኢድኩም ሓፍ ብምባል ማለት እዩ ተኺልኩም ከዓ ቪድዮኩም ከዓ እንተኸፊትኩም ከይረሓዊ ቴንክ ዩ ቪድዮ ከፊትካ ኣለኻ ሕቶ እንድሕሪ ክትሓቱ ኮይንኩም ቶም ቀዳሞት ቪድዮ ዝኸፈትኩም ኢኹም ዕድል ተዋሃቡ ስለዚ ማይክ ሰሊ እቶም ሙሉእ መዓልቲ ከፊትኩም ዝወዓልኩም ዝያዳ ቀዳማይ ዕድል ክወሃበኩም እዩ ሕቶ ንምሕታት ማለት እዩ እሺ ኣድሓኖም ኣድሒ ሰላም ኣምላኽ ይባረኩም ስለቲ ትምህርቲ ብጣዕሚ ደስ ዘብል ኣነ ክሓት ደለኹ እዚ ቅድሚ ሓዳርሲ ናይ ኣሎ ንሓዳር ንክትገብርሲ ከይዱ ካብዚ ካብ ዝኾነ ተፈላለየ ሃይማኖት ካብ ኦርቶዶክስ ወይ ካብ ኣማንን ዲኣማንን ኢሉ ነይሩ እቲ ቅድሚ ሓዳር ዝግበር ትምህርትስ ኣድላይ ድዩ ወላስ أو خلوكم مرعو خليهم. شي thank you. نادى حنوم حتى سمعنا لنا. من الوقت قال حتى كن كمو من الوقت بحوار كن من اللي سوي حايش مثلا جزينا مقطع معرفتي. قالوا ديتكم حافظ بلكم عدل كوكم يا معدي. اوكي يلا مثلا يدزو يتبر سازي نزيان نعمل لسنا ياخدنا يدوم ويتقبلوا اليوم قالوت واحد يرمي حاوي anyone can answer the question. I think the Suzy زار دملسا مسلني بدحري حساب كبلاي اوكي مالت ابتي كبرنا أملاخ يقول تا حتى أنا يدحنا محاوناس كنمي حدار مقبار كاس تمرتي يدل ديو الله يديو تبليها تحته بس سربي مسارتي أنا خمول سالفتن أبتي سربي ندحر رئيناسي ناتوم حدار زقورنا زم كلتم يتزخونو ما سربي نبزحات تسريدو كابتم كباب كلتم يتزخونو زمالو سبات انتاي زبل الملسيبهم كنما حدارسي أتي بزعبا ديتين مقبار فليت إندز خون نيري بزعبا جنزبا تحزا فليت إندز خون نيري بزعباتي ناي كمجركا إهين مهين مبال أزار أربع فليت إندز خون كمجرتي سمعت ناي بسايتي وي بساي كردو زخلنا تمرت فليت إندز خون سي بزوم حجزنا نزبل مليشوم مالذي حجبو مسرت ترينه مالتي بتي زرانه عندنا بخال مصنعات نفلط مالتي كان ما حدارسي مجمرات الزخونه لكع كم زي كدان خامس شاري قال ندحرلوس كان ما حدار كتستارو لك تطرير لك مجمرتها مالتي لكن دي حساب اب هيوت كما تخلي على تحتن جن
أقدمك فليت كاخت أطول لك مالت لزس أدلايو بحلا يعني سيرفيون كوميز بلنا إرمي عندنا أمان كأبصخول مالت. Yeah, I think maybe أنا قرب نوسخ دسو. I think حدا خابتي أنا ون سامع مستسالة أزيو أقداسي. I think بزحت أن بيتخرستيان وني قبرين جن زيادة I think كسر له زلوا area اللي إذا حسب. حدا خابت حجي بزح كزي تريو جاب نتايو ولا بسربي ونزر أنا يو. سبت ناب حدار كم تخلص بزعب حدار زلهم expectation realistic أيضا. لك سبت كم زي خاب عدي ناب أمريكا وين كندا كم تخلص بزع أمريكان كندا نزلهم زلي. I wish سبنا جرنا تزخون زبون لك هم. سبت بزعب حدار سي بزح سبوا نجارن له. بين بزح كا كسر له زلوا بزح challenges كأخذ سبينا خا سبك مهار سبوي. قال تي أدلايز قبره خانتاي منفساوي زخونه قال أملاخاوي زخونه أتحزة how do we date كلمة حدار مقبار ناس بزعباتي إحنا حدار متسامتنا خخون كوي كتكون نسبة يزل الناس أواتسي انتاي نغم فلت زقبأنا إنما إنك خنا مخرج قبأنا نبي تخرستيان قد خبز انتاي خون قبأ نولد قد انتاي خون قبأ زبل I think تبوغيرنا تردينا خنا أتو تبوغي مثلا يا مثلا جزء سيف نقبر نقال لو نقصر I think زهل الصهن نقريب لين أنا. Alright, Mihawi, thank you. Amani, thank you. Goita barakum dasawi. Next حتى زحيرنا له I think حتى تزيبلكم we can move on مالتي نام عتاوقتنا مالتي. Okay, Danny. Okay. حانت حتى كابزي I think is تجربتي أمونغو أمنتي مع إيرترايان كوينو تسمي إنه على في حكي كوميدي في سربي. أوكي. حاجة كامزي كابتن أبو استبه هذا سي حانتي دي سماع كواس كامزي زي مدلوات. أغدي مسدالين يرتزقون قال زبلسي. يتو خمسة هذا قالني نيرو مالتي خاطي زاربكما. حاجة وزحت زي خاطي تريخا كامزي حفشاسي بزعبا حدا جلس بزو حي زربني مالت صاب نابتي زلو زبصح وقد لاي تريمو مسبزس أنها خاهم وعزب اللهم انتهي وكبر زلو بزعبا مفتيوس زخونا أي تزربن مو زخونا حساب بقول لاي كم إيرتران قال تريو خل خازن أي مرة أنا قلت صاب يعني مو داتا جزي أرجع ولا مسحتي هون ولا قال زخونا مدلوات جلس بزحيت ينتهي خبر زلوا لك أبدا ما يجرك يا خان مدلوات سيك دالو خبروا لك حنت نساو على دي قال تي أمونغو ببين عينة ناشناليتي تزخون كزخون اللي مفترة دو تي تدالو مسمعتي مسافة حسب شدان هاي I think عليه تحطوا قالاتنا سلي عاوين عها بكم. اوكي مجمعنا سلام زو نزي مصنعات تعرف من حوتنا لما املاخ يبارككم لعلو كله تايو لما انتي طعمي تسيبني تسفع خاص ترى نسي بزح غزي بزعزي زي ارستزي تراي زي كون خاب زعلم سو كف ارستسي ابنت كنهب تدلينا مصنعات خنزارب تدلينا قال كل ساعسي نعنا زي كلنا نجرينا كل ساعه نبري حتى كابخات من حنس تريسكم عليكم اب زربكم حنتي زين حجس نعاي بزعباي ባህለይ ገለ ዝዳሰሰ ብምዃኑ ንኩላህና እውን ሓዊሰ ዝዛረብ ዘለኹ ብጣዕሚ ደስ ይብለካ ማለት ስለዚ ብዛዕባ እቲ ሽግርት ናተይ ሽግር እዩ እቲ ፍታሕ ናተይ ፍታሕ ክኸውን ይኽእል ብዝብል ብዙሕ ተስፋ ሂብኒ ካልእ ቋንቋ እንታይ ዝብል ዘለኹ
እዚ መጽናዕት እዚ ኣብ ናህና ሕብረተሰብ ኣባና ስለዝተገብረሲ ንሓቅ ንዓና ዝውክል እዩ ማለት እዩ ስለዚ ኣብቲ ንዓና ዝውክል ነገር ድማ ንዓና ዝምጥን መፍትሒ ከም ዘሎ ከዓ እምነት ኣለኒ ማለት እዩ ስለዚ ኣምላኽ ይባርኩም مساء حجتها حتى زي حنتي أفتا مجمرتا 34 زي 35% أبقى أمنتن زي أمنتن فتح الرأي عبز وعلي سبيل حنتي ساسكاوي حبريتاني رأي هجي نابتي وشتي قصنا بسكدنا خاني تن تاشمو بحلفي تن نابين سارين مالتيو نافتي أبلزد أبتي منفساو زمدنا زعم سل 4 نتات مودعات تتصريا حجي مجمرتا خا رديتاتي بزعب حدار زلو نا اكزابير بلانا بحدار زلو سل الفاب 11 زمن هذا الشيء زبنا سلازي انتاي عينت حطت على نحجب زي مو التيميت لستي بزعبا امونغو امانن زي امانن زلنا فلليدي حجي نزل شجر زولو زلو ويبقى انقص امنت زي مهلاودي نزل شجر زولو زلو ناب 35% عبيو زلوتي اشبو بنادوات 35% زلو مصنعتي كم مخانا قوات بلصت ግን ንሱዲዩ ሓፂርስ ከም እምነት ድዩ ጠፊ ወይ የለን ዲና ክንብል እቲ መንፈሳውነት ማለት እዩ ሲ ናብ ኮስደና ሲኽእል ነው ናብ ዝብል ቀዳሜ ተሕቶይ ማለት ካልኣይ ምናልባት ኣፍታ ስኮፕኩም 30 ዓመት ሶሪ ያ 30 ዓመት ኣይተካተተን ትክክል ሰሚዓ እንድሕር ኮይነ ሕጂ እዞም ኣብዚ ተራእዩ ሽግራት ምናልባት ካብ 25 በልፍ ምስደት ካብ 25 ንላዕሊ ገሊኡ 24 23 ገለ ዝምርዓው ሰባት ብዙሕ ኣብቲ ናህና ሶሳይቲ ኣሎ እና ሕጂ ከዓ ናይ ሰዓት ዘለና ናይ ስደት ቦታታት ዝነብሩ ዘለዉ ማለት ኣነ ንባዕለይ ወዲ 26 ዓመት ተመርዐ ማለት ሕጂ እዚኣቶም ታሽሙ ክገብሩ ከለዉ እዞም ሽግራት እዚኣቶም ሲ ኣፍቶም ሕጂ መጽናዕቲ ተገይሩሎም ሲ እዚ ሽግር ዝረኺብና ተባሂሉ ዘሎ ምናልባት እቲ ነገር ተሓሊፎም ክኾኑ ይኽእሉ እዮም ግን ወላ በታ ሬትሮስፔክቲቭ ዝበልኩም ምናልባት ካቨሬጅ ረኺቡ ክኸውን ይኽእል እቲ ሓበሬታ ግን ኣፍተን ቀዳሞት ዘለዋ ዓመታት ብሕልፊ ዝነበረ ሓርጎፅጎፅ ዝነበረ ሽግራት ገለመለ እዚኣተንሲ ቁሩብ ከመይ ክድህሰሳ ተፈቲነን ምናልባት 30 ምስ በፅሐን ምስ ሓለፈንሲ እዚ ሰብ እዚ ሲ ኣትሊስት ቁሩብ ማኔጅ ገይርዎ እሞ እቶም ሰባት ማለት እዩ መፅናዕቲ ዝተገብረሎም ስለዚ ማኔጅ ኣብ ዝገበረሉ ግዜ ዝተዋሃበ ሓበሬታ እዩ እቲ ቅድሚኡ ዝነበረ ዘሎ እሞ ከዓ ውፅኢቱን እንታይ ረኽበታት ክርከብ ዝኽእል ግን ምናልባት እንታይ ዓይነት ሓበሬታ ከም ዘላትኩም ክፈልጥ ምደሎ ሳልሰይቲ ሕቶ እንታይ ፅቡቅ ገይርኩም ብዛዕባ ሰብ መን እዩ ዝብል ስለዚ መንፈሳዊ ኣድረስ ክግበር ዘለዎ ኣሎ እቲ ስፒሪቹዋል ማለት እዩ እቲ ኢሞሽናሊ ከዓ ወይ ከዓ ነፍሲ ንብሎ ገለ ከዓ ኣለሞኒ ከም ናህና ሕብረተሰብ ሲ እቲ ኢሞሽናል ነገራት ዝፈጥሮ ሽግራት ንኣብነት ስለ መንፈሳውነት ተገለ ተዛሪብና ኣለና ኢሞሽናሊ ግን ንኣብነት ሓንቲ ፅቡቅ ጌራ ክትርዳእኩም ሓንቲ ኣብነት ክበኩም ኣብዚ ቀረባ ግዜስ ኣብቲ ኣነ ዝሰርሓሉ ቦታ ሓንቲ መሳርሕትና ሰረቃትዩ ቦርሳ ሰሪቋ ኸይዱ እጂ ብድሕሪኡ እቲ ፉቴጅ ገለገለ ስራእኾስ እንታይ ለይዛርባ ግን ብጣዕሚ እቲ ዝነበረ እንተዝሃርማ ገለገለ ካልእ ነገር ምኾነ ግን ኣጋጣሚ ንሳ ውፅእ ምስ በለት ነታ ኦፊስ ኣትዩ ወሲዱ ሕጂ እንታይ ኢልያስ ብጣዕሚ ዕድለኛ ኢኺ ሓንቲ ይኹንክ ገለለያ ማለት እዩ እጂ ኣነ ብዛዕባ እቲ ኣካላዊ ጥራይ ዝሓስብ እንታይ ኢላሃኒ ያ ፊዚካሊ ያ ኢላሃኒ ማለት እዩ ሕጂ ኢሞሽናሊ ግን ብጣዕሚ ትሃስየ ገለ ማለት እያ ከም ሕብረተሰብ ስለ ኢሞሽናሊ ብዙሕ ኣይንዛረብና እንታይ ስምዒታ እንታይ ስምዒቱ ገለ ዝብል ሲ ኣይንዛረብን ስለ ዝኾንና እቲ ስምዒትና እቲ ናይ ሳይኮ ኢሞሽናል ሜክኣፕ ናህናሲ ኣብዚ ናትኩም መጽናዕትስ ብኸመይ ክድህሰስ ተፈቲኑ ገለ ቁሩብ
ክሰልዕ ደለኹ ማለት እዩ ናይ መወዳእታ ሕቶይ ሰሪ ብዙሕ ዝሕግን ናይ መወዳእታ ሕቶይ ኣብ መንፈሳዊ ዝምድና ዝብል ብጣዕሚ ኣብ መወዳእታ እውን ፅቡቅ ገይሩ ዝቐረበ ሓሳብ ኣሎ ደስ ይለኒ ኣምላኽ ይባርክ ግን መንፈሳዊ ዝምድና ክበሃል እንከሎ ሲ እቶም ኣብኡ ዘለዉ ኤሌመንትስ ፅቡቅ እዮም ግን ብሓዳር ከዓ ብዙሕ ግዜ ባህሪ ከዓ እዩ ዝፆረን ወይ ከዓ ባህርታት ኣሎ ቨርቹስ ኣሎ ናይ ሓደ ኣብ ሓዳር ክረኣዩ ዘለዎም እቲ ካብ ሰልፊሽነስ ዘውፃእካ ትዕግስቲ ህድኣት ምግባር ምፅዋር ገለ ዝበሃሉ ንሓዳር ስሙዝሊ ከምቲ ናይ ኣምላኽ ፕላን ተሸኪሞ ክኸይድ ዝኽእል ኣሎ ኢልና እንድሕር ዳ ወሲድናያሲ ምናልባት እቲ መንፈሳዊ ዝምድና ዝበሃል ሲ እቲ ባህሪና ሕልፊ ከም ቤተክርስትያናትና ሲ ባህሪ ኣብ ምቕራፅ ክርስቶሳዊ ዝኾነ ባህሪ ክርስትያናዊ ዝኾነ ባህሪ ኣብ ምቕራፅ ዘሎ ጉድለት ሲ ኣብ ሓዳር ኢምፓክት እንታይ ዓይነት ኮሪሌሽን ረኺብኩም ገለ ዝብል ምናልባት ዳ መፅናዕትኩም ተንኪፍኩም ማለትኩም እዚ ምደሰሪ ደለኹ ኣምላኽ ይባርክ ኣማን ነዚአን ቅድም ዶ ክንምልስ ወይስ ተወሳኺ ሕቶ ንቅበል I think so. ደስ ኢሉኒ ብፍላይ ሰለ ከምዚ ዓይነት ንፉዕ ተማሃራይ ስለ ዘለኩም ነዚ ሕቶ ኩሉ ፅሙቕ ኣቢሉ 4-5 ሕቶ ከቢድ ሕቶ ይሓትትና ደሎ ምናልባት I think ፅቡቅ ገይረ ሰሚዐዮ ተኮይነ በታ ናይ ዲቮርስ ሬት ኣብ መንጎ ኣመንትን ዘይኣመንትን ዘላ ብኣኽ ጅምረ እሞ ድሓር ግን ኤርሚ ናብታ ኢሞሽናል ኢንቲሜሲ ትብል ምስታ ኮሚኒኬሽን ኣተሓሒዝካ ስኻ ኣድረስ ክበራ ኢኻ ሕጂ ምናልባት ሰሊሓ ወይ ታ መፅናዕቲ ኣብ ውሽጢ ኤርትራውያን ዝተገብረት ኣይኮነትን ባርና ሪሰርች ግሩፕ ዝበሃል ኣብ ኣሜሪካ ኣብ ክርስትያናት መፅናዕቲ ዝገብር እንታይ እዮም ገይሮም ኣብ መንጎ ኣመንቲ ዘሎ ፍትሕ እንዳበዝሐ ምስ ከደሲ ሓደ መፅናዕቲ ገይሮም ኣመንትን ዘይኣመንትን ሰርቬይ ኣግቢሮም ተራእይዎ እቲ ቁፅሪ ግን ማዕረ ኮይኑ ረኺቦሞ ድሓር ግን ኣክቹዋሊ እቲ ስታዲ ተሪኢኻዮ ሓቲቶም ከዓ ሕቶ ንምንታይ እዩ ግን ከምኡ ኮይኑ ድሓር ኢት ካምስ ዳውን ቱ 3 ነገራት ሓደ እንታይ እዩ እቲ ናይ መንፈሳዊ ብስለት ፍልሊ ኣብ መንጎቶም ተፃመድቲ ከም ሽግር ነይሩ ማለት እዩ ክልቲኦም ንምሳሌ ብዛዕባ መርዓ ዘለዎ መረዳዳ መርዓሲ ኣብ መንጎ ሰብኣይን ሰበይትን ዝግበር ኮንትራት ድዩ ወይሲ ኣብ መንጎ ቅድሚ እግዚኣብሔር ከዓ ዝእቶ ቃል ኪዳን እዩ እንድሕር ኮንትራት ኮይኑ ስጋዕ ዝተሰማምዓካ ትኸይድ በዚ ምክንያት ከምዚ ስለ ዝኾንኩ ክፈላለ ክእለ ነቶም ክፈላለዩ ዝፈቐዱ ከዓ they were okay with it ሕጂ እንታይ እዩ ተቐዳሚት ዝረኸብዋ እታ ኣብ መንጎ ክልቲኦም መንፈሳዊ ብስለት ዘይምህላው እቲ ካልኣይ ኣፌርስ እዩ እንታይ ማለት እዩ ሰብ ሓዳር ኮይኖም ሓዲኦም ግን ካልእ ካብ ሓዳር ወፃኢ ከዓ ዝምድና ይርዎም ስለዚ እዚ ከዓ ነቲ ሓደ መፃምድቲ ከዓ ዘይስራሕ ስለ ዝኾነ ናብ ዲቮርስ ተኣትዩ ማለት እዩ ታልሳይ ከዓ ክራይሲስ ይብሎ ክራይሲስ ማለት it could be finance ገለ ክራይሲስ ኣብ ሂወቶም ምስ ኣጋጠሞም እቲ ክራይሲስ ሲ ንዕኡ ክፃወርሉ ዝኽእሉ ዓቕሚ ይስእኑ እሞ ድሓር ይፈላለዩ ማለት እዩ ስለዚ እቲ ምክንያቱ ንሱ እዩ ንሕና ምናልባት ሕጂ ከም ኤርትራውያን እንታይ ኢና ክንወስድ ተልካኒ ካብዚ ዝገበርናዮ ሰርቬይሲ ምዚአን ዝመሳሰላ እንታይ ረኺብና መስለካ እታ መንፈሳዊ ጥቡቕነት ትብል ማለት ብዛዕባ ኣብ መንጎ ክልቲኻ ዘሎ መንፈሳዊ ርድኢት ኣብ ነገራት ዘለካ ርድኢት ተመሳሳሊ እንድሕር ኮይኑ ነዊሕ ግዜ ብሓንሳ ክትከይድ ዘለካ ዓቕሚ ፅቡቅ ነዊሕ እዩ ዝኸውን ወይ ከዓ ፅቡቅ እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ እቲ መንፈሳዊ ርድኢትካ ተመሳሳሊ ክኸውን ከዓ ሓደ ዓይነት ምግቢ ክትምገብ ኣለካ ሓደ ዓይነት ቤተ ክርስቲያን ፕሮግራማት ትገብሮ እቲ ትገብሮ ነገራት ኩሉ ሲ ተመሳሳሊ እንድሕር ዳ ኮይኑ ናብ ሓደ ሓሳብ ገፅካ እንዳኸድካ ትመፅእ ኢኻ ዝብል ሓሳብ ኣለኒ ኤርሚታ ናይ ኢንቲመሲ ኣድረስ ትገብራ I think ፅቡቅ ሕቶ እሳ እንድሕር ርኢና ኢንፋክት ኣብቲ መስናዕቲ ርኢና ክንሪኦ ከለና እንታይ ነይራ ኮሚኒኬሽን ሲ ብዘይካ እቲ ብዛዕባ ኣገዳሲ ነገር ንዝርራብ ናትና ጥብቀት ከዓ የርኢ ስለዚ ንኣብነት ብዘይ ቃላት ኣይርዳእኒ ዝብል ነገር እንታይ ዘርእየና እቲ ኢንቲሜሲ ዘርእየና ሳዕ ክንደይሲ እቲ ሲምፕተም ናት እዩ ዘርእየና ዘሎ ማለት እዩ ባዕሉ ኢንቲሜሲ የብልናን ኣይኮነን ዝብለካ ዘሎ ወይ ኢሞሽናል
ኢሞሽናል ኢንቲሜሲ የብልና ኣይኮነን ለካደሎ ግን ስሩ ኣብኣን ዋላ ብታዳይ ኣማኑን ኣድረስ ዝገበረን ኣብ ክልቲኡ እንተርኢናዮ እቲ ደረጃ ምትሕልላይን እቲ ዘለካ እንቋት ናይ ምዝራብ ዘሎ ኣብቲ ገዛን ክልቲኡ ንኢንቲሜሲ ዘርኢ ነቲ ኢሞሽናል ኣስፔክት ዝገልጽ ናት ክትናበብ ምኽኣልካ ማለት እዩ ንኣብነት بقليلوس أيام ببني وي أيتم ببني لأن هرت كون قصد نحق أنتي مسحة وديلو لو مالك مقدلي وزح معناتها تكون غير تخلي تزبل كيف تمود تا تمنفساو النجار ترايدي ولا تكاركتر زبل كيف of course كلتي مالسي حاجة تمنفساو النجار كم زي فلاش أوت خبره خلخا خطبقة خلخا أوكي بزعبا ورشيب مقبرنا أملاخ ميجرنا نسألين كميجرنا نملكون مردعتنا ترايدي نكون لايت بحرناتنا أيو إذا زي تقرأت أبهار يتلناسي بقان الرسول إنه قوي تهانسعب كلناس بزيكات مرداتا إنكون لايك تنابرايت مخان دو ولا أمان مالت كاركتريس سلازي ولو كابت مسنعتي بقولوس تدي تقمته إزيس ناي بحرس أقام الله زبلجن زيركا ماتشوريتي سي ناي كاركتر إشي بسونسا أو ريفلكتد كويني ساكن دي هاندل كتقبر تخيل in fact إذا مسنعت حدا layer دي حدا next time نابكا لقصنا ممكن نعبي خلنا خلنا قردات عن خمسينا تقدمي تحت زحتك كارتا ريسورس تبل زي اوف كورس بتخرستان تسرع عندنا قل مسحفتونا له نعمل عوا سلاسل صحافه مصحفها لا صبتي كلمرعوك هتم ببات خير بيت سبع انت تبترستا قال اكتب الميران ايش تمسحها كن زعم صبتي هذا هم عاوز حسب سب كم بباز له بمصحف درجه يكون بركالو سواتون احسر بيلوم زدالو وصحفاتون الله in fact حدا علامنا بالسرت فاونديشن كوم زعما مثلا ريسورس اكيد كاس افيلبل مغباري هجي كو تزولون اكسسيبل ايكونن سلازي سو حدا اسبكت بدحري اي ثينك حنت حتون ثانينا نعمنت عنا قلتي فيها تمرعما ابت مجمري عامتات ني حدارن دحراين زبل اوف كورس توم استحاتتو ولا العل 3 يكون بر اب حدارسي كندي علمي من تحت تنبر أو حدر كل تعمل ديجيرو حمش تعمل ديجيرو of course بتعلم مسكرك ولا عيسر عمل زجورون حفشاوي ترخبت نايت مصنع تايزر إيكا بزح challenges persist يجبريو حدر قاليو دحر active اللي سرح قالو في years data فعلت كم مسكرك idea data فعلت كم مسكرك أو حرقت كتيرك تساجريها قال خاني كاب حد درجة نبتصب درجة أيسجر مجال حدر لام كل يسخيد لام كل خانة حما درجة خور الخيد حجي ما لسوي عمتات موت 4 لسي عدا رأيت عيني تزاتي عند رأي إسخا خميت سعري بس من 4 تسخال عند الله أبداني سيكو سخالنا أبتانا تي سيرفي كنسدون كلنا نقول لي تسديدو مالته جن انتاي كينو كابتم توم ملوسو 4 سب تحتي 3 نيرو مالتي اتم مبزحتهم جن almost 289 بيلوم جن لعلي 3 مالتي كالي كاني تي كام مرعاو خندي غيركم زبلون حتوتات نيرو مالتي حجي ابو حتو انتايو انت حنت نيرا مس تداتا خصايم سغبرنا اتوم حدش تمرعون اتوم 5 عامات ك5 عامات لعلي زغبرون ابتي نايتي ناي كوميونيكيشن نايهين مهين ويابتي سمعت كان يمردا دحن زحشه ملسي قالهيبو مالتهم نوح دغبرس زحاسه كوميونيكيشن ناي مردا علنا يبلو مالتكم قبت مستم تحتون تاينيرات حنتي تحت 4 عامات 5 عامات كسب 10 حدا كسب 10 لعل 20 حدا زبلا ملسينير انت كابت مرعوس كنده غيركم نتبل مال حجي ابو قربت لي لو ترينا مالتهم 4 عامات تحتي زغبرون تم نوح زغبرون سي تم نوح زغبرو اذا يهين مهين من ناي سمعتهم ناي مردا زحاشه نيرو مالتي نالباش ابتي حد مجمر تقرب كسبت لامد جزيري خالق بزح نغرات كليه خيل خون نالباش سخون خلتي مخنياتات حدن كم زرينا نينا قال سلي دانيون عند ويتن كفابيل كاز حتت كا حتون تاينيرا بزعبا زسينا ابيرتران تقبل مصنعتي جن قال ايرتران كمو ايرتران زي كون انت تمرعو
ወይ ውን ሰለይ ዓንከ ወይ ዝበልካዮ ከዓ ካብ ዝምርዓው ክንዲ ዝዓመት ዝገበሩ ምስቶም ነዊሕ ዝፀንሑ ትፍልያት ገለ ዝብል I think ናይ ሰረት ፋውንዴሽን ድሌት እንታይ እዩ ሕጂ እዚ ናይ መጀመርያ መጽናዕትና እዩ ሕጂ እዚ ብሓፈሻ ኣብ ኤርትራውያን ዘሎ ፀገም ኢና ርኢና ግን ዝያዳ ኣዕጋብን ጠቓምን ክኸውን እንታይ ክንገብር ንደሊ እቶም መጀመርያ 5 ዓመት ተመርዓው እንታይ ፀገም ኣለዎ 10 ዓመት ዝገበሩ እቶም ቆልዑት ዝዕብዩ ዘለዉ ቆልዑቶም ተማሂሮም ንካሌጅ ምስ ከዱ ዘጋጥሞም ፀገማት እንታይ ይመስል እናበልካ እዚ መጽናዕቲ ዝዓቢ መጽናዕቲ እዩ ስለዚ ናይ መጀመርያ እዩ ሕጂ ዘለና ኢንፎርሜሽን እዚ ግን I think unique ዝኾነ ቻሌንጅስ ከም ዘለዎም ግን ናብ መጽሓፍቲ ኣብ ትምህርትታት ትርኢኻ ክንሰርሓሉ ካ እንደሊና እታ ናይ ካራክተር ዝብልካ ኤርሚ ጽቡቅ ገይሩ ገሊጽዋ እዩ ምናልባት ሓንቲ ግን እንታይ እቲ ክርስትና ብሓፈሽኡ ሲ ብጎይታ ምስ ደሓንካስ ድሓርሲ ናይ ትስራሓሉ ህይወት እዩ ናይ ካራክተር ህይወት ኢና ትነብር I think ቤተ ክርስቲያን ንሱ እያ ትምህር እዚ እውን ዝረኺብናዮ ዘለና ኢንፎርሜሽን ግን ትሙኻን ወላት መንፈሳዊ ብስለት ገለገለ ዝበልናዮ ሲ ዝያዳ ጸሎት ብምጽላይ ወይ ዝያዳ ብምግልጋል ጥራሕ ዝግለጽ ኣይኮነን ብምዃንካ እዩ ማለት ህይወትካ ሲ ኮንካ ክትርከብ ኣለካ ንሰብሲ ብካራክተርካ ኢኻ ኢንፍሉዌንስ ክትገብሮ ዝብል I think ካብኡ ተንኪፍና ኣለና መስለኒ Thank you ቅድሚ ናብታ next ሕቶ መኻድና ሲ ሓንቲ ንእሽተይ follow up question ኣላትኒ እሞ ኣብታ ሰለይ ዘምፅኣ ሕቶ ብፍላይ ዋላብቲ ናትኩም ኣብዚ ናይ ባርና ዝገበርዎ መጽናዕቲ 35 ሚእታዊት እቲ ቁፅሪ ተመሳሳሊ ምዃኑ ኣብ መንጎ ኣመንትን ዘይኣመንትን ዘሎ ሓዳራት ናይ ዲቮርስ ሬት ሲ ብጣዕሚ ኣሻቓሊ ሳኻያታ ከም ቀንዲ መጽናዕቲ ከዓ መፅያ ዘላ ማለት ሕጂ እቶም ንሕና ካብ ኣመንቲ ካብቶም ዘይኣመንቲ ዝፈልየና ነገር ክህሉ ዝግብኦ ኣትሊስት ዲቮርስ ሬትና ክውሕድ ምተገበአ ነይሩ ማለት እዩ እቲ ዘይውሕዶ ዘሎ ምክንያት ከዓ ፅቡቅ ጌርኩም ኣብ መጽናዕትኩም ከም ዘቕረብኩሞ እቲ መንፈሳዊ ብስለትን ምርድዳእን ወይ ሓበራዊ መንፈሳዊ ዝኾነ ስታተስ ዘይምህላዊ ተባሂልና ኣለና ማለት እዩ ሕጂ ኣብቲ ሶሉሽን ኳ ተዘራሪብናሉ ኢና ፅቡቅ ጌርና ኳ ዳርጋ ተጠቂሱ እንዲ ግን I think አንተ ወይ ሰለይ ከዓ ተናኽፋ ዝነበረ ኣርእስቲ ኮይና ትስማዓኒ ማለት ወላ ብሓንሳእ እንዳኾንካ ከለኻ ወላ መንፈሳዊነት ብሓንሳእ እንዳተጓዓዝካ ከለኻ ወላ ብሓንቲ ፅላል እንዳኾንካ ከለኻ ወላ ገለሲ እቲ ዲቮርስ ሬት 35% ምዃኑ ሲ ኣብቲ ኣስተምህሮን ኣተኩሮ ናይተን ኣብያተ ክርስቲያናት ክኸውን ይኽእል ዶ ንሓደ ንካራክተር ቢውልድ ዘይገብር ምህሮታት ስለ ዝበዝሐ ዶ ክኸውን ይኽእል ወይ እቲ ዘመን ዲኾም ዝገብሮ ዘሎ እዚ ነገር እዚ ሲ ቁሩብ ማለት እዩ ምስቲ ናህና ነገር ተወሳኺ rhetorical question ክኸውን ይኽእል ትሕቶ ግን what do you think is it ማለት እዩ ንመወስድ ኣንደርላይን ንምግባር እየ ኣነ ክጅምር ክእለ ኤርሚን ተሳለን ትውስሉ ትኽእሉ ኢኹም ኤርሚ ሓወይ ኣነ እንታይ ድብል ብክልተ መገዲ ክሪኦ ደሊ ሓደ ንቤተ ክርስቲያን ዝምልከት ኣሎ ሓደ ከዓ ንዓና ነቶም ሰብኣይን ሰበይትን ከዓ ዝምልከት ንሕና ኮንትሮል ንገብረሉ ቤተ ክርስቲያን ከዓ ኮንትሮል ትገብረሉ I think ከም ቤተ ክርስቲያን ክልተ ሓሳባት ንበልኩ ሓደ ኢንከሬጅ ክንገብር ኣለና ነቶም ኣገልገልትና ንብሎም ሰባት ሲ ከምቲ መጽሓፍ ቅዱስ ኣብ ሓዳሮም ዘለዎም ህይወት ሲ ወሳኒ ምዃኑስ ከነርኢ ክንክእል ኣለና ብኩሉ ነገር ኣርኣያ ክኾንና ክእል ኣለዎ ሕጂ እንታይ ኢኻ ትርኢ ቤተ ክርስቲያን I think more lenient እንዳኾነት ትመጽእ ዘላ ይመስለኒ ንኣገልገልቲ ሲ ክሳዕ እቲ ዘለዎም ፀጋ ዝሃቡናስ እቲ ካልእ ህይወቶም ሲ it's okay ማለት ቤተ ክርስቲያን ሲ መስመር ክህልዋ ክኽእል ኣለዎ እዚ ግቡእ ኣይኮነን ክትብል ክትክእል ኣለዋ ዋላ እኳ ኣገልግሎት ዋጋ ዝኽፈሎ እንተኾነ ኣነ ይብል ካልኣይ ከዓኒ ከም ዝበልካዮ ትምህርቲ ከዓ ትምህርቲ ግን ንሓዳር ዝምልከት ኦኬ እቲ ካራክተር ዝምልከት ጽቡቕ እንዲ ግን ፋሚሊ ሰንተር ቸርች ክትከውን ኣለዋ ቤተ ክርስቲያን ሕጂ እቲ ትምህርትታትና ትዝዳሎ ትምህርትታትና እቲ ንህቦስ ከምዚ ጽቡቕ እዩ ዝጌርኩሞ ዘለኹ ንሰብ ሓዳር ብዝምልከት ትምህርቲ ግን እቲ ዋላ ሰንበትን ዓርብን ገለን ዝውሃብ ትምህርትታትና ከዓ ሲ ፋሚሊ ሰንተርድ ማለት ሰብኣይ ሰበይትን ሓደ ዘትሕዝ ሓዳር ዝቐድም ንሰባት ሓዳሮም ክጥምቱ ቻሌንጅ ዝገብር ትምህርትታት ክህልወና ከዓ ጽቡቕ ኢሉ ሓስብ
Thank you Aman Hawi. Wait, I want to Ermi with the sutu scholar Malvia. Abdani Yeah, I think. Oh, go ahead, Dasu. Go ahead, Armi. No, go ahead. تناتي انتاسي عبز مصنعات زناتنا مصنعات مالتي تقندي عن طبيعي كم زبل كوت داتا حبتامي بزح نجار كابو خنوت نخلينا بفلايتي سامبل سايز عابس لزخنا مالتي بحجون زي كاب نحر توسي هون بزح نجار ولا بعد ما فلاليخا خنريا نخل مالتي توم نوحي زقبرو حدش تمرعو كوم عينة حتو سلازلنا خن بريك جرنا استفلا لي وسيت كنم خم نقل يرايك هجليمات نرسوم كنقبرينا مالتي اتخال انتايت عاوز مصنعات تاع قندنا اذا مصنعات زياد نحنا انتاي كنقبر لنا ناويدت كوره مالش نابانا نابتوم مصامت مالتي قند الساتا نعن تنقولحن دراناين نعنا حجزنا زغر نابلنا تكيرنا مالتي كالا عبتي برسنتج مانت قربت لي عبتي ايميل سردلنا نيروم اب حدار ديلو زملوس نيروم مبزحتهم قنت السيرفي دمولو اب حدار دلو يملسوا ماجي حجي بزعبه اب حدار تفاتحنا يتفاتحن حتوس اينبرتن مبزحتهم ناتهم حدار زلو نابو ما تكيرا نيرا مالتي لز we don't know the percentage ناتنا مالتي كندينا اب حدار قلتلو كندينا تفاتح مالتي انت بي زمص امان كن ناي كال مصنعتي مالتي ابز كن كنريو زلنا انتايو تي نابنت تي زعبه حدار مصنعتي خطرين كلخاسي እቲ መንፈሳውነት ዓብ ተራይ ጻውቲ እቲ ባህርናትና ውን ተራይ ጻውቲ እንደገና እቲ ካልቸር ውን አይ ቲንክ ጻውቲ ሕጂ ሪላቲቭሊ እንድሕሪና እዞም ህንዲ ሪላቲቭ ለነው ከምስ አመንት ዲምስ ካልኩላ ወዳዲርካ እቲ ዲቮርስ ናቶም ቬሪ ሎው ናልባሽ አብዛ አሜሪካን አብ ገለ መስመጹት ነገር ዳይልወጥ እምበር ኤክስትሪምሊ ሎው ገለ ማለት ሕጂ እቲ አኖ ብዙሕ ፋክተራት ኩሉ ይኽእል ኹን ፕሬሸር ካል ማለት ግን ቲ ካልቸር ካኒ አብርስት መንፈሳውነትን ተራውን ይጻወት ገለግብል ደለ Thank you Dasan. Yeah, I think نابكال حتى نسجر مثلني زيادة رجعت بيرما بيلا مرة مالك زي زفح أتكرز اليو هم خانسي درجة حجزو مديرو أب مرد أتا درجة استبسي حلو مثلا مخلوق. That's Mike Howie نابها. أريد أن أحكي إن فاكت بزح تنكفكم ما يخون ويتاي باركم أمان إرمي دس صحوي دسيلنا زي باركم كعقارقتكم رأنا قلتصل كيرسنا كلنا قلتفنا من تخنود حبشان دارسنا يدخل حانتي حاتيتكم ما يخون كلهم جن تا مصنعات تقبر كلاسي من هالباش تا درجات مرتي توم مصنعاتي ملاش ذهبهم سي أمنتاي درجات تمرتي أمنيرهم ناي تمرت عدل زي رخبون مثال بقطرة زعبي بزحت هاللونا مالتي كم تازبل عدد السحجون تبهلنا هنا قداس سلزخونة سلوا سلزلوسي أسوس under consideration لتيهم ماريهم مخنياتو زبزحتي كل discussions قبلنا لس ناي تعدد تتحازة مسيلة ترعين مان ما سون كابتعمل قدستيهم ناي تمرت عدل زي رخبو بزحت سلزلو مالتيهم سلازي من الباش الساعة بحجو كاتسمعوا تخونكم جن تملسنا أو تمركز ديو نيرو نمبالي ده كله ملس ذهبكم منها كاليتي أنتو يون أمان كتايز قبركا سجمات الحنا دولت سجمات بزح تزرزيرو له حتى تزرزرت حنتي زيت معراري قدام النتات تبلي عملتي كارت بزح تزرزرت كل شيء حتى تقولني بزح كملسا زي كل عندنا ولاتهم منفساوي درجة صبوزلو ولا أمان كي ترفون إيدو ذهبلا أقلقلتي بزح جيزة قدام النتات نبيتهم هيونهم زمالسي أب كلنا زقوان فناي بزحات أقلقلتنا يفتح كستاي زقوان فهم دما تزبزح مالتي أبيتهم قدام النتات زي ما هابي جن أتا تريانجل كتبنا خلاها قدامي أملاك إلكا obedience to God إلكا مالتي حجي ولا أولوس نكتأصلنا خلون دحر نأملاك نبردليخا تزيت مرعاخا حيش تنت مرعاخا كما يقرأ كتحقوسا همزة لكان هيد عالم زي حسابيلو جن اتي أقل قال نقولو أبيت أملاك كل شيء نسوع ديمان نقبر السفقن
መጀመሪያ አገልጋሊ ነሩ ድሓርስ ምስተመርዓውን ተአገልግሎቱ ኮሚዩ ድቅጽል ሕጂ እታ ሰበይቱ ዲያ ክትርድኦ ዘለዋ ወይ ድማ ተሰብኣያ ንበሎ ንገልብቶ ዶስ እሱዩ ነቲ ዝነበሮ ናህሪ ቀኒሱ ናይ ሰበይቱን ናይ ሓዳሩን ናይ ቸርችን እና ማዓራረ ክኸይድ ኣሎ ሕጂ እቲ ዕላማ ድሕር ኮይኑ እሞ ካሱና ኣምላኽ ዝተዋሃበ እንትኮይኑ ክትርድኦ ዲ ዘለዋ ዋላስ እሱዩ ክርዳእ ዘሎ ክምለስ እዩ ዘለዎ ብዙሕ ግዜ ንጋጮ ብዙሕ ግዜ ከዓ ፌል ጌርና ኢና ኩልና ኣብዚያ ኢልና ኢና ንህብሞ እዚ ዓራቃ ሓሳብ ተትቡና ሲ ማለስ ደድበለት ከሕራይ ዳ ክትብላ ደለካ ኣገልጋሊ ኮይኑ ወይስ ዕላማ ምንባሮ ምክንያቱ ቀደም ኣገልጋሊ ነይሩ ምስተመርዓዋ ከዓ ኣገልጋሊ ክቅፅል ሰብዚ እዚያስ ዓራቃ ሓሳብ ተትቡና ቁርብ ገለ ጎይታ ይባርክ دكتور رديات حتى قدامي تنكر بتايكلتن سلازنا بره عدمه نايتم ملستسي انت تبلنيرا انا دي سمع فاتك كده درجات تمرتي ايله اتي هو درجات تمرتي سوري يا مخنياتو اب قطر زعابي بزحات ناي تمرت عدل زي رخو بزحات حواس اللونا بحلنا ون ايكاتتن كوين تسمع نفتي ملسمو دسو خمستقاسا ባህልና ها ጽቦ ጽልዋ ኣለዎሞ መጽሐፍ ቅዱሳው ኮን ምልስ ግባና ተኾነ ግን ከም ባህልሲ ነዚሲ ኣብ ግምት እቲቆሞ ንመጣል I think ደሱ ምልሳ ኸይልዚያ ተሕቶሲ ጽቡ ገረን ተቀሚጠና ኣለዋ ነረኒ ወተና ነተን ክልተ ክምልሰን ተኻሎት I think አማንኤል ኤርሚና ተሓገበስ እታ ናይ ትምህርቲ ዕድል ትብል እቲ ሰርቬይ ክስደድ ከሎ ንኹሉ ተሰሪዱ ማለት እዩ ሕጂ ምንቲ ምፍልላይ ከይመጽእ ወይ ውን ካልእ ጸገም ከይመጽእ ኢልና እንታይ ኢልና እቲ ዝመልእ ሰብ ሰለስተ ምርጫ ሂብናዮ ልዕሊ እቲ ትምህርቲ ደረጃ ናይቲ ብጻያሲ ልዕሊየ እዩ ትሕቲየ እዩ ወይ ከዓ ተመሳሳሊ ዝብል ማለት እዩ እንድሕሪ ኣብ ኮሌጅን ገለ እንድሕሪ ጌርናዮ ወይ ውን እቲ ናይ ትምህርቲ ካልእ ከይምጽእ ምንቲ ንዓ ክስታ ጌርናዮ ጎሲናዮ ገለ ማለት እዩ ምታው ግን ድጎዳ ይመስለን ማለት ብዙሕ ነገር ከተንብብ ስትኽእል ኢኻ ካብ ከተውፅእ ትኽእል ኢኻ ኣብታ ዝገበርናዮ ሰርቬይ ግን ንሳ ኣይላን ማለት እዩ ካልእቲ ባህሊ ኣብ ግምት እቲኹም ሕቶታት ኣዳሊኹም ዲኹም ወይ ከዓ ንዕስ ርኢኹም ሞኒኹም ንዝብል ልክዕ እዩ መብዛሕትኡ ክኸውን ከሎ ዘጉዕት ሕቶታት ማለት እዩ እዘን ኣሕዋትና ከዳልዎን ከለዋ ኣብ ግምት ኣትዩ ግን መብዛሕትኡ ከዓ ምስቲ ናይዚ ዓዲ ዘሎ ሂወት ብምግንዛብ እቲ ሕቶታት ተዳልዩ ማለት እዩ እምበር ቁርብ ኣሎ ሕጂ ንኣብነት እንዳ ሓሙኻ ድምልከት ድዩ ወይ ውን ትኻልእ ናይቲ ናይ ዘበታዊ ስራሕ ድዩ ገለ ዝብል ኣሎ ሓደ ብርክት ዝበለ ሕቶታት ማለት እዩ እምበር ብብዙሑ ግን ነቲ ሕብረተሰብና ዘንፀባርቕ 100% ግን ኣይኮነን ኣብኡ ግን እሰማዕ ምሳኻ ተንካሎት I think ኣገልጋሊ ትብል ኮይኑ እንድሕሪ ኣገልጋሊ ኮይኑስ ቅድሚያን ኣምላኽ እንተይቡ በትጉበት ሓደ ከኣነ ንስድራ ቤቱን ክህባሎሞ እዚ ጸጋም ይምምጽእ ኣሎ ቀንዲ ማይፍትሕ ምክንያት ክኾን ኣሎ እስከመይ ያልዮ ዝብል ማለት I think ኤርሚያስ እና ማን አንተ መልስኩም ማዳሐሽ መስለን ኣነ ንሽተይ ሓሳብ ክህበላ I think ዚያ ማለት እዚ ክብደት ዘለዋ ሕቶ ያ ወይ ድማ ሓሳብ ያ ወይ ብድሆ ያ ንኹሉ ሰብ ሕጂ ኣነ ኢዘር ኦር ገላ ኣይመስለን ወይቲያ ኣይመስለን ኦኬ ኣማኒ ኻን ነርካስኻ ኣብነት ኣገልጋሊ ነርካ ሕጂ ብሮድል እንዲና ንሪኦ ገርና ኣማኒ ነርካ ንበሎ ኣገልጋሊ ነርካ ክንገድፎ ኣለና ኣማኒ ኻስኻ ከም ኣማንኻ ክትነብሮ ዘለካ ነገር ኣሎ እሳውን ንኣብነት ኣማኒት እያ ንበልና ስለዚ ከም ክልተ ኣመንቲ ኣብ ሂወትካ ሰርተይን ፕራዮሪቲስ ኣለካ ሕጂ ከምዚ ምናልባሽ بعين سبعي ترى اوكي انا زين نقبر ስለዝነበርኩ ሽዑ ሓዳር ምስተደረበካስ ብዙሕ حتى كان نغرالو ክሳዕ ክንደይ ካ ሳክሪፋይስ ክትገብር ሲ ፈቃደኛ ስኻ ኣነ ደሓን መጽሓፈይ ቅዱሰይ ትተኾል ኪለ ናብታ ናይ ስብከትን ናብ ከምዝን ናብ ጉስነትን ገለ ኸይደ ስኻ እቲ ናይ ገዛ ነገር ግደፍ ገለ ተልካ እዚ ተሓዳሩ ናይ ተረዳእካ ክትኣትወኑ ኣይግባእካን ነይሩ in the first place ግን ቁርብ ርቕቕ ዝበለ ነገር ኣሎ ከምዚ ምሻሎ በብግዚኡ ሲ ከይተረዳእካ ተዝብሎ ነገር ኣሎ ኣብቲ ደገ ኣብቲ ቤተክርስትያን ወይ ኣብቲ ክርግሎት ዝያዳ ኣገዳስ ማለሲ ክብደት ስማዓካ
ንኣብነት ዝሓመሙ ክትበፅሕ ወይ ገለ ዝኾኑ ገለ ተንገዚኻ ሊሚትድ እኔ መብዛሕትኡ ግዜ ብመን ኢኻ ትጅምር በቲ ጥቓኻ ዘሎ ኩሉ ግዜ ኣሎ ኢልካ ስለትሓስብ ንዕኡ ነግለክት ትገብር ማለት እዩ ኣመን ዓንተ ወይ ፅቡቅ ገይረ ቀሚጥዋ ነይሩ ሕጂ ከምዚ ናይ ሓፂር ግዜ ሳክሪፋይስ ድሓኒ ኣብዚ ተናውሐ ግን ነቲ ምሳኻ ዘሎ እውን የዳኽሞ እዩ ኩላትና ቱ ቢ ፌር ዋላ ስኻ እውን ብካልእ መልክዕ ቀልቢ ተገልቢጣ ተትመፅእ ነይራ ዒራ ድሓን ሰብኣይ ምሳይ ኣሎ ንኻልኦት ጥራይ እዝን ክገብር ኢላ እንተትጎይ ነይራ ኣብ ዝተወሰነ እዋን ክስማዓካ ክትጅምር እዩ ማለት እዩ ሕጂ ክሳዕ ክንደይና እቲ as a family sacrifice ክንገብር ከለናሲ ማይንድፉል ድኾና ኣብ ከምዚታት ሕጂ ኣብ ከምኡ ዝጎደለና ይመስለኒ ከምዚታ ኣሽምስ ኣይኮነን ከምዚ ሰት ዝኾነ ነገር ኣይኮነን ኣነ ገልጋል ክሳዕ ዝኾንኩ በቃ ኩሉ ነገር ናይ ስድራ ቤት እዚ ሳክሪፋይስ ገይረ ክጎየ ገለስ ኣይኮነን ሓደ ግዜ ናይ ዶክተር ዳብሰን ሰምዕ ነይረ ጄምስ ዳብሰን እዚ ፎከስ ኦን ዘ ፋሚሊ ዘገልግልሲ ወርሕን ሙሉእ ወርሕን ገለንሲ ጌሸ ጠንየ ገለ ኢሉ በገልግሎት ማለት እዩ ድሕሪ ወርሕን ገለን ሽዑ መፅኡ ሰበይቲ ከዓ ስድራ ቤት ከተካይድ ፀኒሓ ማለት እዩ ወርሕን ሙሉእ ሰብኣይ ደየለ ብዙሕ ነገር እዩ ዝሓተካ ምፅእ ምስ በለ ሽዑ እሳ ትሓስብ ዘላ ምፅእ ምስ በለ እዝን ክገብር እዩ ረሊፍ ክስማዓኒ ኢላ ትሓስብ ዘላ እሱ ኸ ብወገልግሎት በቃ ደኺመ ለይትን መዓልትን ከገልግል የቐኒ እሞ ገዛ እቱ ምስ በልኩ ከዕርፈ የለ እዩ ዝሓስብ ምፅእ ምስ በልኩ እታ ፈርስት ናይት ተባኢስና እዩ ሕጂ እታ ሰበይቲ ዳ ነቲ ኣገልግሎት ቫልዩ ዘይገበረቶ ዋላ እቲ ሰብኣይ እዩ ክሳዕ ክንደይ ኣደራዕ ገዲፉ ከም ዝኸደ ደይተረድኦ ተልኩም እዚኣና ብክምወድፋ Thank you, Ermi. ምናልባት I like the way Ermi said it. It's beautiful. ሓንቲ ነገር ክውስኸላ ግን ኣብዚ ሕጂ ዝመላለሰሉ ቤተክርስትያን ቅድሚ ኮቪድ ሽማግለ ነይረስ ድሓር ልክዕ እታ ኮቪድ ዝመፃትላ ግዜ ሽማግለ ነዕርፈሉ ግዜ ነይሩ ስለዚ ቤተክርስትያን ንዓና ዝትኩእ ሰባት ክትገብር ነይርዋ ድሓር ግን ኮቪድ ስለዝኾነስ ንሓደ ዓመት ከነናውሖ ገለ ኢሎም እቶም ኣገልገልቲ ተዛሪቦም ኣይተገብረን ድሓር ሓደ ካብቶም ሽማግለ እዚ ክኸውን ኣይክእልኒ ኣነ ሪዛይን ክገብር እምበር ክኸውን ኣይክእልኒ ገለ ኢሉ ድሓር እንዳተዛረብና እቲ ሓደ ካብ መንጎና ጆኪንግሊ ሓንቲ ነገር ተዛሪቡ ግን ብጣዕሚ ትርጉም ዘለዋ ፓስተር ኢልዎ ድሕሪ ሕጂ ሽማግለታት ክትመርፅ ከለኻ ኣብታ ትምላእ ፎርም ሕራይልካ ሰብኣይን ሰበይትን ይፈርሙ ኢልዎ ክልቲኦም ወዚኣ ዝኣትዋ ደሎ ኣነ ከዓ ፍርመላ ኢሎም እተው ኢልዎ ሕጂ እንታይ ኣተሓሳብ መስለካ ኣብዛ ኤርሚ ዝበላ ክውስኸላ ዝኾነ ይኹን ነገር መጀመርያ ክንጅምር ከለና ኣይትን ካብ ሓዳር ተጀመርና ፅቡቅ ኢሉ ሓስብ ዝኾነ ይኹን ካብ ዕብይ ዝበለ ኣገልግሎት ክንወስድ ኣቕምለና ኢልና ተሓሲብና ከዓ we have to make sure እቲ ናይ ሓዳር ብፃይና ወይ ብፀይትና ኣብቲ ንገብሮ ዘለና ሲ ክሊር ምዃኑ ብዙሕ ግዜ እንተሪኢኻ እንታይ እዩ እቲ ዘሰሓሕብ እንተኢልካ ዋላ እውን ክግበር እንከሎስ ሚኢትኻ ሚእቲ ተሰማሚዕኻ ኣብ ሓደ ሓሳብ ኮንካ ዘይግበር ክኸውን ከሎ እዩ ስለዚ ንገብሮ ነገራት ትዘኽፍሎ ዋጋ ርኢና ተዘራሪብና መዚና እንድሕር ኣቲናዮ ፍሕፋሕ ይጠፍእ ኣይብልን ግን ሚኒማይዝ ዝኸውን ኢለ ይሓስብ ብዙሕ ግዜ ኣይ ቲንክ እቲ ናይ ኤክስፔክቴሽን ጉዳይ ድሓን እዚኣ ክገብራ የፀገም የላን ኢልካ ተኣትዎ እሞ ድሓር ግን ዳዕበየ ኸይድ ስለዚ ኣይ ቲንክ እቲ ምስ ስምማዕ ከዓ ላይ ኮይኑ ስማዓኒ ኣብ ሓዳር ውሽጢ ሲ ኣሚን ካሉ ክልቴኻ የስ እዚ ክንገብሮ ንኽእል ኢና ዋጋ ክንከፍለሉ ፈቃደኛታት ኢና ኢልካስ ምግባር ፅቡቅ እዩ ዊች ቴክስ ሚን ኣብቲ ሓደ ማለት ኩሉ ግዜ ፀጋ ኣለኒ እሞ ከገልግል ኢልካ ክትሓስብ ከለኻስ ግን ከምታ ኣብ ኢያሱ ተፃሒፋ ዘላስ ኣዘ ፋሚሊ ኢኻ ግን ተገልግል እስኻ ከይድካ ደገ ክትወፅእ ከለኻስ ኣብ ገዛ ኮይኑ ዘገልግል ካልእ ሰብ ከዓ ምሳኻስ ኣሎ እሱስ ክትሓሓዝ ፅቡቅ ስለቲ ኣገልግሎት ናይ ክልቴኻ ጌርካ ምርኣዩስ ፅቡቅ ኮይኑ ስማዓኒ ኣትሊስት ንዓይ ተምሃር ኩሉ ማለት እዩ ኣብዛ ንእሽተይ ክውስኽ ሓንቲ ተረዳእትን ኣብዚ ኣብ ኦሃዮ ነይረና ሓደ 7 ዓመት ዝኸውን ሲ ሕጂ ምዞም ናይ ግብፂ ፅቡቅ ርክብ ነይሩ ናይዞም ግብፂ ቤተክርስትያን ሕጂ እንታይ ርአና ቦም ሲ እቲ ኣብዚ ሕጂ ቅድታ ኣብዚ ናይ ኣመንቲ ፀገም እንታይ ትርኢ ኣገልጋልስ ቤተክርስትያን የገልግል ካልእ ስራሕ ይሰርሕ ቤተሰብ ኣለዎ ሕጂ ብፍላይ ኣብዚ ዓዲ ኣብዚ ምዕራባዊ ሃገር ተሪእናስ ቀሊል ኣይኮነን ማለት እዩ ብኩሉ እዩ ዝውጠር ዘሎ ሕጂስ ብዙሕ ጎደጉድ ዝፈጥር ኣሎ ማለት እዩ ብክልቲኡ
سبي خاني كرسع دي بلوماتي جنسهم تقولوا تي ناتم قشي لو مالتي بمولو تبتخرسيان يقولوا انشورانس على تي يقولوا زغلغلو خاني سكيدجول دي صحف قالينو سايقبر حجي لك كومو ميميك كومو نغبر ايكون زبل دلخو جن انتاي تري مخناتو تابع التبيتو تمدقو كم سروحهم فولتو مالتي خما غلغلوت ناتي مالتي خصاي حجي ربع دي حاموس دي انتاي كم زغبر يفولتو مالتي كورس ديت تصبح حنسان كماتي يخلقون حجي خمز ما حجزه تا دغلغلا بتخرسيان كاس نتي اغلغاليس كتحاليلون الله دغفوس الله مالتي بكل ነገር راح كاو مصباي سايكون حنساب سم خانه من رسع مالتي درين خانه just كم توسخ مالتي ጎይታ ይባርኩም wonderful questions بتعامي تستبل ملسي قامات زن ملسي بتعامين اقدرت انا مጨረሻ حتى it was a challenging question ግን very well answered مالتي ما تستعملسس تستبل ملسيا ولا ها مጨረሻው እና ባና ሀማን ገዲፍኩም እና ለሁም ተዕዳ ማለት ይሆናቱ it's a smart way to end it ግን ማይክ حاوي ተረዳት ካፍን ተስፋ ገበር ወይስ ቡጌር ካትምልሳትኩም ባህ ተስፋ ገበር አምላክ መስገን we're going to finish ዚያና የመወዳታ حتوና private list حتى تحطولا نعامو كغربا شعو مزازم يجرنا كنودينا نويح ساعات تتعيزنا سلازلنا مالتي إذا حنتي private list شو ما تكستي دليت حفتي إذا حتى تتحتوا تحت خمسة بالكم ببايع خمسة لاتا محازا يلا بعد حدار مو حد يوم حدار السجاوي ويلوم يأمن يلو يأمن حد يوم كا حدار منفساوي ويلو يأمن أبز استر على خاب بزح وقتشت هاللومو انتي مفتحي يهلو يخون إذا من الوقت خبر استنانيش تيوت زودت كون تخيلها جن تحتو إذا كبخمز عينة زمت سجرتشت كا فما يجينا هنا هندل نجورو does it make sense يا تحتو تردياتكم ترى هنا I think I قرب ترديات من الله ግን بعلي imagination كل سخلا أمان زيادة مدرسة تحتو I think قرب عمق زبالة نجارات انصبار حمالة سي حدار سجاودي حدار منفساودي سي حدار كتلالي حدار بيجالي قلا يكون انت بدلا انت هي تمثلنا نحي اتاب حدار زغط ممزرلو نجارات challenges نابنت وساني تادي وبدوهات سي كوفيل كات زراربلو مسروئي نجار زتححزدي مسسخا دوغدل كاي نجار زي جبر كاي نجار كجبر زلو نجار دي والاس بدقه حساب حيل املاخ بمنفس املاخ قال غزدي خا بحيل الشيطانن بحيل غانين زدفع نجاري نعمنت ارماس كتجبرن كتقولن كلخاس بدقه خوين دخا تقرزلخاس سخا خمسه نجار لأن إذا حتى زين الحرقة مو خوينا مهناتي بذا سيمبل استقامتك نجار كبعصو أيكورن حدار سجاولي مالسي سجاولي وي منفساولي هجي كلتي يزرلو خم منفساو سبكون كابل مدرخت نبر كلها سجا أمله دقي فكرة أخات النبر ناي سيطان فتناتات كعلك أخت إنكو كل زلك هجي سجا أملاح تجلي تخت نبر كلها أمن تايت سجا أملاح كل سيرنا أكلنا برخاي كابان جه كام تساك أسجع مدك أسكع حيل خان تباب كان مستوعل كان زخونك أسي أنت سمحرت نخت جبر أنت صبغ نجر نخت جبر كوشتها منفس أملاح حدا نجر دريخون نفس النبي لك بس حدا وجنكا كتستوهلو لزقباك ركعت نجارات كأرلو كل جزء بس خادم كم سب أكاونتابيلها المعاملة أكاونتابيلها أجي مجمرة بتقولوا سينا هنجمر زلنا كلمنا بتصور نجار مخالنا تقولوا سنتاي نعمل تسخا أنجي كاتسيكا قرصة جبر زقبا كانيرو حردا جبر كايا إذا تقولوا سي أكاونت بتكونوا لزقباك بتركب وتحريز مس حجي أنا 5 جيرام تزري وتصبون بالكون يا thank you تفوت مالسي نالوت أمان ويد سادة السخلا نجار الله بيا I like it. It's about mercy. Yeah. Thank you. Okay, that's
نانا طبقت ماليسو الله دوس خلاص والحنتي بلنجد يخلط يخبل دليسي حدارسي እግዚአብሔር ድመስረቶ ትካል ምስ ካልት ኩሉ ሰባት ድመስረቶ ሓዳር ግን አምላኽ ድመስረቶ ስለዚ ክልት ይለው እንደገና በዓለም ኢና ካድለና ማለት እዩ አቦኻና ዲያኸን ሓዲካስ ሓደ ኹኒ ለና ማለት አምላኽ ዳሰረኻ ሰባይ ፍለ ይብለና ስለዚ ክልት ይክፋል አሎቲ ናይ ሰብ ካ ክንርስዖ ካ ይብልና ጽቡቅ ገይር መልሶ ላይ ማሐ Thank you. It was wonderful. It was amazing. ናይ ሞዳታ ሕቶ ይብልናን ናብ አንተይ ከም ተቃል ዝኣተኹልኩም ነዞም ኣሕዋትና I know reflection ከደናዩ ንእሽተይ ደቃይቕ ማለት እዩ ቁርበይ ተንተሪፈናና ደለዋ ተረፈና ግዜ ካይብና ኦቨርታይም ኢና ኸድና ዘለና ግን appreciation ግዜ ክህልወና ክእል probably ክልተ ሰባት ዕድል ክህበ ከይሩ ሓወይ ክጅመር ኢኻ እሞ ከይሩ ዕድል ሂበ ሰሌ ተድሕሪኡ ናይ appreciation ግዜ ምስ ገበርና ጃክ መዛዘም ይገብርልና ብድሕሪኡ ክንውድእና ጎይታ ይዋ ንጓሄድ ከይሩ ሚዩት ኢኻ ዘለኻ ከይርኻ ድምፂ ይሰማዕ ኣሎ ሕጂ መፅኻ ኣለኻ ያ ጎይታ ይባርኩም መጀመርታ ብጣዕሚ ኩሉ ግዜ ዘመስክኖ ነገራት ከም ሃገርን ከም ህዝብን ከምዚ ዓይነት ሰባት ምህላውና ድማኒ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዘብል ነገራት እዩ ኣብዛ ናይ መወዳእታ ዝተሓተተት ሕቶሲ ከም መወሰኽታ ማለት እዩ ናይ ዶክተር ኤርምያስ ተዛረባ ኤርማሓወይ ናይ ስትስይሞ በጀካኣሲ ገለ ቁር መወሰኽታ መሃብኩ ኢለ እንታይ እዩ ብርግፅ እቲ ሓቅነት ናይ ኩነታት ንምሳሌ ሓዳርሲ መንፈሳዊ ድዩ ዋላሲ ስጋዊ እዩ ሕጂ ነታ ዝተዛረባ ቀይሕ ድዩ ወይ ጸሊም ድዩ ዘይኮነት ሕቶሲ እቲ ኣብ ውሽጢ ዝፍጠር ዘበለ ነገራት ንባእሲ ንግርጭት ምክንያት ዝኸውን ዘሎ ነገራሲ ብመንፈሳዊ ዓይኒ ዲና ንሪኦስ ወይስ ከም ስጋዊ ነገራት ርኢና ኢና ንጎስዮ እያ እታ ሕቶ ማለት እዩ ሕጂ ንዓኣ ክምልሳ ከሎ ኤርሚ እንታይ ኢሉ ትኽክል እያ ምክንያቱ እቲ ገለ ኩነታት ከጋጥም ከሎ ገለ ምክንያት ከጋጥም ከሎ ኣብቲ ሓዳርሲ መጀመርታ ንዕኡ ንርአዮ ክንዮት ናይ ኩነታት ሓቅነት ዘሎ መንፈሳዊ ሓቂ ምርኣይናሲ ነት ናይ ኩነታት ሓቂ ሞ ንርአይ ንዕኡስ ዲል ንግበር ንሱ ሕጂ ንምሳሌ ናይ ሾፒንግ ጉዳይ ክኸውን ይኽእል ንምሳሌ ማለት እዩ ዘጋራጭወካ ዘሎ ንሱ ሕጂ ርኡይ ነገር እዩ ማለት እዩ ዳይሬክት ሰይጣንሲ ብመንፈሳዊ ነገራት መፂኡ ነቲ ሓዳር ኣታክ ዘይገብሮ ዘሎ ክኸውን ይኽእል ይበጀካ እዚ ነገራት እዚ ማለት እዩ ግን እንታይ እዩ ከም ደላታ ኮላ ነቲ ሓቅነት ናይ ኩነታት ከዓ ፀላኢ ከዓ ይጥቀመሉ ንምሳሌ ኣብ መፅሓፍ ቅዱስና ምሽኮም ኢሉ ኣሎ እንታይ ኢሉ ኣሎ ብምክንያት እቲ ስጋኹም ዘይምምላኽኩም ሲ ሰይጣን ከይፍትነኩም ኢሉ ሕጂ ስጋ ዘይምምላኽ ሓቅነት ናይ ኩነታት እዩ ድርአየ ዘሎ ዲል ትገብሮ እዩ ግን ንዕኡ ነቲ ምክንያት ከዓ ፀላኢ ይጥቀመሉ እዩ እሞ ዋላ እውን ነቲ ሓቅነት ናይ ኩነታት ሲ ፀላኢ ከም ድጥቀመሉ ፈሊጥና እውን ሓደ ሓደ ግዜ ብመንፈሳዊ ዓይኒ እውን ክንሪኦ ነቲ ኩነታት ይግባአና እዩ ጥራሕ ከም ተራ ሰባት ወይ ድማ ከም ኖርማል ሰባት ሲ ኣብ ሓቅነት ናይ ኩነታት ደተኮረ ዲል ክንገብር የብልናን ማለት እዩ ሓደ ሓደ ግዜ እሱ እዩ እቲ ሽግር ከም ተራ ሰባት ኣብቲ ሓቅነት ናይ ኩነታት ጥራሕ ተውኪርና እንተ ዲል ንገብር ነር ኮይና ግርጭት ክመፅእ ከሎ እቲ መበገስ ነጥብና ቁኑዕ ስለ ዘይኮነ ኣፈታታሕና ቁኑዕ ኣይከውን እዩ ማለት እዩ ክንዩስ ካልእ መንፈሳዊ ሓቂ ከም ዘሎ ፈሊጥናስ እንኮላይ ኣብ መንፈሳዊ ነገራት ዲፐንድ ክንከውን ክንክእል ኣለና ማለት እዩ ናብቲ ናይ ምስጋና ክሓልፍ ማለት እዩ ጎይታ ይባርክ ሶ ኣነ ብጣዕሚ እየ ሓጒሰ ጎይታ ይባረኽ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዘብል ኣፈናዊ መፅናዕቲ እዩ እዚ ዝተገብረ መጀካታ ናይ ሰሊ ሕቶ ዝመፀት እሞ ከዓ መሊሳ ከዓ ኣዝያ ሓላፍነት ተሸክመኩም መሊስኩም ከዓ ክትፅዕቱ ነዚ ሕብረተሰብ ብፍላይ ከዓ ነዝተዛራቢ ትግርኛ ደሎ ቤተክርስትያን ወይ ድማ ቤተ እምነት ኣዝኹም ከተገልግልዎ ብኩሉ ድማ ዲፕ ዝኾነ ነገራት ኣቲኹም ከተፅንዑ ወይ ድማኒ መሊስኩም መፅናዕቲ ክትውስኹ ሓደራ ወይ ድማ ሓላፍነት ትውስኸኩም ነገራት በጀከዓ እቲ ዝተገብረ ነገራት ወይ ድማ ሕጂ በዚ መዓልቲ ዝተምሃርናይ ነገራት ግን ኣይ ቲንክ ብጣዕሚ ኣዝዩ ዓብዪ ነገራት እዩ እሞ ጎይታ ይባርኩም ሽም ቤተክርስትያን ማለት እዩ ብጣዕሚ
ብዙሕ ተረቢሕና ኣነ ገሪምኒ ካብዛ ደለኹ ከይተሳእ ከምዚ ኣይለ ይሰማዑ ኢለ ማለት እዩ ስለዚ ኣዝኹም ወስኹሉ ጎይታ ይባርኩም ብጣዕሚ ደስ ይሉና ጎይታ ይባርኩም ተባረኹ Thank you Pastor Keru good to see you after a long time ጎይታ ይባርክካ Thank you Kera ሓዊ ጎይታ ይባርክካ ሰሌ ሓዊ appreciation ዕድል ክበካይሞ ብድሕሪኡ Jack get ready then we'll conclude man Oh Mike appreciation አለን ብላሉ right በካይ ተቀድሞ ደግሞ right ሰሌ ማይክ ሽዑ Jack ድሓን ካል መዓልትኻ መጣን ክንመጻኩም ካብዚ ከሩ ልበለና ላዕል እንተከይቱ ዝኸና ጎይታ ባረኩም ማለት ታሽሚ ትኾኑ እምቢቶ ማሽ ኦብላይጅ ሕዋትኩም ኢና ደስ ይልና ካንጎብረና ንገሪ ጎይታ ይባርክ ብጣዕሚ ዓምቲ ኮይልያ ነይረ እንደ ብከፊሉ ስፋ እንታይ ብዛዕባና ሲ كندلي نعنا نحبرت سبنا نخونتاتنا نباهلنا كندليلنا سي قال خنفتش نحرات فتينا خنحبرت سبس ناي كالي سب تاريخنا نركب بعد شعو أبا فتاتحو من الوقت على حد يوم نعنا تفتح بعد أو صغير نعنا زي ديسيسيني سلازي نحنا قوان نحنا بهلن نحنا سميعتن نحنا دخامن نحنا برتعن دهسيسكم مالك نعنا دهسيسكم زينا نمثل من بالكم بدعمي I was very happy لما عندي زي نجار قرب كله سلزي الله يباركم قالت بدعمي بس زبلادي سلزي تسبها يرأي كامل لالوقت محاوي عنتي تعشمي كان يركاتي كم زعينت ريسورسز تعشمي يليكا ولا زلونا ريسورسز نبعلهم منفساو ملأخت زحلف البر داتا بيومسي أبت داتا رخيبنا لنا زي خاطر شجرنا زي خاطر مفتيح ويلو بحلف البيت زي أجهز هذا كباب زقنا بدوز حسين هلاو تعشمون جا بدعمي خمس كن زدلي أبنتنا نبعض بزعبنا إخوان هالحجي سلزي زي بتعمل دسل مالتي بيتاي باركم كلاي من البات عمو قلت حسبني رأسي زي كامباس كروسيد فور كرايست سي كافت حاجة تيرأي زي أبشر بسحبه من دكتور برايتسي تايز حسابي يرو عموتو في الاتياق نحن نفلتعينا reach the campus today reach the world tomorrow زمي حد فيجن يرو مالتي تجي قلاليا مالتي لو أبتفعل لي تصفحي ناي سرح حلقون أبتفعل بطاطا تعلق بتجزء غير سحبكم تجربوا له سلذي آمنتي خونكم خانكم مخاني نقول عينة لا هوت لا تعلماني بتي ما يأخذ كأني كثرنا في تامكم تعمل بس نعمل الساعة أي حاول عن طريق هاي من statistics كلا 5 سنين زخارف statistics كم زي يصير عندي بنفس داتا قال لنا خلصي رياليتيون ما حكي عبد زي تورد مخالو تعامل دس بلن كم زعل السنة خاني لتنا هنا سوسايت خالد لتنا هنا حبرت السب تستوقع حزبنا خالي كم زعينة السب برأينا تعامل دس بلن أملاح أبزيح يباركم بيزولو بزحين زي إن كتبلكم I think قليس أيكم كنتم تن عقمي ساس لزغنت أملاح يباركم دعانا لفرقكم thank you so much Thank you سلحاوي مايك أنا يتحازو لي تعلقا أعطيه جن كتنفسي لي هلاك هلا قصكم بمرأي مالت بتعم دسيلني أمان إرمي دسو كويتا يباركم لعلى درجاكم أملاخ رديكم بتمرتي أبتمع بالحاجر تعلقكم قل وردي لكم ناب حزبكم كتنقل كلو أنقل لكم كتمتمو قال لهم قبر نخل لكم بمبقاسكم تراح እግዚአብሔር ባረኩም ስለዚህ አለኹምና አይና ንብል ሕጂ ካለ ዘይ ተበገሰይ ንብልኒና ጥራሕ እግዚአብሔር ይርዳአኹም ይደግፍኩም መፈጸምታ ከተብጽሕዎ ማለት እዩ ንወለዶ ጀነሬሽን ከተስግርዎ ኣተሓዛኹም ካ ኣዝዩ ብሱል
ዳታ ዘለዎ ስለ ዝኾነ ዳታ ካይጠፍእን ይኹል ግዜ ካብ ሓሳባዊ ተበግሶ ዘይኮነስ ካብ ጭቡጥ ተበግሶ ስለ ዝኾነ እግዚአብሔር ይባርኩም ካብ ናይ ጻዓዱ ከም ዝክትብሎ ጸናሕም ናይ ጻዓዱ ዳታ እንዳንበብና ኤግዛምፕል ነምጽሲ አትሊስት ነቲ ህዝብናስ በትናቱ ዳታ ተበጊስካ ክትዛረቦ ከለኻ ዝሓሸ ሚኒንግ ይበካ ማለት ስለዚህ እግዚአብሔር ይባርኩም ከተንፍስ ኢለ ጌታ ይባርኩም we love you so much I think ጎይታ ባርኩም ዝብ ምስጋናሆም ብጣዕሚ ብዙሕ እዩ I think we're overwhelmed እዚ ነቶም ኣሕዋት ከነስክረልኩም ኢና ዝኸሉ ነቶም ነዚ ስራሕ ዝውፅኡ ገይሮም ኣብን ክራውድ ዝስርሑ አንቶይ ኣማን ሜንሽን ገብሮም ነይሩ ሳምሶን ምስክና ኣርያም ሰምሃር ሳሮን ስለዚ ስራሕ ኮላቦሬቲቭ እዩ እንዳሰፍሐ ዝኸይድ ዘሎ እዩ ብድሕሪ ሕጂ እውን ኣብዚ ሞርኪስካ ዝውስኽ ነገር ኣሎ ኣብ መወዳእታ ክንብላ እንደሊ እስኻትኩም ድማ ኣብ ቸርች እቲ ሊንክ ሼር ክንገብረኩም ኢና ነቲ ፎርም ተመሊእኩሞ ሱቱር ይባይዞ ሽምካ ገለ መጽሓፍ ያድልየኒ ነቲ ፎርም ተመሊእኩሞ ንሕና ዊ ፕሮሚስ ይኻለ መዓልቲ መጺና ድማ እዚ ኻ ናይ ቸርችኹም እስካ እዚ ትመስል ኣብ ቸርችኹም ዘሎ ሓዳራትካ እዚ ይመስል ተዋሓደ ከም ቸርች እዚ ክትገብሩ ይግባኣኩም ይኹንብለኩም ንኽእል ኢና ኤርሚታ ሊንክ ሼር ገይረ ኣለኹ ስለዚ ነቶም ምናልባሽ ቁሩብ ቴክኖሎጂ ደሸግሮም ሲምፕሊ ኢሜይል ምኽፋጥ ራያ ተድሊ ብጉግል ፎርም ስለ ዝኾነ ኣብኡ ተሓጋገዝዎም እቲ ንኽትምልሱ ካብ 15 ደቂቃ ንላዕሊ ዝወስድ ኣይኮነን ከም ቸርች ተመሊስኩሞ ግን ሓደ ነቲ ዳታናትና እንዳብዝሖ ኸይድ ሞር ኢምፖርታንት ልኻ ንዓኹም ከዓ እዞም ተገልግልዎም ዘለኹም ወይ ድማ እዞም ብሓንሳብ ኣብ ሓደ ቤተክርስትያን ኣብ ሓደ ማኣዲ ዘለኹም እዚኢኹም ትመስሉ ኣትሊስት እዚ ፎካስ ግበርሉም ክንብለኩም ንኽእል ኢና we promise to come back ማለት ይኻል ግዜ ንኤርሚ ግን ታዳሽም በቲ ዘለኩም ብቫይፐር ብኻለ መገዲ ገይሩ ሸር ክገብረኩም Thank you ኤርሚ ሓዊ ጎይታ ባርክኩም ወዲና ኢና ፕሮግራምና ጃክ ሓዊ ናይ መጨረሻ ኮመንትን ጸሎትን ገይሩ ሓዓጽወልናይ ብኡ ገርና ምድኢና ጎይታ ይባርክኩም እግዚአብሔር መስገን ብዙሕ ኣነውን ብዙሕ ዝብሎ ነገር የብለይን ብዙሕ ተባሂሊ እዩ ግን ከም ቤተክርስትያን ከም ህዝቢ ዘርዓየና ነገር ግን አለው ማለት እዩ ፍላይቲ ክልተ ነገር ኢና ጽሙቕ አቢልና ንርኢ ኣብዚ መጀመርያት አንድ ማእከል ዝኾነ 74% ሲት መንፈሳዊ ጥቡቅነቶም ጎዲሊ ዘሎ እንተዳ ዝብል ሪፖርት ረኺብናስ ብጣዕሚ አሻጋሊ ነገርና አሻጋሊ ነገር ኮይኑሎ ማለት ሕጂ ኣነ ከም ዝገረ ይሓስብ ነይረ 74% ሲ ሓሊፍና ኢና ንጽሊ እንተይሎም ምስትናይ ሰብ ዘሎ ቁልዕነት ኣብ ግምት እቲያ ክረአ ከሎ ማለት ብሓቂ ዞም ሰባት እዚኣቶም ሲ ከም ህዝብናውን ከም ባህርና ህዝብናውን ነቲ ዘሎ ሕማቅ ነገር ናይ ምሽፋን ተኽእሎውን ከም ዘለና ኣብ ግምት እቲስ ወዝ 74 ሲ ልዕሊኡ ክኸይድ ይኽእል እዩ ማለት እዩ ኢለ ሓሲቦሞ ብሓቂ ከም ቤተክርስትያን ከም ኣባላት ስድራ ቤት ሲ እዚ ዓቢ ሬድ ላይት ተራእዩና ሎሚ ካልኣይ ከዓ እቲ ኣብቲ ናይ ልዝብ ዝብል ከዓ ከባቢ 98% ናይ ሓዳር ፀገማት እንታዮም ዝብል ኣብ ዝቐመጥኩሞ ግራስ 98% ላዕሊ ኢሉስ እቲ ናይ ልዝብ ፀገም ከዓ ሪና ማለት ሕጂ እዚኦም ክልተ ዓበይቲ ንምፍራስ ፀገም ኮይኖምና ዘለው ከም ሕብረተሰብ ወይ ከዓ ከም ሓዳራትና ኢሎሞ ብጣዕሚ ዝገረመኒ ነገር ብዙሓት ወንድ ሰማምዕሉ ንናይ ምፍትሕ ናይ ሓዳርሲ ዘጋጥሙ ፀገማት ኣዝዮም ናሽተ እንታይ እዩ ትፀገም ተባሂልካ ክትሪኦ ከለካ ንእሽተ እዩ ንምፍታሕ ዝኸውን ፀገምሲ ኣይኮነን እንታይ ዳዮም አንተወይ ኤርሚሓ ወይ እቲ ተሓቅን ምክንያታትን ሲ ተሓቂ ንእሽተያትን ምክንያታት ዓበይቲ ማለት ሕጂ እቶም ፀገማት ኣዝዮም ናሽትዮም ግን እቶም ፀገማት ዝወልድዎም ፀገማት እዮም ዓበይቲ ንናይ ፍትሕ ምክንያት ኮይኖምና ዘለውሞ ከም ሕብረተሰብ ብዙሕ ዝተበደልና ህዝቢ ስለ ዝኾንና ብፍላይ ኣብዚ ናይ ኮሚኒኬሽን ፀገም ስለ ዘለና ሓደ ዓቢ ግሪን ላይ ሬድ ላይት ይውና ኣሎ ከም ቤተክርስትያን ከም ናይ ኣባላት አገልግሎት ቤተሰብ ከዓ ብዛዕባ እዚ ናይ ኮሚኒኬሽን ዝብል ልዝብ ዝብል ሲ
أبرتعنا خنسرح كم زلنا خوينو كريو صنيحة منتاي مبزحتو ناي بيترسان زرأيو صقاماتسي برأسهم كافت بيترسان زسرأيو صقامات يكون تفريقهم دايو أفت بيترسان تريهم بر أتي ما أكلنا يتصقامهم أفت حبرة تسويخها تريهم حانتو بيترسان نمن يتمثل انتلناس نت حبرة تسويخها يتمثل مالي نت حبرة تسويخ مدخلاتنا من فتو خمزي إذا خيدنا أي كعلن مالتي نمنتايو حضارات نايز حلفة جزء زغلو تصاقمات حدش تمت تصاقم يكون زنبارة تصاقم يجن تحضر سقام سلمنتايو زي فرسة سلمنتايو تحضرات نايزبنا كم زغيرو قبصل تانيحون تيلا مش تتصور النتيو حيزو تانيحو مالتيو تتصاقات النتيو تتصاقاتيو تتصاقيتو تحبرة تسب خيب تانيحو مالتيو حتى جن عبزي تقاتلو جزء يبتصح سلازلو بو متن ندافرسة يغيروا مو كم هزبي أشجرت سوات يكون أنا خمس رأخوسي منفساوي أشجرت سوات يكون توم سوات كسب كندو خبرتي تصاقمات زلنا هزبون يكون تصاقماتنا أمرد أنا يزلو تصاقماتنا أم اللزامنا يزلو تصاقماتنا أم نحدنا مياتنا يزلو تصاقماتنا أمر أزيهم كفوات كانت قل هزبو خويناون يكون هنمو بزح تمرتي إنا تماهرنا بزح سرح كم زلنا كلميناون رينا زبلونا جري بلين عبنا جري ويتاي واركم نزي عقلوسي زعربكم الحوات ترى نهاية حتى سرح كم زي مغانو بزح زخفلكم واقع بزح جزي خمس وسدلكم رينا في أبيري واركم بتعمينا نمسجن كم بيت كريستيان كم نعقلوت نايزي بيت السبنما في أبيري واركم آمين. Thank you, Jack. Thank you. Thank you, Jack. مونتالي ቅዱስ አምላኽ ነመስግነካ ኣለና ተመስገን ንስኻ እግዚኣብሔር ኣምላኽ ነንመዓልቲ ትመክር ነንመዓልቲ ትምህር ነንመዓልቲ እግዚኣብሔር ኣምላኽ መንገድና ተርእየናን እትምዕደናን ኣምላኽ ኢኻ እሞ ተመስገን ወጎይታ ንሕና ኣዝና ንኣሽቱ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ብብዙሕ ነገር ንኣሽቱ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ብዙሕ ትምህርቲ ብዙሕ ማዕዳ ብዙሕ ልቦና ብዙሕ ጥበብ ዘድልየና ሰባት ኢና እግዚኣብሔር ኣምላኽ ግን ንስኻ እሙን ኣምላኽ ኢኻ ከምዚ ኢልና ብዓያስና ክንከይድ ስለዘይተሓድገና ከምዚ ኢልና እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ዘይምፍላጥና ፀኒዕና ክንነብር ስለዘይተሓድገና እግዚኣብሔር ኣምላኽ ተመስገን ነመስግነካ ኣለና ወጎይታ ሕጂ ድማ እግዚኣብሔር ኣምላኽ ነዚ አገልግሎት እዚ እግዚአብሔር አምላኽ ክኸውን ዝገበርዎ ይሕዋትና ዝፀዓርሉ እግዚአብሔር አምላኽ ዝደኸሙሉ እግዚአብሔር አምላኽ ብዙሕ ግዜኦም ዝሃብሉ እግዚአብሔር አምላኽ ካብ ቤተሰቦም ካብ ፈተውቶም ካብ ስርሖም ብዙሕ እግዚአብሔር ቆንጪሎም እግዚአብሔር አምላኽ ግዜኦም ወሲዶም እግዚአብሔር አምላኽ ንህዝቦም ዘገልገሉ ይሕዋትና ድማ እግዚአብሔር አምላኽ ነባርኾም ኣለና ብሩኻት ይኹኑ ቤትኩም ብሩኽ ይኹን ስድራኹም ብሩኽ ይኹን ስራሕኩም ብሩኽ ይኹን ኢልና ንመረቐኩም ኣለና ካብዚ ካብ ቤት እግዚአብሔር አምላኽ ተመስገን ስለዝሰርሐና ግዜ بشم ودخا بشم يسوع كريستوس آمين آمين thank you آمين آمين ويتا يبارككم thank you آمين شي thank you so much حنتي بايزو حج ملقت مساتني يعني ويدري كان صلاتنا ازي حنتي قالتنا زعبا parenting تسنى لاي دما كالاي ولا second generation our challenges أبيت أملاخ زعبي زلوا من إسحات هي وتم تايز مثل قالت بال حجي تي survey questionnaire عدالي وموصل زلوا فقاتكم تقولين السخان يرمي خسر دايمو سخات مليئكم من لا تبو ناتو مسنعة دما أبصو سنوان تمزجيرو تمسرحو خنا أقرب لكم هنا thank you تبارك دكتور تبارككم thank you so much لكم الله يبارك